کہ تنظیم ختم بھی یہاں تنظیم قومی تنظیمہ وہ بعض فیصلہ ہم رد با واہ ہمیشہ کی شرطر با چیزیں ہمارا دوست نہیں وہ ہمارا دوست نہیں ہمارا گگارے گاں کی سنگت عیدگاہ مگرہ کی دشمن یہ لیے تک لگا تنقید رنگا گرا وسی چیز ہم خراب پچے ہر جا ہے جو نے درو مخلوق مخالفہ بین تا یا درو سے اندن دے ما یک تمہیں کونا تام کا نا یک بیان انگوش ترند کا دوم بیان انگوش ترند کا بل من جڑا کہ بین تو کا درو مخلوق انچنے کہ آہنگا کو کنت ایک مغربی بلوچستان ہے آہنگ موقع آما ہے کہ ولات جہاں مجھو سپاہ ہے انہا شو ہم ہے پچے ما بین مسنگت ہمیں بلوچا داری مخلوق ہے نہیں تو مسنگت ہمیشہ کہ تنقید کم ترنت ضرور کرے ترنت اس میں حق کے بلے اچھو ترنت ہم نہ بھی کہ نیت شبمانی کہ ما چٹ مخالف یا ما چہر واہ تنظیم یہ ہم جو ہم نے نخود گپ کا جی منتوار عابد جان ہم د یک ورنای خبر کوک پرچه بلوچستان نکنی زن ماشمار گو هم دیگه اختلاف ماشما گو هم دیگه جیده این بلوچستان سرک سی ٹوکری کنی یا بلوچستان سی ٹوکر کتا بلوچ و راضی نبوتا که بلوچستان سی ٹوکر بکنند بلوچ و جنگ کتا جیده کتا شهیدش داتا و پدا ماشما گندگی یک وحد ویست جرمنی و اوست جرمنی بوتا یک وحد یمن هنچو شمال و جنوب بوتا کوریا شمال و جنوب بل آوان سیستم اختلاف بوتا که آج جدا بوتا یا که همه زوراورا آوان جدا کتا نا بل رند پدا مخلوق قوم لوٹت که پدا ہور ببا ہمیں دنیا ہنچوشن قومان کوشش کنن که گو هم دیگه وتی هم سانگیو بندیش هستن وتی سیادی قومیش هستن بجایشی که دور ببن یک کدگره گو هور ببن هنی ماشما پچه چم داشته عربان سرا که عربان چینچو عربی ملکا عربان هم انگریزا بہر چاک کرتا او بلکہ آوان ہمی طریقہ وشترا بل ماشما بلوچن کو ہم دیگه جنگو جیره نہیں ظلم زور یک چیک کو دیگه نہیں دیسے کہ بلوچستان سے ٹوکر پدا بکنے نو پدا ہما قبیلے زندگی بکنے بلوچستان اگر یک منشور بی کہ یک ڈیموکریٹک حکومت سرکار بی یک ملک بی من خیال وہ دا مشکل پیش نہیں کہ مردم گو ہم دیگه جنگ و جیڑه ببن که ما مغرب یک ملک بناینا مشرق یک ملک بناینا و شمال یک ملک بناینا شماوت ای بہانے دی دست ہما واقداران کہ ماشمار ہنچو دور بدارن ای و ہما سیاست کے انگریز کرتا سے ٹوکر ماشمار کرتا و بازین ورنائے و ہما چیز لوٹو کا گڑا وحد کے انگریز تقسیمات شما مننے گڑا ہمیں دولتان پچے نہ مننے انگریز ہم پاکستان جوڑ کو انگریز ایران جوڑ کو انگریز افغانستان جوڑ کو بلوچستان ٹوکر کو گڑا یک ٹوکر بلوچستان یک دیم آزاد بھی آدھگا یک دیم آزاد بھی آدھگا یک دیم آزاد بھی گڑا مشکل چینک ہور ببا یک ملک بلوچستان بھی یا اگر شمارے انک چینی سے گڑا بلیتش کو ہمیں ملکاں ٹوکر بوتا ہے ہن چکا ہستا انگریز باہر کرتے ہیں شما ہمشی بمان قبول کنی بل بلوچ ہن پئی سرپدی رستک بلوچستان قبضہ بوتا ٹوکر بوتا وہی بلوچستان پدا ہور کنک بھی یک ملک بنائے نک بھی یک قوم یک ملک بنائے نک بھی وہ اشیے خرابی چی ہیں اگر بلوچ ایران تہا تونند آزادی بگران اگر بلوچ توانند پاکستان تہا آزادی ملک بگران یا شمال چوگانا یک ملک آزادی بگران گوڑ چی مشکلی کہ اشان کو ہم دیگه ہور با یک بلوچی ملک جوڑ کنا اذا انک جنگ جیڑا بکا چاہیے ایران پروش دے چاہیے ایران جدا بو چا پاکستان جدا بو چا افغانستان جدا بو پدا سی ٹوکر جدا گانے سی ملک بنائے نا یکم ذہنہ منی دور ہے من نزانا شما ذہن بلکہ قبول کہیں مسئلہ بلے منی ذہنہ چی دور ہے یہ مسئلہ
كما ايدا ايكا كوشتا بدين چا ایران جدا ببین ودا میں براتان انکا کشتا بدین چا پاکستان جدا ببان چا افغانستان جدا ببان پدا ہم سے ملک جدا گانے ببین ای من حیالتو یا کم چا ذہنا چا لوجیکا دور ساک باز من نتوارو آبجا من نتوارو نخوزن جی وجاسمت تو گپ کا خودم چا کر گرا اسمت جان تر گپ پیستا تو ساری اچھستا تو جال کو ان کھلنا چا کر تر گپ پیستے نہ تو گور گینے تو سنگت اس کر من ریاست تمکران الوٹی شما مرضی من پدرین لالا دلا مکن عابد جان ما اجازت تگیری شما دلا مکن من گپی چیزی کماش آشم منی گپی چیزی دلا ما یار من تیوڑے پیری نے ہوتا ونگا وانندگی مشوانگی من نزانی منی سنچو کے حیال وتی سوچ فکرہ منی گپی دلا کے من جنن منی چی گپا وجہ آشم دلا مکن سلامت بات ہے مشورہ اجازت کریں پتہ مکرانو جگڑا نیٹ راوت منی گپاں چھ دلا مکن منہ یہ مقصد نہیں سے نہ سیاسی مرد میں مانچو جمع کولی بلوچی جنگل جگی جی نہ خوش شما نہ شفا جی گور گیم سنگت تگرا مائک تر گپ جن چا کر تو چا کر گو برو دیر نیت کا ہے دیر ات کا ہے گپ نے آواز منی استے نہ خو نا جہاں تے آواز ہستے بات تھوڑا مچ خاموشی بھیتر چا کر تر گپ کریں گے مائک تگرا تھوڑا ولی تو برو برو ولی دس کی ان کھلو چا کر رپتی ولی جن تو مائک تگرا تر گپ اس نے تو بڑ ذات کا ہے ساری ہے پگ جنگ دعوا ہے جی اشفاق جانو منی آواز پیدا جی ہاں وہ کام سے گرو میں تگرا مسئلہ terus como gappe kamo wadi irkana gloti agar sangat dilani arana gap to como yoran ke ये अरब बानी जो मुल्क हस्ता ये बनाए देगा क्या कॉलोनियल पावर है बिल्कुल परसे बनाए देगा दे वाती वफादा नहीं खाते रह दो पाची मफाद से होतेगा ये निखर मान ना मान निखर स्टेज ये नहीं कि मफाद बल्कि यहाँ तुरस्ते के बांदा इदा अरब करबला है पावर मौजूद बा मैं वास्ता मुश्किल पैदा मकाना बार बांग कोलिशन ये नजर करती हुई ऑटोमन एम्पायर जो है ना आर वर्ल्ड वार 2 वो के स्वार था ना गोड़ा ऑटोमन एम्पायर जो प्रोशा के वास्ता अरब इस्तेमाल करता अरब मर्दमों ने ना अरब जो अमा के गवर्नमेंट बुतगा शेख शेख बुतगन ये जो अरब कंट्रीज हस्तान ये शेखडम मिशन मर्ची माना इंटरनेशनल पॉलिटिक्स तो गुशाना उड़े ये शेखडम शेखान इस्तेमाल करता और सोवियत ऑटोमन एम्पायर प्रोशा के वास्ता ना एक तो ये जो ऑटोमन एम्पायर के जो चेकस्वा सेकंड वर्ल्ड वार के बाद पद्दा गुड़ा जो चीबी ये जो मैंडेट तो का फ्रांस मैंडेट तो का ये तो बरतानिया मैंडेट तो का तो गुड़ा फ्रांस और बरतानिया और शायद ईशान ये लीबिया वगैरह तो इटली ये कर रहा और ईशानी हमें बड़ी तकरीबन सिचुएशन है भी और लेकिन ये पैलेस्टाइन शाम वगैरह ये तो फ्रांस से कर रहा फ़लस्तीन शायद यूके कर रहा भी लेकिन अब इशारा मा बेलफोर्ड डिक्लेरेशन के बाद पता जोड़ करना ना नुका पेशन के आयच्या बाद ये तो अमा अरबानी यक शेखानी फैसला बुता ना कि माँ जो अस्तिंदा माँ वड़ा के अंग्रेज मारा बनाने का अरक की होती
دکان زوری یک ملک کی منائنی نا بلے عرب کے امان جند بتگا اما عام عرب کے آیا آیا چھ لوٹا تھا آیا مدام میں لوٹا تھا کہ ما جو استند یونائٹڈ عرب ریپبلک کے بنائنا نا آئی واسطہ بقاعدہ آیا اسٹرگل کو تھا آنی جو اسن اسٹرگل تی عمانے تو کو بتا آنی اسٹرگل تی عراق تو کو بات پارٹی شکل تو کو بتا عرب نیشنل مومنٹ ہمیں ایک بلوچ نیشنل مومنٹ نام سرائیں ہمیں بلوچ نیشنل مومنٹ جند ساریہ مطلب اشن کے آئیڈیا جند جو سن بلوچاں چا عرب نیشنل مومنٹ اچھی ضرورت اور اگر سنگت مائنڈ نہ کرنا منی خیال ہمیں وڑا ان سچویشن مطلب اشن کے اما کے عربانی ایک کہ مخلوق استن آ تو شیخانی ای جو ای ریاستاں شان چا کچھ نہ بوتا نا آئینی ایک اسٹرگل بوتا یونائٹڈ عرب ریپبلک کے واسطہ اور ایون عراق تو کا بوتا سارے کچھ بات پارٹی شکلے تو کا بوتا پدا جو سندھ ایشانی سوشلسٹ گروپ تو کا تئی ایجپٹ تو کا بوتا تئی سیریا تو کا بوتا تئی عمان تو کا بوتا یمن تو کا بوتا تئی سعودی تو کا بوتا اور بھی اسٹرگل انگا جو سندھ جاری ہیں ایون بعض ٹائم سلطنت عمان جو سندھ انگریزانی مدد سے اور بلوچ اور پدا جو سنت یمنی اے ریکروٹ کو تگنت اور عرب نیشنل مومنٹ جو ہمیں اسٹرگل کی زفاری شکل ہوتا ہوتا ایشان جو سن ایون بلوچ ماسز وقت استعمال ہوتا یہ ہمیں زفاری عرب مومنٹ جو سن کرش کرنے کے واسطہ تو ادا کا پیشن کے عرب بانی جو سے ہمیں ایک اسٹیٹ کے جوڑ ہوتے گا یہ تو ایک مثالی ہے نہیں نا یہ تو کالونیل پاورز جو سے وتی مفادانی واسطہ ایشانہ جو سن ٹائیں تگنت تو دومی پتا جو سوویت بلاک بوتا آ بلاک جو سے نشان سے بلند ترٹی بوتا پرچہ کہ دا جو عرب جو یہ تی بورز جو سیریا اپرائزنگ بوتا نا تو یہ اپرائزنگ چارتا آنا جو سن نشانہ جو سن بائیفرکیشن تو کاٹ کو تھا نا عرب آنا تو لہٰذا اگر بلوچ کسی ایشیر مثال دیں کہ یار بلوچ جو سن یہ بیسس سرا جو سن ایک ملک جوڑ بود کو نکام یا کہ وہ تی زمین جو سن یونائٹ کو نکام کہ ولید جان تے آواز درنزا گئے جھولا ورگا عرب بانی جو سن دی ما کہ ملک استا یہ ایک آئیڈیل سچویشن نہیں کہ عرب جو سن بٹوارہ بھی تک انچو ملکان تو کا اور یہ مثال جو سن یہ ایک جو سن ہما کے میں جو سن آسیڑے اگر بلوچستان سنگت یا ولید جان تے نیٹ ورک برابر نہیں نہیں بلکہ تو گپ کن تے آواز برابر بولے ولید جان جوستے مثال اربان ہم کے باہر بان کارونی پاوران کو یا پروش تو پروش ملک داتا ہے وہ پچی کامیاب نبی تے مرو جم اربان تحریک یک یونائٹڈ ملک کے جوڑ کرا یار تاریخ تو کامیاب نہ ہوتا اور آئیے وجہ شن کے شاید رندہ پدا تھوڑے ولید تھوڑا وی پی یار بدل کا من کرا نہ خود تو زانے یار اب مثال سنگت وشن کالونی پاوران جوڑ کو تگا بھائی پچی ہم وقت کے ملک جوڑ کنا ترا ایک تحریک چلتے گا یک ملک جوڑ کنا ہے بات پارٹی من کلا بلا بلا صدام حسین من کلا ہم ہمیشہ گا دومی کیا لیبیا ہے یہ مرد معاش کو تھا ہمیشہ گا اسی مخلوق چھیا کامیاب نہ بھی تگا پر مگر دے درو مخلوق کے اس طرح میں امریکہ جاتا گا
بجا جوستیا چکه کو غره شرطو ناکو شرطو ما ولید منی کم نیٹورک کا مسئلہ ہے ما شرطو جست کو مائتا عرب بچو جدا جدا ملک جوڑ کتا پدا شاہ ایک تحریک ہم چلائیں ہمیں بات پارٹی یا مختلف ہم مزے بلا بلا لیڈر تھا یہ اسے پدا اچھی ہے کامیاب نبی تگا عمران دا ماج تھا یہ مخلوق والا جند امریکہ کچھ تو گیشتر میں بات پارٹی ہے جی بجا منی انکرین چه سیاست چه ما هم شوانه گیوں ما هم انکا باز نزانا بس منی تجربه گوشی که یوروپ و امریکا یا همه کلونیل چی که هستن پاور که واجب و بلوچی گوشی اینا قصه ایشین که تو ملکان هرچن که کسانه کنه نزور بند و پا یک قدرتیش ضرورت کپی اگر مثال گوشم صدام حمله کو کویت گپتی کویت وتر امریکای بغل ته دورده که کمک بکمنه امریکا کمک کو صدام جت گالی انتش این ملکان هرچن که نزورین ببان گوند ببان سوپر پاوران اشانه گیشتر توانا استعمال بکنه تو اشی بچا اگر سعودی عرب عراق سوریه کویت عمان دبی اشان هور ببوتیه نه اشان سکی مزنین پاوری بوتن ته دنیا یعنی بهترین اقتصاد دنیا همشانی دستایت نفت درو همشانی دستاین تیل همشان درو دستاین تیره نه نو تو بچا که گوڑا ای عرب ملکان چی پاوری بو دنیا تها گوڑا تو بچار تن که ہمیں عربان کڑوک نالکو بلے چونکہ ہنی کسانو کنت و نزورند باوجود که نفت و چیش هستن بله پدا هم اگه کمکش بکار بی زنگ جنان جو بایدن یا زنگ جنان انگلیسا یا اروپای یہ دیگه ملکانه که مارا ویل سرین کبتا بیا مارا کمک بکن بله اگه ای دراهی ملک یک جه ببوتیه نه من حیالا آوهده اینکه امریکا و اروپای بغل نکبتا گتن و وات اندپند بودن که هر چیزا اقتصادش سک وشد دیما شد هنو هم اقتصادش وشه بلا گوده وشتر بو و من حیالا آوهدا هیچ ملک یا هیچ پاور آوانی دیما هم داشته نکو بچه که اگ مزنین پاوری اتان آوانی جند بلا ٹوکر کنک بوتے ہیں کہ راحت کنٹرول ببان راحت اشانه اما اقتصادی که هستش نفتی که هستش ارزانتر بزورنتی بله اگر دراهی عربان یک جه ببوتی نه وتی اقتصادش یک دسته ببوتی گوده بلک میل هم نبوت گتن چه هیچ ملکی و پاورش هم سک بازه بود و توانتش هنچو که امریکای هنچو که اروپای هنچو که چین و روسیه هم توانت هنچوشی مزنی قدرت و پاور ببا جی آبجا من فکر کرن که من زانت همین کرن گشتر من سرپده نبم بلکه دیگه سنگت ببی که وشتر بتوانن تی مسئله بوا توضیح بده من نتوار منتوار جی سنگت براہ تیدا بڑھت ہوگا آپ کا سلام دیوان مردما ما کوشش کنم تی گپا مختصر بکنم ای من خیالات شما گپات ای پرت یک ملک نبنته شانی سرزمین اگر ما بچاره سک مزنی تقریبا حواز ایران دا بغیر دا مغربان تقریبا ٹوٹل تقریبا 22 ملک بنتے ہیں وہ چیزیں انگر ریجن ہے کہ ایران ہمیں ملکان تہا ہیں شانی نزوری اشیں اے قوم سکے بنیاد پرستے قوم ہے ہر یک کا جب حاکمیت کنگے شوق ہیں وہ سکے قبیلہ پرستے قوم ہے یعنی نی مسئلہ ہمشے کہ ہر یک کی لوٹی حکومت بکنتے یمی واسطے گیشتر ملک روچ مرچی کا تا بادشاہ تا
و بعض انچے جمہوری گورنمنٹ چا کایاں تے ابری ووٹا پدا ہر کی 20 سالہ دا 30 سالہ دا مزن انقلاب دنیا ہے بعد نیا تے بشار اسد مثال ابزیر معمر قذافی گا ایشانی مستر نزوری ہمشش حکومت کنگے سخ باز شوق ہیں نی ظاہر حکومت پر جادار گو واسطہ وہ چی عمل ہو کنک لوٹی قسم لوٹی کے اتحاد بھی ہر ایک لوٹی حاکم بھی منتوار منتوار جی سنگت گورگن تے دست بڑھتا ہے تو کہاں گپا تو بنچی گوشے گورگن جان آواز ایسے نہ منی تھی درخت تو بلکہ گوشر گورگن منسلا آواز من رو تو تھی وارو تھا کھڑو گورگن آواز پیدا کے خلا نیٹا مسئلہ گورگن ہے منی تقریباً دست منادن گورگن دست چو برسکو اپتا نہ چی چون بڑے بڑے سنگت بھی نا باز دیر نہیں والی جن تاو اگر ہمیں سوال جواب داتا ہے تو اشکو تھے بڑھتی نیٹ ورک کے ساتھ یہ مسئلہ ہے نہیں بلکہ برابر بھی مانی اگر آواز نو پیدا کے بولے ناکو آشم جو نہیں پتا تھی آواز بھگوانا بولتے بکلی وہ بول رہے ہاں نو شہر ہے مانگو سے کہتا ہوں کہ ہم 5 آئیز اس نا 5 آئیز جو سن تمام ہے کہ ہم ملک بنائیں تھے 5 آئیز جو سن تمہیں انگریز یعنی پنچی ملک نا کہ ایشانی انٹیلیجنس جو سن ادارہ 5 آئیز گشنا یعنی کلسٹر یا سن پتہ یہ انفارمیشن شیئرنگ کرنا پالیسی بنانا خفیہ اور یہ پتہ جو سن ایشان جو سن درچ ملک کی بنائیں تھا آیا ہمیں گشتا کہ یار ملک اگر سائز بلا بھی نا گڑ میں واسطے جو سی مسئلہ بھی لہٰذا جو سن جہاں کٹ سائز بکنے کسان بکنے آنا جیسا کہ ہمیں پالیسی جو سن دشن عربستان تو امپلیمنٹ کو تھا اور عرب آرہ جو سن بٹوارہ کو تھا بعض جو سن اسٹیٹ تو کا پدا انڈیا ٹیمہ جو سن دشان بھی ہمیں وڑا کو تھا اور یونائٹڈ انڈیا جو سن جوڑ نہ کو تھا مرچی جو سن انڈیا سے 12 جو سن آر ڈیوائڈ کو تھی تقسیم ہوتا تو 5 آئیز جو سن دشان ہمیں پالیسی مدام برتا دیما کہ مردم کسانی ملکی بھی میگو آنی ڈیل کنک جو سی نا جو شنتے آسان ہیں اور تیدی کی سوال چیا منیر ہمیں سوال ہے مزے پرش تو کچھ ایسے پتہ درو لیڈر ہم جنر دیتا ہمیں کہ عرب مومنٹ ای پچ کامیاب نہ دیتا نا چی ہم ایک نیشنلسٹ مومنٹ تو بات پارٹی یا ایسے سرو کوئی یار اسی واسطہ ہما جگہ کہ عرب آرمی جیسا آؤدہ شانی کرا بلکہ فوج نہیں تھا نا جیسا کہ عمان تو کا شانی کرا فوج نہیں تھا دفاری جنگ تو کا گوڑا برطانیہ جند آرمی ہے جو سے آئر سپورٹ کو تگا پدا ما کے فورٹ ٹروپس استن دا چے یمن چے یا کہ مکران ضرورت نے تنتی یہ مردمانی کرش کرنے کی واسطہ الن کے اگر مکران مردما اور یمن مردمان جو استن اگر سلطنت عمان آ رہا سپورٹ مکرتن تو ممکنت کہ جو سنت عرب نیشنل موومنٹ بلکہ جو سنت ای جنگارہ شر مڑیا جو سنت بکٹی اگر یہ ایک پلی جانی لیکن ایشان کے ایشان کرش کو اور پدا فورس جو سن شر مڑیا جو سن در ٹائم ایشان جو سن استعمال کو تھا ایشانی خلافہ منتواروں جی گورگن جان تھا اگر آستے تو تیرا توارے اگر آستے تو گاپ جا اگر تو دست کڑو کو اپتا ہے تھوڑا ہے براغ جانا برابر نکلنا ہے جی براغ تو گاپ کا سنگت منتوارا ಸಂಗತೆ ಗಪ್ಪ ಒಂಗೊತ್ತೆ ಪಾಕ್ ನಕ್ನ ಪರ್ಚ ಕೆ ಡನ್ನಿ colonial power कहते हैं होती लेबा कंते डिवाइड एंड रूल का ईशान चौके जर्मनी था कुछ जर्मनी तो कभी कामयाब ना भी था आया के जागा यार दा शो जर्मन पता तपाक बितना तो मुल्क के पता जोड़ को
ये من خلا ये وجانه من نتوار جرمن ہے جو سندھ مسئلہ ایک آئیڈیالوجی ہے مسئلہ بتا او دا جو کیپٹلزم اور جو سوشلزم میں جنگ بتا نا ایسٹ جرمنی اور ویسٹ جرمنی تو کا ودے کہ سوشلسٹ بلاک جن کے پروشت گوڑا جرمن جو جدا بند جو سوشلسٹ بلاک کے چلائی نہیں گوڑا جو سوشلسٹ والا جو ویسٹ جرمنی ہے شاید ویسٹ جرمنی آئے گا شبوت ہے نا تو آئی جو ہما کے جو فور پاد چوشن تھی ہما کے واجکار جن دستا جن کے سروائیو نہ کو یہ فوت کو تو آنے گوڑا یونائٹ بوگی ہے نا تو ہمیں وہ سب لیکن عربستان اور جرمنی یہ سچویشنز پولیٹیکل سچویشنز مردمانی سائیکی مردمانی جو سن تما چوشن تھی سیولائزیشن ارچو وڑا چو بھی جدا ہے نا ادا جو سے ایک ٹرائبل سوسائٹی ہے عربستان تئی اگر ٹرائبل سچی وڑیا نہیں تو ایک سیمائی ٹرائبل سوسائٹی تو ہستے ہنگا بھی تو جرمنی جو ہے ایک موسٹ ڈیولپڈ علاقہ ہے اور آؤ جو ہے مردمانی مسئلہ آنے مواش ہیں اور ہزار ہوتی ہے جو اکانومیکل اور فائدے کے واسطے مردموں ہوتی فیصلہ ہے کہ نا لیکن یہ بڑے ریجن ہیں تو کا کہ ادا جو تھرڈ والی شہر گشن ادا جو سندھ مردم بعض ٹائم ہوتی ہے نا یہ مسئلہ واسطہ بعض ٹائم ہوتی ہے آئیڈیولوجی یہ مسئلہ واسطہ بعض ٹائم جو ہے ہوتی ریلیجن ہے جو پروموٹ کرنے کے واسطہ بڑے بڑے جو ہے چیز گندا کو تگنتے ہیں ہم انڈیا ہے تو کبھی ہم بڑی بعض چیز بھی تھا اور عربستان ہے تو کبھی تھا ایون مڈل ایسٹ جگہ بھی ہم کے نان عربس کنٹریز ہستن تو اس یہ تو افغانستان ہے بچار شروع ہو سے ہم بڑا بو گئے تو ایران ہے تو کام بڑا بوتا بعض ٹائم جو ہستن دی عرب بوتگن یہ جو ہستن یہ انسلیب کے کو تگن ایران وقت کو تگن نا ایران ہے بعض عرب عراق جبوتا جیسا کہ تئی جو ہستن تئی دبئی وغیرہ یہ یک ٹائم میں جو ہستن دی ایرانین انڈر بوتگان اور تئی جو ہستن سیریا وغیرہ بھی یک ٹائم یا شاید جو ہستن ایرانین انڈر بوتگان تو یہ تو ایک ہر ٹائم ہے جو ایک عرب بھی تکان دی ایک انسلیب بھی تکان ہر ٹائم تو سچویشن بھی تو کم ڈیفرنٹ ہے نا بالحقيقة ترى بيحسن ربنا شورش كده ايه من خلال تو كتا جرمني गप्पा था कि जर्मनी एक डेवलप्ड कंट्री है बिता इसमें वियतनाम तो कहाँ हमें उड़ा कुत्ता वियतनाम तो कहाँ कामयाब नहीं बितना इसमें यूके जागे ना बहुत जगह उड़ा कुत्ता ओ ईस्ट ब्लॉक के तकरीबन من خلال نودا ميتي ما بروشيت نودا نوديا خا جرمني من خلال पैसा यूनाइट बितना चक मनी में من توارا من توارا جي سنگ شورش ده مايك تيبران تو موضوع में शारबन संगत के सवाल जिसको पचे दो मुल्क नगा موضوع مشکل چونه چی همه چیه برشون بازه آور کنه که عرب چوشا تو بار بانگا ना چی همیش یک ملکی پرچن آیا ना संगत याद का संगत है उससे बलूचिस्तान पचे दो मुल्क नबी ना अरबान एक कर मुल्क का पता वो शुक्र शुक्र अरब पचे कर मुल्क का पचे एक जा नबी का पचे यहाँ नेशनलिस्ट मूवमेंट कर बे चलते कानून पावर हर बाहर बांको पचे यहाँ नेशनलिस्ट मूवमेंट जिंद नाकाम शु एक नबी तबा मानी खेल संगत मोबाइल काप गोल्गन तेदास खड़ो है तो गपना तो आस्था है मेरा तो तुम्हारा तो सुना हिटलर याद आती है तेदास मुदास पे आसमान टाल में अरे अब्दुल्ला शोरश है रिक्वेस्ट अभी मां जैसे कि उसको 10 मन मशगूल थे हाँ निकला शोरश कह रो ना अच्छी मसला है बल्कि स्पेस रिपोर्ट हुआ है अच्छी मसला है ये शोरश आईडी मसला है
یار ایک گورگی ہمارا پریشان کر گورگی نے 10 آسمان ہے نہیں گورگی نے گاپ نہ جانے دو براگن تو نے واشا جوڑا سنگت گار ہے تھی آزاد جان گار ہیں ماشا مارکیٹ پھر پچھلیستے لا دومی بس روشن خیر مال سلامتی ہیں تو والکم بس جو ڈڈ آزاد گار مرچی آو چار رنده میں شوف او زي هم نياتك ما نكره زي منادت اتك زي انت سر جيشتر نياتك شو روز حسابه اگر گورگن ریکویسٹ ایکسپٹ میں گورگن بلکہ دو میران دات کا گورگن مائک تھے گنا جان ساری کے 10 تو برج کو پتہ تھی جندگار وہ گورگن السلام علیکم چطور واجہ چون سنگتا جوڑ وشتا بیمار ہوں یار بیمار یہ نہ دعا شما بالکل انچے ترندے موضوع ایر کت گیتا پداستے آ موضوع کجنچے کجا شو اچھو لائٹر موڑے تو کا گبے گیا گپا کجا شوت سرویت ماگو پدا استے سنگتانا لائٹر موڑے تو کا کارا تاکہ مردم استے وتی عید کی پریشانی انچ دیر برو دیکھیں ایک موضوع مرچاں چسبیتا کہ بلوچانا نوروز استے سیلیبریٹ کرنے لوٹی یا نہ لوٹی اے موضوع سرا ورے سنگت چے گشاں یار اگر میں پرسپیرو سیلیبریٹ کرنا ہے تو بلکہ کنا میں خیر میں گرا ایک رسم ہے مراد مٹو زی رہا ہم جمع گوئی سر مرچیں کس نظیری مرچیں چگار بھی سر بل نوروز ما چو سیلیبریٹ کرنا نہ وتی ما پیرو کر نہ دی سر اگر دو چیزیں زیرا اڈاپٹ کرنا بلکہ کچھ سینچری یعنی آچے یعنی ہفتہ آدمی سینچری تک کا مائر کی چیزیں نہ دیتے گا نا انگریزاں دومی کسی ہے نہ کچھ کہ بارو چلا پیر کی چیزیں ہستے بل نگر نی نوخو بلو چیز زیرا کچھ بلکہ یہ چیز میں برا آستا کازم چھنے حسابہ کچھ کنا مسئلہ ہے دی ہر کس آزاد ہے ان عام نکلا دوستان ہمیں بڑا تاریخی حوالہ چکے یہ دو بلوچ ہے کہ ان رندا گجرا اور یہ تاریخ ہے ما اچ گوشت نہ نہ مسجدی میں من بوجھیں یہ گجرانی نے یہ جو وسن تما زورت اشتین استا نا زورت اشتین کیلنڈر ہے جو وسن سال اولی روز ہے نا تو یہ ایشانی دو ولی دومی گپ یک دومی روشی داستے مانی کلا بہرگاہ ایتی مانی کلا گیشتر ہمیں ہرمزگان سنگت بلوچ کرتے یہ ہمیں روشی کا نام بہرگاہ وہ تقریباً نوروز ہیں تقریباً یک دومی نزدیک کا آپ بارگاہ اگر مسرپت نہ ہوں لیکن اور مزگان تو لیکن نوروز جو ہستے نا اشارہ دومی کا پشنگ اگر مستر مارچ جو سن گیشتر ملا ایرانی وطن نا اگر ایرانی ملا رجیم جو ہستن اشارہ کرا آپ نہ سمجھ گئیں تو گڑ مار مسئلہ چاہیے تو صحیح تو یک تہوار دنیا اگر یہ منائنی تو دنیا اگر باہر جوڑ بو کی طرح تو دنیا بھی تو ایسا ہی ہے نا تو تو بھی جو سند اگر ای سیلیبریٹ کنے تو مسئلہ نہیں نہ کنے بھی مسئلہ نہیں مطلب اس تئی جندے سرا جو سند نو آستے نا لیکن باقی شن کے ہی جو سند ٹیما کے جو ضرورت اشتین جو والا پرشین استین تا پرشین تو شن ختم کو تنس آسانی ہے یہ پتہ جو یہ جو آرین نت کے گا یہ آرین ایران جو استے نا اور نو مستریشن کے اگر نوروز سر آبجیکشن بھی تو سپریم ببخش مانی سنگت گپا مدارا سنگت انفرادی حوالہ ہے نا انڈیویجول ہے نا قومی حوالہ سنگت نیشنل حوالہ چھے سنگت مانی کلا عبیدی داستے استے اگر بلے عبید ہوتی گا پا جان پرمس دیبیتا شما دیمو بدل لہانے عبید جان تھا وہ داستے اس سے تھوڑا سنگت باز مہربانی بلے سنگت گپ کنگا تا منا چنا کسانے گپ پکنگی سوالی جستے وجہ ہاشم کے وجہ ہاشم گپ پایا کہ حلیج آنی بابتا حلیج یجاگا مچ بیبتینا گڑا آنی مدنی طاقتیا اربانی منوار نبیت گتا
ಈ ಗಪ್ಪ ವಾಜೆಗ متفق بله ایشی که اقوام متحده مرچی چیچو عربا چیچو کسی هانی اوٹ اقوام متحده فلور اودا فلور سرا یہ پرش سرا اقوام متحده پتر سرا عربانی تقریبا 22 کسی اوٹا نو یہ حوالہ آپ شمائی وڑا کسی طاقت ورت رہے ہم بلوچانی کر رہا کہتے ہیں ایک رجحانے ہم ہستے ہیں بچنے گپا واجہ ہاشمے کا برام کو بلوچانی عمومی رجحانے کے بلوچان تو ہستے ہیں مختلف پارٹیاں حوالہ شکما مختلف تنظیم و پارٹیاں شکلہ میں طاقت و قوت کیا نمونزانہ ای باب تواجہ ہاشم توزیع و چی معلومات چی ہیں اس مثلا شکیشی علمی پوشدرچی ہیں گپے منتوار وجہ ہاشم اگر تمہیں گپے ہمیں گپے من جستی پسوادات کتنے منتوار ناخوجن تونکل جوابی قدم ابورا سنگتانی گرا جی منتور وجو عبید من هیلا سی ہوٹ بلوچستان بی ته یونایتد نیشن یا یک کی بی چه اثری هلی سر 195 ملک من هیلا این چکوین بازی اثری نیلی نو اگر سی نزوری ملک سی ہوٹ بدهند و یک پرزوری ملک یک ہوٹ بدهند چیز یک پیمه بعضین من هیالا بعضین تفاوتیه نکن شما بچاره مثلا چاینا انت روس انت امریکا شان یک هوتی ها 195 هوت دیگه 190 هوت دیگه ببند آین هوت هیچ نچلی هیچ فایده نیست نه بله یکین قدرتمند ملک یا حیثیتی برز رو شما بچاره ایندیا یا نه بلی جزء ملکان نہیں کہ توانت ویتو بکن بلے ہمیں جنگ اوکرائن و روسا آئی یک انڈیپینڈنٹ رول بازی کو رائی دا ووٹی دا گوشی کہ من نہ شمیں چیکنا نہ آوانی من وتی مفاداتا اگر قرارداد یا بندن گو روسا پشی کہ ٹیل چو دا بزورا پچی کہ روس کشتگت کہ ما 37% ترا ارزانتر میں نفت دین اویل دین بلے اگر بجائے انڈیا یک کسانو کے ملک بھی بوتے چوک مثلا نیپال بھی بوتے یا چے ای کاری کرتا نکو یعنی ہما یکی ہوتا حیثیت ہست یہ دیگه اگر تو 10 ملک بھی چوک مثلا بورکینا فاسو یا چوک گانا اشان حیثیت ایک بلی ہوتش یہ دے مرو یا آ دے مرو بلے انکری حیثیت اسے نبی بلے اگر ہمیں نظر کے ہندوستان دا جہانا اگر چوشین کے بورکینا فاسو بداتے ہیں بورکینا فاسو وتی پادن چیر لہ شکو یعنی او دا اگر تر ہوٹ ہستن تے ہوٹ تے ملک پاور ہیں اگر تے ملک نزوری ملک بھی تے ووٹ ہے چارزش او دا نبی سی ووٹ بروت بلوچستان ہے و یک بلوچستان ہے قوی قدرتمند ہوٹ برو اشان یک نظر چارگ نبا بلی گوشنت یک ہر ووٹ یک پاور ہے یک قدرت ہے بل این نوشتوانکانی تہا ہستے او گوشگے بل عملی طور پر اشان باز حیثیت نبی ووٹ کے روس یہ دنت ووٹ کے چین یہ دنت برابر نہیں گو ووٹ کے بنگلہ دیش بھی دنت یہ پاکستان ہر ملک کے چوت حیثیت ہستے من حیالا اگر یک عرب ملک ببوتیں گو پاوری ببوتیں گو ڈچوشا بوک روس یا چوک چائنا نا گو اینکا معدنیات و گو اینکا ذخائر کے ای عربانا ہستے یہ جہان پا بہاز اور تگت یعنی او دا
همه هرچن که هوت که بوت ینان دیگه کسانی ملکان شان پا بهاش زورتا نا وقتی نیمه کاشتن هما یکی عربی ملک که پاوری هستاد بنگلاديش وباكستان وافغانستان ويدقى ملكان هوتن فبها زورتقت وشتارين تقت مقابله ادقى باورا من هي على شكاية بل ما مني فكرة همشن که بلوچستان اگر یک بلوچستان متحده بی قدرت قوی تر بی و هوتی را هم پاور تر بی چیزی که سه نزوری شما بلا نسبت به یک خبر کنه شما یک افسیر گسته هر برابر کرده نکنه یکی از هر چون بی بله سه هر زور جاد نه نتوارو بلکه پهل بکنه بلکه واشی مثال نه هست که من ده بله بل ناخو هر جو ماشا پوست باسك گران بابي چوبا بوته که بله وجه اما که چین پاور ہے نا تر یک واشی زابرین اپسی بی چه سه هر گیشته زور جمعه نتوار من نتوار ناخو جان جی سنگت والی طرح جاتے ہیں ست ہو جان فرق با جی والد جانا چاہوں اسپاک جان اولی کا پچھن کہ جو اقوام متحدہ سے نا UN یہ ایک ڈیموکریٹک فورم ہی نہیں اور جو جنرل اسمبلی ہستی ایک ڈیبیٹنگ فورم ہے ایک اور دومی جو ہستند سیکورٹی کونسل ہستند فائٹین سر فیصلہ کا مطلب پانچ یہ پارلیمنٹ ممبر ہیں اور دا جو ہستند آئی یہ جو ہستند ہما ٹیمپریری ممبر کا ہیں لیکن جو ویٹو پاورز ہستی ہیں صرف 5 ہی کے ہستند بس یونائٹڈ اسٹیٹ اور رشیا اور پتہ جو ہستند فرانس اور چائنا اور UK ٹھیک ہے نا دنیا فیصلہ ہے نامی ڈیسائیڈ کرنا اور جو سنت آؤدا جو ایک ڈیموکریٹک فورم ہی نہیں یونائٹڈ سیکورٹی کونسل اور جنرل اسمبلی مانا اور بلوچستان اسمبلی مانا یک کے اسن ہیچ فرق نہیں تھے دو میں براگ گسگایا نا کہ اشارہ جو سنچیوشن تھے منی خیالہ کہ اگر نوروز منانک بھی تو سارے آرے مردم انڈیویجولی بروانے نہیں نا آرے کو کسی قوم آرے کو اس تعلق نہیں تھی تو آ رہا یار بلوچ قوم ہے تہوار کو اس کو اتنا کرنے لیکن اگر ایک بلوچ یا سیلیبریٹ کا تو یہ خراب انگا پی نہیں بلی کنتی منی وتی ذاتی خیالیں شبارہ نہ بل سنگت چوس کوما والا منتا سوال تو خیر براگ جان گر رہا پدا شورشی گڑ بورگے نے براگ جان پدا ಅಂಚೆ ಸಂಕತ್ ಗಪ್ಪಾಯ ಮೆಚೆನೆ ಓಟಾನಿ ಬಾರ ಅಮಿ ಬಿಸಿದೋ ಮೊಲ್ಕ ಕೆ ವೋಟ್ ಬಿದ್ದೆ ಗೆಷ್ಟರ್ ಪವರ್ಫುಲ್ ಬಂತೆ ಅಂಚು ಸಂಗತ ಗಪ್ಕೋ ನಾಶಾನಿ ಓಟಾನಿ ಬೆಸ್ತಾರ ಅಸ್ತೆ ನಂಕೆ ಯುನೈಟೆಡ್ ನೇಷನ್ ಕಮ್ಮು ಅರ್ಧೆಶ್ ಬಿತ್ತೆ ಕೆ ಫಲಸ್ತೀನ್ ತೋಪು ಬಂಬಾನ ಕುಷ್ಟಗ ಇವಡ ಅಜಾಬ್ ನ ಬಿತ್ತೆಕ್ನ ಫಲಸ್ತೀನಿ ಓ ದುಮಿ ಈ ಹೋ ಬಿಲ್ಕುಲ್ ಅಮಿ ನೋರೋಸ್ ಗಪ್ಪಾತೆ ಮಾ انفعال ग्रुप पे तो कौन सा डिस्कस बिगा है ये बड़े कौमी लिहाज अच्छा इंफरादी हवाले हर एक के हम के आज़ाद है ना क्या अच्छी काम बेका बाद अंचे कुछ है कि बलोच तारीखी दो देगो अगर लाती कुछ है कि इन्ना नेमी चीज गिशिन उठ के कि वाकई तारीखी हवाले बलोच ये दूध बिकता है इन्ना मिन्नतवारा میں نتوار جی سنگت شورش جان تھی بارو تو گپ پدا نوڑا بورگن گر رہا Gorgina bel maida Goran شاہی Paragamne. ابا بورگن گاپ جان بھائی وہاں کوئی تو شاکاری مرنا شورش شاکاری Manatwar Shorjan naam chiye ruchego wajada kar gappete ma naam chiye noroz sarana noroz slaste tahna matlab ایرانیا یا زرتشتا اگر شروع کو تابتا بلے اے چا ٹوٹل سینٹرل ایشیا اور ایرانک ریسز جو بیتگا نا ایرانک ریسز آنے تو کا مطلب موجودہ آذربائیجان یا کردستان تاکہ مطلب عمودہ سودی کرد نشتگام تاکہ ایسٹرن ترکی سودی
آٹے سینٹرل ایشیا گنا اوار استے افغانستان ابھی تو بزیر کو آبی منکل سینٹرل ایشیا ایسے او آئی آخری اد انگو بیتا بلوچستان چکے آٹے ما بلوچستان استے گریٹر کدی اکمنی سسانین اے درسینا نہیں حصہ بیتا مطلب موجودہ جو اما کتا ہے سدی کے بلوچستان آخری اد دے چدا دیما استے ہند شروع بھی نا ادا سیلیبریٹ بیتا نوروز وقت قدیمہ سیلیبریٹ بیتا نوروز ہما وقتا منی حیالا بلوچ راہجنچے سندگ و پلک بیتا کے وقت اما ٹیما کے عرب کایاں ایرانا قبضہ کننت او پدا استے مکران تہا کائن مکران ہم قبضہ کنا آئی رن منی حیالا کے اے پدا استے رسم پدا بلوچ کے زرتشتی مذہبن چے پدا کے اسلامہ کنورٹ بیام بیت کتکاں کے اما دورن چے بلوچاں استے سیلیبریٹ کرنے یلدا تا نا انچو کہ عرباں تو گندے بازی ملکا وتی زور و زورا کینچے آ قومانی زبان ہم گار کتگنتے سجن چے مستر مثال مصرے گی مصری کاپٹک جو بیتگاں تو گندے کی نی آئینی نام و نشان ہم شرعی وڑا گندگ نیتی او پدا ما کاپٹک جو بیتگاں آ پدا استے سلولی پدا کرسچنٹی تو کا کنورٹ بیتگاں یعنی قدیم مذہب استے ختم بیتا پدا آئینی زبان ہم سپو چھٹائی گار بیتنی عربی کنا ایک مطلب بلے بلوچاں او ایرانیاں اشاں مطلب وتی زبان داشتا اگرچہ غلامی اتہا بیتگاں عربانی بلے وتی زبان رکھیں تگے داشتگے عربی زبان شاہ ایڈپٹ نکتا بلے بدبختی بیتا کہ بلوچاں مطلب نوروز سیلیبریشن ختم کتا نوروز ایک بدیں رسمیں نہیں نوروز استے اگرچہ سال نو کے مطلب جو زرتشتی مذہب جو کیلنڈر بیتا یہ سال نوک بیتا یعنی کہ اولی سال بیتا نیو ایئر نا بلے آئی گونا یہ استے اسپرنگ فیسٹیول بیتا موسم بہار ہے اگا ماں الیگزینڈر دی گریٹ ہے آکے وقت مکران چے روگا بھی موجودہ جو ماں مکران گشنی آیا ہمیں کتیر برے آٹے ما کجام نام بیتا آیا پتہ ہی کتیر استے گدروشیا نام داتا گد مطلب منا سما نہیں بلے روشیا استے گریک زبان تو کا گوشن چل کولڈ سخت سردی علاقے بیتا مطلب یونانی وط گوشن کے علاقہ سخت سردی نہیں بیتا پمش کے شہر گدروشیا نام دات گے یعنی گد چیا گوشتے گے روشیا سردارا گوشن یکتا مما ایکسٹریم کولڈ نا ایک اتنا سخت سرد بیتا نی کہ سردی موسم کے یکن آ گیا کہ حلاس بھئی نی مارچ اپریل کایا نی موسم جوان بھئی نی مردوں یہ سیلیبریٹ کنا پول در کایا اور مردوں کش تو کشاری ہم کت کا بڑا اشیا والے مطلب اشیا سیلیبریٹ کتا منی ہے لائی عرابی رسمی نہیں اگر واتر بھی بلوچ قوم تہا سیلیبریشن عرابی چیزیں نہیں باقی ما عیدہ سیلیبریٹ کنے پرچا کہ نیاؤں میں مذہبی تہوارے بنتا باندھا اگر استے بلوچ دیکھیں مذہب ایکسپٹ وکا پدا آئیا سیلیبریٹ کرنے کا لگی یہ مطلب مذہبی چشینا مچا رہے اسی ایک کمیونٹی ویسا بچار تو پدا استے وطی اما وقت قدیم قومانی گنا ہم جوڑت کنے سینٹرل ایشین بیبیاں یا ایرانک ریسز من گجر نہ گوشاں گجر وکلی اما پارسی بانا آئیے علاوہ ایران تو کا دگی قوم ہم نشتگاں دور سے سیلیبریٹ کرنتے آو گجر نیا آذربائیجانی ترک نسلے گا کوردستے میدیان نسلے گا بلوچ بھی ہم اتر میڈک گشا اے وڑا مطلب تو آئینی گنا یک کمیونیکیشن بنائیں کت کنے ما یک کے راج قومی اگرچہ جدا جدائیں کتین تو کا بہارے بیت کت کا یک نہ یک روچے تو ایک یونین شکلیا دے ما بروے گوڑا اے نوروز سیلیبریشن ترا اوار کن تر دیر نکن من ہمیں ور سمجھا باقی سنگت شورش ہوتی گپا ایالا گوشی ಮನಿ ಹಂಗ ಗುರಾಂಡೆ ಯಾ ಗೋಶಿ ಬಚ್ಚತಾ ಶಿಯವರಿಂಗ್ ಕೂಡ ಅಂತ ವರ್ಕ್ ये बेचा अगर तारीखी हवाले से वाकई अगर सेलिब्रेट विविध बलोच कौम तो का अगर इसे रेफरेंस पर चाहे जागा नहीं परचा रुद्रत की बलोचिस्तान तो का इसे है छोड़े शहरान तो का छोड़े किसान तो का ये चीज गिंदगा नहीं थे और दूमी ये अगर जी
نوتی گپا کا سوری ہو اگا واقعی کا تاریخی حوالہ سے سیلیبریٹ بیتا بعد بھی انفرادی حوالہ آ رہے کہ ماستر ہوتے ہیں اچھی کام بکا اگا نہ ہمیں گجرا اور ہوتی گوما گجر وہ مچے نا انویڈر باندرو چنی چائنیز نشتگاں گوادر تو کہیں ہوتی نیو ایئر ہے بیارنگو یہ پتہ بعد نہیں میں دو پتہ جوڑ کرنا مبھی نا یہ نوروز وڑا نہیں پتہ چائنیز نیو ایئر ہوں ما سیلیبریٹ بکنے ہم اکساد یہ چیز من جن وقت پاک نکا بس ہمارا اربانی منتوارا باز وشت واجا براهاج وشي اندازة توتي گپنا ايركوت بچا بلوچانی کرا وتی کوئی رسم الخط نبیتا بلوچاں بازی چیزیں نہ لکھتا بلوچ لکاری طرح ہچ وادا قدیمی دورے کا نرس گئے نا اگا ما موجودہ 1400 سال اسلامی تاریخ بزیرے گڑا اے دورہ بلوچانی نام زندہ کنوک ہم ابو القاسم فردوسی ویتا جو بلوچی نبیتا صحیح اگا آئیا استے بلوچانی بارے ملک کتینا گوڑا بلوچانی تاریخ تنیگتا انگا گارا یہ ایک چیزاں بلوچاں اے کلی گجرانی معاملہ نہیں گجراں اے نیا اڑتا تو اگر یہ معاملہ کلی گجراں نہیں گے گوڑا صرف گجراں ہی سیلیبریٹ کت گیا سینٹرل ایشین راج قوما اشاں سیلیبریٹ نہ کت گیا جو سینٹرل ایشین استی وہ تارا ٹرکک ریس گوشاں قازقستان بھی یا کہ کرگز نام چی تاجک بھی ازبک یا ترکمین یا آذربائیجان ایون یگور جو استی ایسٹ ترکستان ہے گا آہم شے سیلیبریٹ کنا آیانی اوار استے کردان جو وط استے مظلوم قوم ایران 4 ملکانی تو کا 12 ایران ہم غلاما بلے آہم ای فیسٹیول سیلیبریٹ کنا گوڑا ایما گشت کت نکنے ای استے گجرانی استے فیسٹیول ہے یہ گجرانی فیسٹیول نہیں یہ زمانہ قدیمہ میں ایران ایک ریس بیتگا بیتکت کا زرتشتن چی بھی ہم ساری اس تیواری بھی اسی طرح بھی مزید تحقیق کے ضرورت ہے بلے تقریباً 2500 سالن چے برزے یعنی کہ 6000 سال یہ فیسٹیول سینٹرل ایشیا اور ویسٹ ایشیا یہ دورہ سیلیبریٹ کرنے گے جو ایرانک ریسن چے مراد مطلب اما آرین نسل نا ایران گوشی ما ایران نام زورتا آرین ریس وجن چپ کہ ما آرین نسلے گوڑا یہ درسنی نے سیلیبریٹ کتگاں یہ چیزیں مطلب یہ نہیں کہ بلوچاں سیلیبریٹ نکتا بلوچانی تاریخہ تو بچارے بلوچانی کر انگا سرپد نہیں کہ بلوچ کجنچیت کے گاں وقت نزان گیا بلے بلوچی قومی ہستے وجود داری و دیریے نے بلے ان تاریخ گارے گوڑا یہ گوشت کت نکنے کہ بلوچیں سیلیبریٹ نکتا یہ تاریخ ہمچو لکھے گئے گئے در رندے لکھے گئے گئے یہ اما ٹیمے گی جب بلوچ سے نی مسلمان بنتگا نی آئینی کرا یہ رسم ختم بیتا اور چھو ختم بیتا اسی اس راستے تحقیقات ضرورتے جو میں مردم انگتا کار نکتا موتی گپاں فلال ہم دا گونڈا رہا کہ ہمارا مزید استے تحقیق کے ضرورتے کہ اگر رسم بلوچن تو کا بیتا اور کدی ختم بیتا یہ چیز سر ہمارا ضرورتے تحقیق کے لیے منتوار منتوار سنگت مانی چلا شورش گپ جات نہ جانا مانا دا چھوٹا گپ پہ تو جان ساری آت کر ہماری موبائل بیٹری دم دم کھاتا ہوں پھر منا ہوا ناخو برا جی ناخو جان مارا حال تھا میں پچھلی رکا اگر مثال بیچ تو جو سیلیبریٹ کچھ نہ نا جی اب جام میں پیر کو سیلیبریٹ نہ کوتا نوروز یہ نوروز بلوچان ہے نہیں لہتے ایرانی کوشش کنن کہ یہ قومان ہم مجبور بکنن کہ شیا وتی عید بسمجا او لہت بازی ورا بل ای نوروز بین جنگ بازین قومی کرد گوشا میگیں ترک گوشا میگیں تاجیک گوشا میگیں اوگان گوشا میگیں ایرانی گجر گوشا میگیں پچک آ وحدہ ای علاقیان درمیان بارڈر نہ بوتا نا سیمسار نہ بوتا ہور تور بوتا ہے بلے میں نیمگا بجائے نوروز بہارگاہ ہستیں جو ہاں موش ہستیں
حامين هستن idru celebrate kanam baloch imeni maga kaman buta man dista e chizana ma wati chaman dista ke makhluk e wati eidana daran o mai baharga چیز کو چند هفته رند چه همه چیه بی نوروز که گجرانه گه بله لحت چمه مردمان گلبن که دیگه قومانی چیانه بزورند چونکه گجر مثلا دراهی اوگانانه اما مزنین دانشمند بوده گوشند میگه مزنین دانشمند اگه بوده ترکانه گجر گوشی میگه اشیاء افتخار زانن یعنی لوٹا هم افتخار په خبر بزورند په وات چوش نبینه نو ماتیا وتی جوانین و وشی ایدان بشمشان و گجر ایده بزوره می مخلوق نوروز چه زمان شروع کرده که گجر می ملک قابض بوده ساریه توشن چیز نبوده می ملک عید نوروز سه هفت سینن و ای هفتین سینا هیچ یک بلوچ شیکن سر نبوده هفتین سینی که گجر همه نوروز شب یلده هلند که دراشترین شب زمستانه و دا شراب بوده شراب اضافی چیزی بوده که وده ششته در حال که باید سین ببوده چونکه سیب سرکه سیرک و ای چیزا یا مثلا لحت چیزا هنچو درش گهتگا هنچو بس لوٹتش یک چیزی باید ببی نو ماهیگو شرابش هم هشته سروت سفره کجا بلوچ شراب بوده زمانگا نبوده توشین چیز بلوچان همه نام پورک پزور گیره حتی یک ٹوکر زمینش بوده مکشتش او همشه خرج بوده چه کجاش ماهی گیاورده که میوتی سامانان سر بلند تو کجاش شراب بوده و کجا سرکه بوده و ای چیزا گجران توکه بوده کردان و ترکان توکه بوده تاجیکان توکه بوده و هدا آوان چه همه چه هم بوده این مسائل بلوچان تا توی مسائل نبوده بلوچان سفره سر هم یک کم شیلان چون بطا گه بوده هم دیگه کجا سرکه و نزنان سمنو و ای چیزا هم بوده بلوچا هیچ نزانته شد چیه نشان مموشی سر بلوچان و بلوچان کلچر توشین چیز مموشی سرش خیر توشین خبر بی بری بله ما شما را یا گجر گوشم که آریایی من یک کیر جوست گران چه همه گجران من 1000 رند هم جوست گفته چه گجران شما چه کدی آریایی 100 سال پیش آریایی نام ایران سر نبوده ایرانیان هیچ وقت نگوشته 100 سال پیش ایرانیان هیچ وقت نگوشته ما آریایی چه رضا شاه که یه قدرت توقع نزنن جنی آدم هسته دیوان که من خبر بکنن یا نه هو هسته من خبر نکنم بله جنگ جهانی دو رند وقتی که آلمانا حمله کو ایران سرا یه تن ایرانش دو ټوکر کو یک ټوکر متحدین گه یک ټوکر دیگه متفقین گه نو رضا شاه که ایران انگریز گچین کتگی مردم یاد اشیا شوق و نزدیکی گو هیتلر بازد و وحده که جرمنی سربازان یهتند ایرانا ادا ایران نسل بدل بی رند چه همه مسئله و رضا شاه 30,000 ایرانی جنی همه آلمانی سربازان دیمر راه دن په مهمانی چه دو رند ایرانی ادعای کنن که آریاییان نو بلوچ بایدن و تا بگیش یعنی چه آریاییان ای آریاییان کسا ما سیدان کسا یک که ایران تا دیگه جاگاه نگوشن
ایران تها سید و آریایی حساب یکم نو آنگو شما وقت لحت بلوچ هم هستن که متاسفانه وتر آریایی گوشن یعنی وتر وقت زایده هم نه اما دوله که واجه خیر بخش مریه گوشته گد که هر کس بگوشی پاکستانی یعنی وتی پته چوک نه نو ایک ایسه بعدن بلوچ وتر بگیشی نن که وتر نه آریایی بزانن نه ایرانی و نه ای نوروز میگن من نتوارم واجه که منم ایکش ده کسانے گپے میں ایڈ کنا بچا میں ہمیں سال سیلیبریشن کے شنی نوروز ہاں میں من خیال میں تاریخی حوالہ سے میں سیلیبریشن حامین بیتا او اے نوروز نوکے نے بلے مرچی باندھا ان کلا حامین ذکر ہوئے چنیست ہیں دیر دیر آدھا یہ قرآن تو کا حامین یک عیدی وڑا سیلیبریٹ کنک بیتا نیکنی تقریباً کو سلیمان نمگا ہم ممی وڑا بیتا گون شورش مرگیشتا شسر پتی دات کا بلے میں حامین من خیال یہ گو نوروز من خیال مارا گون واسطے ہوئے چنیست ہیں میں نے توارا یار ماں گپے جانے لوٹیں منی اگر آواز پیدا کی ما چکم پشتارو مینا چکم ایوڑائن کے بلوچ ازن کدی من تا کہ آج وستن زور دشتنی بیتا مطلب بلوچ تو ایک اپارا کدی جو وستن پبلکلی یا پولیٹیکلی ناگوشی نامن نینا تو پچک کے بلوچ ڈیفیٹ بوتا نا عرب آرمی کے دیما اور فورس مرجر بوتا بلوچ زبردستی بلوچ جو سے اسلام قبول کرنے فرماتا نا عربا تو دومی شن کے اگر عید جو استن کجا جو استن یک بلوچانی وتی تہذیبی یا کہ بلوچانی وتی جو است رسم و دودن یا کلچریں آبی تو عربانی ہیں اگر عربانی جو استن عیدار اگر بلوچ سیلیبریٹ کت کن تو اٹ از پازیٹیو ہے نا ہر بلوچ واسطہ کسی اگر جو استن سیکولر ہے یا کہ لیبرل ہے آبی تو چلو ٹھیک ہے یار باقی جو عوام مذہب کے منی جو استن بلوچ استن جو است مذہب فالو کرنے کا سیلیبریٹ کرنے کا تو مسئلہ رہے نا تو نوروز جو است گڑ چیئے خراب ہونا تو دومیشن کے ہماز مردم گوشت کت کرن کہ یار نوروز بلوچ سیلیبریٹ مکا تو وجہ چیئے مطلب پرچہ مگنتے نا دومیشن کے جو نیو عرب جو سنتے نیو پرشین جو اسٹیٹ کا نا یہ ہفتمی صدیات کا یہ آؤ سب ساسانہ اور تھا یہ اردشیر اور یزگرد اور شاپور اول اور یہ ہما ٹائم ہے گئے یہ جو استن یہ ہما ٹائم ہے یہ چیز جو استن انٹروڈیوس کرنا بیتا گا یہ رضا شاہ یہ پہلوی جو استن آؤ سب پہلوی وغیرہ استن تو یہ تو انو کے قصے یہ تو زی کو چارمی گپ ہے نا ماں جو گپ کرنے کا فی الحال جو استن ہفتمی جو استن سینچری ہے گپ پائے نا تو آج محمد جو استن کجام سینچری ہے بیتا ششمی سینچری ہے بیتا نا یہ تقریباً ہم ہفتمی سینچری ہے گپی تو نو اشن کے دومی ادا جو ضرورت اشتین بوتے کا نا ضرورت اشتین صرف ایران ہے تو کا نبوتا ایون ضرورت اشتین ہے انڈیا لتی پارٹ سے تو کا بغیر تائی جو استن افغانستان ٹوٹل انٹائر جیسی تو کا بوتا پدا تے جو سینٹرل ایشین کنٹریز استن جو کیکیشین ریجن اشارہ گشان یہ سجیں کیکیشین ریجن جو استن تی ضرورت اشتین بوتے کا نا تو شاید برزا بھی آسرا بھی ضرورت اشتین بوت کو کا آسرا آرمینیا سندھ صرف یک جو عیسائیت مذہب جو استند یک چین اسٹیٹ ہوتا اور دنیا اولی جو استند عیسائیت جو اسٹیٹ استند تابی جو استند آرمینیا ہے اور ابھی ایران برزا کم بغل ہیں آسڑا تو یہ کمو میں کچھ رہا ہوں کہ مطلب اس کے بلوچ کدی یعنی کہ کون کن کے یار مان ضرورت اشتیانی بھی تو نا تو نمن نہیں نا عرب بارے کا تو فراؤڈ کن توقشی یار ہم فراؤڈ مسلم نا الان کے ابھی ایک جبر ہے جو اسن ایک تیتا جو اسن بلوچانا جو اسن عربانا جو زور شن مسلمان کو تھا نا اور بلائی شیم فل ایک ڈیپیٹی بلوچ یہ چیز ابھی نہ مننی نا بلوچ سے تو یہ چیز گار کو تھا نا بلوچ صرف ہوتی ہما کے پوزیٹیو اسٹی اسن ہمارا جو اسن کارکردی آرے کا لوٹ گئے نا ہما کے جو اسن بلوچ آؤ جو ڈیفیٹ ورتا تو بلوچ آر جو اسن کاؤنٹ کرنے کا نا تو مانے کو شکل لوٹ گا کہ بلوچ ابھی تو بعض جگہ اسٹی اور ڈسٹورٹ کو تھا نا جی میں نتور
ای واجه نام هنچین سنگینی نام گرانی که من وان تنکم بالاخره ویندگرام نزانم رام باگوان هنچین نامی تو نینی من وان تنکنم هم تو واجه ویندرگام توانم ویندرگام جی من گوبر رام رگام نوشتم چنین چیزی بل خب وجه ادا گپ که بو من یک سند لوٹه چشما که ایرانیان که گوشند ما آریایی ای چه 100 سال پیش شروع بوده پیسر هیچ جای هیچ کتاب شما من درگه تا نکنی دات نکنی پیش داشت نکنی که ایرانی بگوشن ما آریایی یک دو زرتشتی بوته مذهبی بوته ای علاقه و ای زرتشتی که هندوستان ای دروچ ایران تدکه گوشتگان یعنی یک هندوی که هندوی بی زرتشتی نی یعنی هندوستانی اصلی بی آی زرتشتی نه هن ای زرتشتیان که هندوستانند ای دروچ ایران تدکه گوشتگان یا بازین همه زمان که نادرشاه شده و ده حمله کتا همو ده پش کبتگان سیمی مسئله یک که تو واجه گوش که بلوچ پزور مسلمان کنگ بوده هم این نادرستین گپن که شما شجن یک شب دیگه هم تو همی گپ جات چند بلوچ کشک بوده گونه وحد که عرب حمله کتا بلوچستان تو بارین نام 10 کس 10 بلوچ بگر که ته بلوچستان کشک بوده که عربان کشتگان وحدی که مردم یک سند تاریخی را خبر ورق جان چاریتی پشت دیمی روانی که چنکه ای خبر کنتی سندیتی ها چنکه لوجیک خبر کنگه بلوچ یعنی ته حدیث هستن حدیث من وقت وانتبل من یاد نه کجا حدیث ہے کہ وحد کے عرب یت حمله کن ایران تها تا کرمان یت رسی رندا ادا ماحول فرق کن گو ایرانا نہ زبانش مشترک ہے نہ گودش مشترک ہے نہ زبان نہ هیچ چیزش مشترک ہے گو ایران نہیں گو ایرانیا و همه پرشین وحدا ایران و نبوتا پرشیا بوتا نا هیچ چیز مشترکین بلوچ گو پرشیا نبوتا ادا همه کماندر حضرت عمر نفر راه دن قاصد راه دن په حضرت عمر که این علاقه ما یحتین که ادا مخلوقش گو پرشیا فرق کنه نه زبانش یکه نه کلچرش یکه نه پوچ و دود روبیدگش یکه پاک فرق کنه ای چیزا آپ ادا هیچ گیر نه آپ نیستن دور دور یک مچ هستن ادا نه وراک هستن نه آپ هستن ما چون بکنی ادا گوڑا پدا ہما قاصد کاغذ یاری پہ ہمیں کمانڈر کہ ای علاقہ تو بس وتی میسج بیل بیرتر مرو جنگ مکا گوڑا ای چون بلوچ مسلمان بوتے ہیں پزور ای حدیث هستن دیگه اگر کتاب شما وانتا مار هم معرفی کنی توابوانی نی که اهم کتاب غیر جانبدارانه بی نه که راوی ہر پیمی مردمی بھی یا مخالف بھی یا مخالف اسلام بھی کتاب بھی لکھی ہو ضرور یہ لکھی کہ دا ایرانیان تا مرچی ہنگت گوشن کہ عرب میں ملکہ حملہ کو میں دراہین چیز سوت کا میں قرآن میں کتابان سوت کا پمش کا ما ترقی نہ کنی یہ ایرانیان خبر ہیں بل بلوچ تا یہ وحدی چوشیں خبر نہ کتا من وکی گندگی لحت دوست و جوان که هستن آیان توی خبر کنم بله ای هیچ سندش نی خبرانه شما سند بیاره هنچین که همه حدیثان کم از کم راوی گو هر کس بی بل مردم بچارید که باره چنک راست چنک دروغ شور کرتو بستش بلوچ اسلام قبول کرتا پر رضای وات هنچو که ایرانی هم بازین پر رضای وات قبول کرتا آک بغاوت کرتا آوانش جتو کشتا عربان
راستنگ اپے بل ہما کس بوتے ہیں کہ یا گرد سوم خاصی مردم بوتے ہیں کہ جنگش داشتا پچک وحدہ ہمیں پیرشیا تہا ہم مردم بیزار بوتے ہیں چیز یا گرد سوم ساسانی پمیش کا پر راحتیش قبول کرتا عربانا کہ چاہمی ظلم ببچن کہ ساسانیان کرتا گجرانی سرا نو گجر ہمیں بیرکش جیسے ہر جہ کہ گوشا عرب یہ تمہارا کوشت تمہارا بورت تمہارا سوخت پمیش کا ما ترقی نہ کنی وہ شما ہم ہندوستان حملہ کو تمام چیزیں سوخت کوشت بارے ہندوستان چا شما ترقی یافتہ تری ملک ہنی زان شما ودا شتی وتی تلاحانش بو ودا ہندوستانیانا دا یا کہ جوس بکا ہمیں ایرانیانا کہ شما ودا ہندوستان تلاح بورت دا کہ انی ترقیش کرتا ہندوستانیا بلا عربان شما ریح تو سوحت شما ترقی نہ کنے پمیش کا عربان شما کتابان سوحتا یہ ہنچیں بہانہ ہیں کہ جوڑ شکنا ہنی اگر ہمیں مثلا مثال طور پر گوشا خامنئی کے ایران وات گڈن رہبر جوڑکا کولگی بگری گوشی اسرائیل بوتا کولگی بگری گوشی امریکہ بوتا یعنی پا بہانہ درگیہ جاک پشی کہ من ترقی نہ کن من ملک ترقی نہ کن کہ امریکہ گناہ کار ہیں من ملک ترقی نہ کن اسرائیل گناہ کار ہیں ای چوش وطا چیر دیک پوشت ای چیزاں ای روچا من حیالا مردم کمک نہ کن منتوار جی بھائی جان مقابلہ جنگ دعویٰ شروع ہے یار میں جنگ نہ روٹی پر چکے من دوست کمزوری مردمی ہوں بل جو الٹرا نیشنلزم استے نا الٹرا نیشنلزم مسئلہ ہمیشہ نا کہ آرگومنٹ کدی نہ مننی نا الٹرا نیشنلسٹ جو سن بس اما کہ اما مردمات جو سن آئی تکلیف استن تو آرہ جو سن بس آر چھوڑا آئے جنگی نا اللہ کی وی وٹ نہیں تائر جو سن سام ٹائم آتا ہے دشمن بھی ایک پوزیٹیو چیز استا نا تو گپشن کے ادھر میں جو فورس مرجر اسلام گپے نا یہ تو بعض کونے گپے نہیں یا تو عبیدہ بن جرا و حضرت عمر انگا بیل ٹیم اگر تو آئی رنمن ہے تو یہ جو استن تی مقران مردم جو استن تی 18ویں صدی تک جو استن تی اسلام آئے دا تلوار زور نصیر کا نوریت کا دا پنجگورے تو کا جو اس سے خرل و غارت کو تا شاں ادھا تائی مقران جو بات کہ تم پات کا تم پا جو ایسے ایک مردی بتا انام بتا ملا بوئر جو اس جگری یعنی سربراہ بتا ملا بوئر کہ وہ دن نصیر کا نوری تم پا کہتے ہیں تم پہ کشا دے جاگہ ایسے ہیں رکشن دازین جو اس سے ملا بوئر لوگ بتا ادا کے کایا گوڑا جو استن تیدا اشانہ گوشی کے بیت شما ملا بوئر چاری نصیر کا نوریت کا بعض جو سے فوج و لشکر کو گوڑا میں مسلمانوں نے مسیح روتے بانگ دا گوڑا پدا دگے بانگ دا گوڑا نصیر کا نوری ملا بوئرہ لٹارے نہیں تو 2 بانگ شاید آتا گوڑا من کم پم نہ ہو لیکن برل چیئے گوشی لیکن انتو گوشن کے ما بانگ ایدہ تھا کہ ما جنگ نہ لوٹا تو یہ وجہ یہ چیز جو سند تو اگر تی جو من نظر چیا نہ من چیز نا یہ چیز جو استن تیدا صاف ظاہرین کیر بلوچ ایک فورس مرجری بوتا اسلامی تو کا نہ یہ انو گا ولی دومی گپے تو یک جاتا ہے ماما سی گوش دار ہے چی حوالہ یا راجہ داہری حوالہ ہے نا تو اس کا گورنمنٹ کا بند کرنا مسئلہ نہیں ہے آئیت اگر بند کرنا بعض جوان بھی نا تو اس تک ایک راجہ داہر گروہ کی مخلوقات کا تو چواڑی نواڑی ہم اہل بیت تھا نا تو ماں کیشی وانتا گا ماں کی جن چچناما نا چچناما تو کا گوشی کہ یہ مرد کے ہستے ہیں ایشیا کھائے کستے خوشتا نا کھائے اما مقران اما گورنر ندانا کھائے نا عرب ہیں یہ کشتا یہ مرد آتکا بڑا شپناہ لیتا کہ میں راجہ داہر ہے نا تو راجہ داہرہ یہ مرد ہمارا پناہ دا آتکا وہ یہ کستے ہیں اس قتل الزام پتا لاتے مردم پتا یہ گن چکر قوم پرستے مخلوق ہے نا وقت عربان دا حملہ کو نا محمد بن قاسم ہوتا بھائی عرب میں چکا حملہ کرنا محمد بن قاسم شما چوشن گیشتا سر پتا شما دے مدر نا وشی انہ واجہ ما ایبر مصیبت ہمیشہ اگر معاشن کو جنگ دیں اگر ایشان ما خوش ہم جہنم رویں اگر مارا ای خوش ہم جہنم رویں چونکہ راجہ داہر یک سیکولر مردم ہے باپو جامودہ اڑا یہ توجہ شما چوکنے جنگا مدے شما کم از کم مائی اسٹریٹجیہ جوڑ کرنا یہ ہم کتابی ہونا ہے
Amejida mustamasto gappa jalta bkhair Muhammad Anis چچنا مانچو باقي هو ممكن يرى عندك الله استعمال دي كبير بل تو من كده كتابي ريفرنس إذا كان بعض زمان یہ بارہ اشفاق کتاب ریفرنس بھی نہیں چاچا نام ہے هذه بارہ توفيق لا لا تدور كم مسلمان بقول لك أنا بدي كمان أول شيء كتابي ريفرنس دي بعض زمان یار یہ تو مطلب اسی کہ بعض چیزیں استن تو واضح ہیں کتابی ریفرنس تو ایگزیکٹ اگر ریفرنس سے لوٹے تو من کم ٹائم بدے مطلب ایگزیکٹ جو چیزیں نا بھی ہم پیج اور نمبر اور بک ساری چیزیں نا خوشی شان دیں لیکن اسی کے بلوچ چوشن تھے آیا یہ چیزیں مننے کے واسطے تیار ہیں کہ اسلام ساری یہ مزن چوں بتا چوں کنورٹ بھی بلوچ ٹھیک ہے نا آیا سلولی گریجولی بتا یا کہ مطلب اسی کے یہ تو مننے کا ہے نا بلوچ ادا تک منی نا کہ حضرت تمہارا جو سے خط رہا تھا نا یار تو تی مذہب آ رہا جو سی ایک شپیار یلدی گا یہ خطی ہے وجہ چے ٹھیک ہے نا از اٹ پاسبل مرچی تو جو سی ہندو آنی کر برو تو آنے کتی بل ایک تو اس میں پاورفل ہوں یار مان جو اس میں کنورٹ ہوئے ٹھیک ہے نا چلو تی کٹ باز شوقین متاثر ہیں اور یکی روچا جو اس سچی قوم جو مطلب اسی کہ منی یار جو اس چونکہ حضرت عمر کو سکھائیں لہٰذا جو اس ماوتی مذہب آ رہا یلا دیں نو جو اس دیگے مذہبی جو اس کس جو اس اختلاف بھی نہ کہاں درستی مردم یک شباوتی مذہب جو اس استعمال کرنا پتا اکشا نہ مارا جو اس لٹ نہ تھی ماں جو اس مرضی ہے خدا یہ تو لاجک اور منطق کی کبھی زندہ گپا اور بننے کے واسطے تیار ہیں اولی ایویڈنس جن دشین نا تو یہ ایویڈنس تو کتابیں تو کچھ واس بھی نہیں ہے کہ تو وہ دیگا پر بننے کا ہے نا یہ يا خط كتاب تین ما مثلا يا كتاب تردان يا كتاب تاريخ سيستان تاريخ سيستان ماني كلام نحو عشان نماني يتني ما قول كوجا برو تاريخ سيستان أنت كاب أصلا لاتے کہ آپ تک بجائے جنگو دعوی بھی ششارے مذہب ماننے وہی جنگ ٹالے اچھی چیز ہے استا ناخواش منظم چیرائے بھی سوریجن تو گپ کا پتہ مگلا دون مخلوق رب مند ایک گپ صرف کنک لوٹی نا جی ہاں آج وہ ٹھیک اڑا ہے نا کہ مذہبی مردم ہستے نا آنی ریفرنس صرف ہمیں حدیث ہی نا کہ فلا حدیث ہستن اولی گپ پشن کے یہ حدیث ہیں جن خجا لکھ بھی تکا حدیث اولی کتاب صحیح بخاری ہیں بخارا لکھ بتا بخارا کجائنت عربستان کجائنت آج وسنت واجب محمد میرے کا چاہیے وسنت دو سو دو پنجہ سالہ بعد لکھ بو گئے حدیث کتاب اور ایشن کے مرچی بنتو نشتگاں مرچی بنتو وجہ نشتگاں یعنی کہ ارچی دنیا تو کا چیب ہوگا تئی بازار چیب ہوگا منی بازار چیب ہو گئے آل منی کے کہتے ہیں آ چیچو ڈسٹورٹڈ ہے نا اب چینج ہوگا آئیے ورژن جو اس میں بٹ ہو گئے اور پدا بخارا جو اس آؤدا حدیث لے کے گئے بخارا تو کا حدیث جو اس تئی واقعہ بھی تئی مکہ مدینہ اجازت تو کا اور میں مردمانی پتہ ریفرنس جو اس میں حدیث ہے نا پتہ کا پشن کہ صحیح بخاری تو کا گیشتر حدیث جو کوٹ کو تکن ابو ہریرہ کوٹ کو تکن نا ابو ہریرہ کے یہودی نہیں اور پرچہ شما ایک چیز ایکسپٹ نہ کرنے کہ یار یہ جو سورس ہستے صحیح بخاری ہے مسترے آ سورس جن وقت یا یہودی وہ تو رندہ جو سے کنورٹ ہوتا اسلام تو کا تو غير وليد ما جنگ ہے بنا والے نہیں كان شورينا تو گپ کا پتہ مارو سامنے دست بولتا جی جان ہے میں نے تو سنا ہے در دو سرحال متگا یکی شما وای کہ بلوچستان چار بی بی اشت بی بی چکا یکی ما تھا دومی شما تو لیٹ کو نا تو لیٹ کو ٹاپک ہاں بچو نہ ما اردو کر تو بزانے کا شکای گیرین گنا دومی ہمیں بتا کہ نوروز ہے چنانچہ نوروز بابتا من کماش آشمی گپنگو تھے پاک کنی کہ نوروز مارا چوشیں ایک تاریخ تنے وحدی دسنا کبتا بگندے بوتا منی دے منا وستا اور نہ کہ مگندگائیں کہ نوروز بلوچ تابعتا یا رسمانی تا قدیر یا کروچے اوار بوتا من ندستا میں عمر کسانے بلے ما کم اسکن چا پیرے نہ ہم ندستا یہ بڑا چیز کہ شرب بیدار آئیں روچا نو پدا آبار سنگت ولیدی کہتے ہیں کہ آئید ہم میں نبوتا اور ما یہ پرچہ دارن ابر ایشیں کہ نوروز میں سر یکی مسلط نہ کرتا بلے ہائید آنو دگا ڈسکشن ہے کہ عربانی گو بلوچان جنگ بوتا جنگو جدل پادشاہ اسلام قبول کرتا یا کہ نہ
ایشان پا ہم نا پد قبول کرتا پرچہ یک تاریخ یہ دس کا پگا ہے کہ ما اگر رد مبی امیر حمزہ بلوچ حضرت امیر حمزہ نا امیر حمزہ بلوچ کے انگریزانی سوری بخشی عربانی کے علائی جوڑ بھی گوڑا اسلام قبول کاگو عربان جنگ نہ کان عربانی علائی جوڑ بھی منی خلاف پارسیانی گوما و دیگه کجام قومانی خلاف گو عربان اور بھی تو آو دا جنگ و جدل کنگو عربانی فیور آو عرب آرہ ہم فیور دیں آمدہ چی آپ رضا اسلام قبول کام ارزاریں یک گوڑا نبی عرب الائن لشکری گوم بھی دو بھی کام نمگا سوال بکنے شورز جان پتہ ہی گپ گار بھی با سوال کام بلے منتی سوال جواب دائیں رندہ دگے خبری ہونا کنگی بلکہ مختصر ایک کاؤنٹر سوال بلے ہے نا بلے تو بلے اگر یہ امیر حمزہ کرمان والا جو امیر حمزہ رہا جو اس تو اسلام ٹیم تو بے کنے نا اس سے مطلب اس کہ تئی ٹوٹل ہسٹری تو وقت من نگا ہے کہ بھئی 1000 سم تھنگ ہے نا 1400 سال ہے نا ٹھیک ہے نا اس سے مطلب اس گڑ تو جو اسے گنڈکن قوم ہے تو 3000 4000 دعوا چوں کنے گئے یہ آرگومنٹ کے تو کنے گئے یہ تی 4000 5000 سال والا جو سن ہم بلوچ قوم ہو گئے آرگومنٹ سپورٹ نہ کہاں تو مطلب نا اس کہ تو منتی کومے تا اڑے گپ جنے جی سے مطلب تو تی کازا اور نا نقصان دے نا نا منتی ابرا سر من بلوچ قوم تاریخ گوشگا نا منترا گوشگا کہ اسلام بابت شما گوشگا کہ یکی گوشی پا امن آتا یکی گوشی پا جنگ آتا یکی گوشی چیئے نا ظاہر ہے کہ بلوچ قوم وہ ساریہ بوتا کہ اسلام قبول کرتا مطلب آئی ساریہ وجود بوتا قبول کرتا رندے ابری نا ساریہ چی بوتا گا آبر دگری نا مامی گوشی کہ ادا امیر حمزائی کے معاملات کا ہے گوشن کہ آئی پر رضا وتی دلا عربانی دوست بوتا سنگت بوتا پارسی خلاف ابھی ایرانیانی خلاف شورش جی ببخش گپ مدارگا جی پرچک رند محمل کے بیال با اچو گپ پشم چاگا حمزہ نام ما بیچارے حمزہ کٹر اما عربی نام ہے بلوچی نام ہے نہیں کہ براگ یا کسی کتاب تاریخ سیستان منتل کون کتاب شمانی اذا استے حمزہ سیستانی نام ہے منظن عرب نہیں بلے سیستان منتل بلوچ ہیں ما چمانو بلوچ ہیں تاریخ نہیں منظن کسنگتے وانت تاریخ سیستان تو جی ہاں ماوتی ابرا دیما ببری نو جی نو ایشن کی پرچہ میں دیما ہمیں چیز گوستا گا نو بلے دو مہینے مگا شاہ محمد ماریا دیری وانتگا آئی بلے ہوتی لاتے بازن چیز منسوخ کرتگا ختم کرتگا گوشتے بازن چیز خاص کر مرگڑے والا لاتے چیزیں کون نے بوتگا آئی مشن کرتا بلے آئی اما کون نے تاریخی نوشتے ہے تا گوشگا ہے کہ ادا عرب آتگا گوڑا ادا خاص کر پدا مکران اشارہ دا گوشی کہ ادا جنگ بوتا ادا جنگ بوتا گو بلوچا ادا مکران علاقہ خزدار کیشی کون نے نام بوتا خزدار اسی کون نے نام بوتا چونکہ بیلا نام کون نے بوتا ارمابیل نو اوشی کہ ہمیں خزدارا گوڑا بلوچانی گو عربان جنگ بوتا اور ادا بلوچانی اما اجدچ کا حسب بوتگا جنگیتا کہ انہی ٹیک گڈ تگا تاکہ بلے جنگیتا تیز تھا چالنا پرتی پیش داران چالا کی اور آمدہ سوجا یک صحابی ہم جنک بوتا گوا میں جنگیتا ماما دیری وقت ہے کہ منہ یاد بھی نام آرون یکیں تو آگوشن کہ آئی قبر ہم آمدائیں آگوشن کہ دا گو بلوچان جنگ بوتا و مکرانے کے حوالے دا آگوشن کہ دا زبردست بلوچان مزاحمت کرتا گوڑا رندہ بزور شمشیر ادا گوڑا اما مسیح تا اما کے منی خیال حضرت عمر بابتا بوتا یا کہ آئی اچھے رند نا حضرت عمر اچھے منی خیال رند اما نزانی گوڑا کجام خلیفہ واد بھی گوڑا آگوشی کے اما آکے میں کے واد بھی عربانی گوڑا آگوشی کے امائی وحدہ گوڑا ادا ایشا خطبہ واننتا و امائی توصیف ستا ہم اما خطبہ ایتا کرتا اے اما تاریخ تمام وانتگا بلے چنایا بازن تاریخ دان گوشگاں کہ نا آنے مگا مکرانا چھ بغیر تانکہ مکران دومی کپ کے ایران قبضہ ایتا ہے آنے مگا دگا بازیں عدد دمگا او دا بلوچستان بازیں علاقہ ہیں پا امن ای چیز آتا بگن دے بازن تاریخ ای پٹا لوٹا منی ابر چنائے ہشنائے منی ابر ہشیں کہ نو چونکہ بلوچاں گوستگیں تو گوشت کنے کہ مرچی مسر پر بھی کہ
پرچہ تک کے من تو جلالانی ودہ گندگایا کہ اے بلوچ مسلمانا اے حد تک تو گندگایا کہ پرچہ شعر شاعری شانی تک تو گندگایا نو آو حدارا کم از کم مرچی ایچ نائن نائن 800 سال منی خیال نو بی اگر نا 800 سال بھی تقریبا 800 سال بھی 700 سال ہیں بلوچارا عید گونے بلے 700 سال ساری بلوچے کرا چھے بوتا بوتکا کے انچو ناکو آشم گوشگایا آمین بوتا یا کہ دگا انچی چیز بوتا گا اے ودا مارا دا نوروز آثار گندگا نیا آیا نو چونکہ عید مرچی بلوچا زرتا قبول کرتا پا جنگ آتا یا کہ پا وشی آتا آئی قبول کرتا مرچی آئی روایتانی یک حد تک باہر جوڑیں آرا وازوری دے مارو بلے نوکی یک نوروز موتی سرا وچی مسلط پکانا نا ہاں کسی ودل داری تے ہو دے گا بری بلے قومی حوالہ یا منی حیلہ یہ چیزیں ضرورت کہ ایک قومی فیصلہ بھی کہ نوروز دارے بھی منی جندی چیزا گو اتفاق نکم ہاں البت باندھتے ملکی آزاد بھی تو آزاد مردم ہے تو چھوتا دارے یک فیملی داری تھی تو کسرہ نہ دارے نو ابر چنایا ما سرپدنی کہ ایشے ولی جن بودکن کہ تای اما سوال کیستا بلوچانی چکے سال تاریخ آپ دگا آبری نا کہ بلوچانی باقی اما زرتشتی والا چکے شما گپا تی بلوچانی تاریخ کے حسابا آثار دست کب تگا بلوچستان تہا آثار دست کب تگا آتش پرستی زرتشتی نو ظاہر ہے کہ اے دمگا آثار کے دست کب تگا بودکن کہ بلوچانی بوتا پرچا تنے وادی بلوچانی کی رما وقت کسام بوتگا ما کے اما سردیاں وادا اچھے سر نشتگن تو امی پیشا مان داشتگا پیش کاندارو کا ما کسام بوتگا شیطانی کرتا ٹالے سستا شیر رو کرتا مارا چو اکل کرتا ماسن کہ مکنے شما بلا آنگو آگا پنا جنی باقی شو سمجھتے مطلب آچے عزت تے خاطر نا بڑے بڑے گنڈو اگا آچارا ہٹ کرتا اس تے آچا ہٹ مکا شرنائی بازا آچے سر دور چشمے دے میں گنڈو اگا ڈنا پورے ایر بوتا یا اشکر بوتا گا گونڈو آنی سرگتا دور چشمے دے پیشاب پہ کرتا گوڑا ایشان آبارش دا کہ آچے سر پیشاب مکا شارنائے تو ادا چی لگتے انچے آثارا کہ آچے عزت بلوچانی تر روچ مروچی تک بوتا نوم بلکہ نا میں مرچاں گونڈے کسان زیادہ ایشانہ جانے نانی کر رہا یہ چیز آنی سینگا جاگش کرتا مردے نانی کر رہا بگن کہ اوڑا نبوتے گا بل مرچی کی جنے آدم یہ چیزاں بازے نے بیالیں بغیر مکو دمگانی بلوچ جنے آدم بلکہ چیزاں زانا گونڈے کسانے سر پر نیا نو ادا تو گوشت کرے کہ بگن دے کہ بلوچ ابھی زرتشتی مذہب پر یک وقت تعلق داشتا ظاہر یک چیزیں دا بلوچان بوتا بس منی ابر ہمیشہ یہ معاملہ سر شموتی ابران دیما بری نہ چار ٹکڑ والا خبر اڑ کو جا رہو چھوڑی دیں چار ٹکڑ والا خبر تو نہ تو ہم کے موضوع تو یستا ما چارے پتہ شما بور بے شما یہ ٹاپک کس طرح گپا ہے ہنگو ناشو تو نیشپا کے دماغ پرینڈی الگ ہے زنا شور سوال بگنے کن گڑا چوکو واج شور سے آپ کو سب پامش کا سوال ہے واج شور سے جس کنے کہوں کہ گڑا چاکر ہستے نا میر چاکر تمہارے کچھ کچھ کہنے کہ میر چاکر مذہب چاہیے تھا کسے مارا جو سے ہسٹوریکل ریفرنس مل لی میر چاکر مذہبی حوالہ ہے کہ یہ مذہبی جو سنت مطلب یہ مذہب چاہیے تھا مذہب چاکر مسلمان ہی بتا کہ پرچہ کے تو چون آئی گوشے ڈاٹی سبب گپا کسی ہاں ادھر تنگوشی ملی ہاں پرچہ کے شیع مرید کے آنی عشقہ کے گنوک بھی گڑا رو بیت اللہ یا بیت اللہ شریفہ مکہ مدینہ یا مودر رو آو در نندی دعا کان لائے درہ گڑا شیع مرید کہیں ہمائی آتنے مردمی ہمائی سنگتیں گڑا ادا تو زانے کہ ای بلوچ مسلمان بوتگا او ترا اما بلوچی شاعری ہے کہ تو در دست گرے او دا گڑا اما چاکری سرا توسی پستا آگا شعر بندگ بھی یا کہ گہرامی سرا یا کہ ایشانی سرا تو او دا ہر وعدنگ اندگا ہے کہ اللہ کلام ایشانی نام ترا دست کپ گیا
دومی تو یک ابری ابر کرتگا ولی جن کے مکران تہا نوری نصیر کانا ادا پا زبردستی اسلام نافذ کرتا مردمان کشتکون کرتا نا پا تو زگری نہیں اور زگری وقت اسلام پیروکارا فرقہ معاملہ بود کا کہ مطلب نمازی بودتگا وشا زگر کرتا بلے زگری وقت محمد صلی اللہ علیہ وسلم منو کی خدا یکی سر یقین کا آرا قرآن شریف سر یقین ہے آئیے کا اما عبادت طریقہ تک ہم کے فرق استے نا تو ادا یہ معاملہ یہ رنگا بودتگا ہمیں چیزیں تصحیح کرنے لوٹے جی سنگتا شما سبڈیوٹ کو تگانو چھوں بے کنانو کہ سب ڈیو کرتگا عرب تو اسے نا باقی بلوچ ماو نہ مکران باقی بلوچ اچھا نوری نصر کا ساری مکران اے ولی جو تو تاریخ وہ ذرا اچھا نوری نصر کا ساری مکران ذرا کو جا رس وچ بوتا مذہب بوتا شرم ما ترى دیکھے جوستی کنی اسلام آتے ساری واجہ محمد جوستی مذہب سے بتا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ولی یار پچا ماو متر سیدھا یا بروشی ماو انچو تاریخ کا سب پدنا نہ ماو تی جندے بلوچانی تاریخ کا کم وانتا تاریخ نا ماو انچ نوانتا نو گپے ایشے مطلب ہے کہ واجہ محمد بھی تو ایک مذہبی بتا نا چلو آج پڑا مذہب بتا میں ڈیبیٹ نہیں ماں جو اسی لنک کرنے گا ہوں کہ اسلام ساری گوڑا بلوچ ایک مذہبی بتا نا تو اکشے اگر ضرورت اس نہیں گوڑا کجا مذہب ہے نا یہ تو نہیں کہ من نگوشگوں کہ زرتشت نہیں منو ہمیں گپا جانا گا کہ ظاہر اسلام ساری ارے ایک مذہبی بوتا وہ دگا ایک گپ ہم ہمارا سمجھے لوٹی اللہ نہیں کہ دنیا تا چا ای مذہبانی آئے گا ساری تر مردمانہ مذہب بوتا ہے وڑا میں بگن دے چا مذہبانی ضرورت ساری تر بلکہ انسانانہ نہ بوتا چونکہ سائنس سے مطابق جنگلانی تنشتگانی بلے اڈے والنونے آت دی کہ ظاہر ہے کہ اسلام ساری یہ ودن دنیا تا مذہبانی راج ہیں عیسائیت ہیں یہودیت ہیں ہندوازم ہیں چونکہ آتش پرستی ہے دورا چیز بوتا کا ظاہر ہے بلوچ ہمیں دماغا نشتا یکنا یک کارا مذہبی گوم بوتا نو آثار آنی تا گیشتر ہمیں گلتا کہ بلوچستان تا آتش پرستی ہے واضح آثار داخل پا زرتشتی ہے گوڑا بگن دے کہ بلوچ بوتا گا گورگن مانتر گپ نیلا ہے میل مارا را نہ مانا بس شما گپ جائیں نیم گپی نکنی کہ ولی جان تی گپ باز جوانے نا شورش تی گپے تائید کنے گیا کہ بلوچستے وقت قدیمہ مطلب زرتشت بیتگام کہ ای آثار درفت درد کگام آرکولوجیکل سائٹس استان بلوچستانہ میں مکرانا ہم درد کگا او مکرانے ہر دو نیمگا درد کگا نا یہ چیز ردی نہیں بلے ای بھی ایک حقیقت ہے مطلب گورگن جی وجہ گورگن یک جوست دو بکن یکی نہ دو گپ دینا تا میں تو واسطے تو گپ جانا بڑا بروسے تو چلو مقران تک تو محدود ہے آس تو نہیں استے منتر ساری اگر تی دماغ تو بلینڈی استے کہ تو یہ بڑے سوال کرنے گئے نا آئی وجہ ہے کہ وجہ اشفاق جان کہ دراصل بلوچستان ہے مطلب ہم بنک کی جگہ جو بلوچانی بیتگا مکران صحیح ہے اگر ما بروے لسبیلیا بیچارے لسبیلیا بلوچانی تر وقت قدیمہ اے وڑے ٹرائب نرساں کہ تنیگتا استے ہندوانی ایکٹی میں اکثریت بیتا نیو کیر بلوچانی و مسلمانانی اکثریت بلے انگا بھی لسبیلیا تہا ہندوانی ایک مزنی اکثریت استے و قدیمی مندر ہم ترا دس کپاں بلے مکران تہا چے پنجگوری کنے کیچے کنے کلاچے کنے ترارا آنگو قدیمی مندر ترا دس نکپاں پمشکا ایدے سدی یعنی کہ بلوچانی نن دنیاد بیتا تا وقت قدیم انچی پمشکا میں وقتے کے گپ کنا گوڑا اشیا رستے مکران گوشا مکران ناما گیشتر گرا اے تو زار مگر کہ مکوے سلیمان ناما نگر گیا یا کیستے کیر ترے پاڑی علاقے نہیں کوئی سلسلہ ناما نگر گیا تو نہیں یار ماوے زہر لگ رہا مجھے جوستے کو نہیں جوانے سوال تھی بس جوانے نہیں نا پرچا کہ ماں اگر بیچارے کلات سیوا ہے تو تاریخہ تو ہم جانے کہ آنگو ہندوانی حکومت بیتا گوڑا اسی مطلب ہے کہ بلوچ آنگو پیسرا نہ بیتگا بلوچ رندات کگا اگر تو تاریخہ ہمچو کے چکا سے او چارے او چاڑے ترارا اس پہ سبی او ڈاڈرا سبی ڈاڈر نہ جوستے دی تو وجہ دو جوستے یہ سیوا ڈائنسٹی کدی بیتگا حال دات کا سیوا ڈائنسٹی وانگا سدی مطلب منی کلام 12ویں صدی امیٹی ماو بیتا
ادے سودی بتایشن چ ساری انگا سودی صحیح مطلب زانگ نبے کے چچو قدیمی بلے بلوچانی مطلب شام مثال میروانی منتر دانا منتر دی مثال وجہ نا ما یک دوم مثلا 16 صدی اما چه یک میپ کشته 16 صدی تقریبا یہ اما تھی ترکا ادا بلوچستان دو حصہ بارا نور نسلستان پیشی نے دور ہے یک قصہ جہلی مکران نے برزی کا بلوچستان دے بیتا مملکت مکران مملکت بلوچستان ویسے یہ تقریباً 16 صدی ہے بل ما سیوا ڈینسٹی بارا مگیشتر ما سر پری نیس اور سیوا ڈائنسٹی وچ سبی نام چوت کا ش سیوین چت کا راجا سیوا نا مودن شین بیتا بلوچا نا مثلا سب یا علاقہ ایسا سب سوران تھا اگر مغربی بلوچستان رہا ہے حمود احمد سے سب کو سوران پتہ یہ نہیں مگر کھاں یہ دا ہم سب میں پتہ سوران ہے سبی دوم سوران بلے تو ای بھی ہم گندے کے ترارا سبی تو کا ہندوانی قدیم مندر ہم تر دس کپاں یہ بھی ایک حقیقت ہے صحیح ترا آنگو زبان تو کا بھی طرف فرق کے گندک کہتے کہ آنگور بلوچی گشوکن چی گیش سے ترارا جت کی یا تو سندھی گشوک تر گیش رساں آئیے چی وجوہاتا آخر خاران و مکران و اینم گتر بلوچی گشوک گیش رساں اور آنگو تر کم پرچا رساں یہ دوران تحقیق طلبے چیزاں آئی وجوہات چی بیتگاں چکے اگر بچے لاتے حقیقت انچے نا آیا تو استے ایئر بورڈز کو نکنے یا بیت کو تکاں ہوتی مجبوریاں نہیں وجہ انچے پرچے کہ تو ایک کلیم ایک ہوتا کہ 9000 سال یعنی کہ 11000 سال میرگڑ تہذیب وارث تھا ہوئے حالانکہ تئی کرا آئیے ہچوڑے ثبوت نے استے ڈی این اے رپورٹا نہیں تحت صحیح ہے گوڑا ایک کہ امچے بچے موجودہ اگر تاریخ تو چھارے گوڑا آئیے ایسے پیسرا آئیے جو طریقہ کار بیت کا انترپرولوجسٹن تھرو زبان بنیادہ کو تگے نا نا گوشتا نہیں مثلا آئے من دوست مگر جیوتی سوال بیتا سر تو آپ نا میں تو تھے ڈی این اے مثلا ڈی این اے آیا ڈی این اے ریجیکٹ آن چنچ ثبوت ہے باہر گڑا چنچ چوکے تو راکھی گڑی ہے کم ڈی این اے ٹیسٹ کو آن کاشت ثابت کو کہ یہ وڑا نا باہر گڑا چنچ ڈی این اے ٹیسٹ بھی تک کا یہ ریجیکٹ کا ایک ایسے بلوچستان بلوچانی نہ ہے یہ رگے ثبوت ہے آئیے پمش کے شین کرنے گئے کہ اگر برستے نا گوڑا اسٹیشن شین کت گیا کہ مطلب وقتی بچے یک کی بلوچانی آئے گی کہ M20 دیں کہ مکران قدیم مطلب ہما جو قدیم مردم بیتگاں آئینی گونا شین استے ایک کہتے ہیں ڈی این اے تو کا M20 بھی استے خاص کر مکران مردمانی کے بیت کت کا جو وقت قدیم مکران نندوک بیتگاں لازم نہیں کہ آہم بلوچ بیتگاں صحیح بلوچ چچو 1000 سال مطلب مکرانا نشتگاہ دیں کہ M20 جو بلیڈ جو ڈی این اے رپورٹ ان تو کا ایشن تو کا مطلب امدے لوکل مردمانی بھی مکسچر استے گونا سینٹرل ایشین اور ویسٹ ایشین من ہمارو چشمارا کلیئر کو تھا کہ ویسٹ ایشین کجا ملا کیا کاکشس ریجن ہے صحیح آئیے بشمول استے تو ایسٹرن ترکیہ بھی وزیر جو عمودہ استے مرچی استے تو کرد نسل آبادا آئیے تو کاما لیک وان وغیرہ بھی استا صحیح اے درا اشانی مطلب بلوچانی ہم چو ڈی این اے کے 10 کپ گیا ان تو کا گیشتر ہمیں کتنا ہے مردمانی مطلب اے بلڈ گونے بلوچانا آئیے گونا ما منتر ایک مثال دیں مرشا اگر ما چیز پچ سنگت ایک چیز ہستا میں ششی ہفتے ہاں گیشتر میں چوتے گوڑا ڈی این اے شی آنگی چکر گیشتر ریسرچ ہے نا سنگت گوشن کہ بلوچ ہے مک ڈی این اے گیشتر میلاوات اما گنجے درا منازن بعض سنگت گنجے درا سیولائزیشن ہے تھی مدش کا مدد چیزیں ما لاش ہڈ ہڈ مک دریافت دیتے گا ہم ہاں وہ گیشتر میلاوات یہ من خیال کرمان شاہ ہیں اگر کرمان شاہ گڑائشی مطلب ہے کہ اے بھی ایران ہے گڑا پدا سے آرین نسل تو کا مطلب ہم تو یار مرچاں استے سیکنڈ ورلڈ وار رن یار انڈو یورپین نام داتے گئے صحیح چکے اٹلرے شکستے رن نشان چارتا کہ آرین اگر میں پرچارا بکنی ساریا میں یورپین وط آرین کو تائی کتا ہے مردمانا پدا اٹلرے شکستے رن نشان انڈو یورپین کو تگے تاکہ شانی استے ہما جو فلسفہ ہے یہ ختم بکنی تاکہ ہما پراؤڈ ایرانک ریسانی آئیے ختم بکنے آئین کے انڈو یورپین شروع کرتے گئے بلے وقت قدیم شرح آرین ریس کشتے گئے یعنی کہ پدا تی میر گڑے گنا نہ لگیت نا تئی گپن چی تو وقت گوشت کے
کرمان شاہ کردستان علاقہ ہے تی ایرانی کردستان منی ہے اگر میں غلط نہیں ہوں انگو نندے کرمان شاہ تو اس یہ مطلب ہے تو تقریباً وط وسی آپ گپانی گونے ثابت کو کہ بلوچانی ڈی این اے استے بالکل تو مہر گڑے گونا نہ لگ گیا صحیح ہے نہیں منا رہا نہ ما چھوڑا اس گن ما چھوڑا اس کہ مہر گڑ نہ لگے مثلا یہ ہمارا ریسرچ کا ڈیپینڈ تھا نا کہ انچی ریسرچ مہر گڑ شادی دریافت بھی انچی ریسرچ پہ بل منتر ہمیں گوشت چیز حد ہم دریافت بھی علم نہیں کرمان سے چیزیں بلوچ بھی تو اڑا ادا کا ممکن چیزن مابا یہ ہم ممکن نہیں بلے مطلب یکی ویشے کہ مائگریشن بھی بیانا یکی مائگریشن ہستے ہے یہ کس سے انکار کتنا کن کورگن جان ترا گپے بگوش جی وجہ یہ جو میرگڑ استے نا میرگڑ جو استن یک سیولائزیشن تو نہیں نا یہ آرکیالوجیکل سائٹ سیٹلمنٹ بیتا یا تو کہ سیٹلمنٹ مطلب کسانو کے نارے گوشن سیٹلمنٹ ان چکر بڑسترے نہیں بعضے نے ہمیں گوشن کہ انگو دنتان سازی ہم بیتا اگر اے وڑے چیزیں بیتا گوڑا سیٹلمنٹ ان چے بڑزے چیزیں بھی نا گوڑا اشیارہ اگر تو سیولائزیشن تو گوشت کو تکنیبل سیولائزیشن ان چے کم مجالتر بھی سیولائزیشن مطلب موئنجے دڑوئے گے جو انڈس ویلے سیولائزیشن ہی آئیر تو سیولائزیشن گوشت کو کنے پرچا کہ آنگو لوگ ہم بنتگاں آنگو محلات ہم بیتگاں آنگو روڈانی مطلب جدید سسٹم نیری آپاشی سسٹم بنائنتگے سیوریج لائنانی سسٹم بنائنتگے آ سیولائزیشن ہے کہ شہریت جو سیولائز یعنی کہ ہم شہری نظام تہا بلتر مہر گڑے تو کہ شہری نظام چیز نہ رس گئی سیولائزیشن انچے کم جالے بلے سیٹلمنٹ انچے بڑھز گئے چیزیں منی نظام غلط بیت کت کنن صحیح پدا استے اڑپیا تو روے اڑپا موئنجے داڑوانچے کمو گیش انگا ڈیولپ ترے پرچا کہ آ انگا مطلب کمو رنترین دورے اشا انگا گیشتر ترقی کو تا گوڑا انگا دیمترا شتا انچو کہ انسان کی ترقی کنان بیتا تو نی بروے مصرہ روے تر مصرہ جدید چکرے بلائی محلات رساں فرونانی پرچا کہ انسان مزید ترقی نیمگا شتا انچو میسوپوتامیہ یا سیریا میسوپوتامیہ یا یہ نامی چیئے سمیریا تر آنگو مطلب کنترے چیز رساں شترے رساں کہ انسان انگا جدید تر بیان بیتا نا ترقی کنان کو تگے ترقی مثالا نہیں تو انگا گند گئے کہ یک کتا یہ برو ترقی بچا پدائین چے دیمترے کتا برو ترقی بچا امریکہ جاپانی تو انگا ترقی چے گندے کہ انسان علم و ہنر وجہ چے سک باز دیما روانی یعنی کہ یہ دماغ یہ سیولائزیشن انگا دیمترا روانی مائی کرا ما میرگڑ سیولائزیشن آ رہا یا میرگڑ چین رہا ہمچو مزن کتا کہ ما یہ وارث ہم بنتگی بلے مرا رہا یہ ثبوت نرس گیا ما یہ مطلب ایک دگی موضوع چس بھی تسلح میں موضوع دگی جا گیا لگے اکیر نام چیل لگے کہ مطلب نوروز سیلیبریشن پرچا بلوچ ایر مکنا یا اگر ایر کنا کوڑ پرچا ایر بکنا یہ میں موضوع رہا چچو برا ڈائیورٹ بیتا یک برے واجہ سمیو واجہ بلوچزم میں درگتہ گپی لگیا پداستے بلوچستان چچو بارے تو کبھی بھی نی استے ما یک موضوع شروع کت گیا کہ نوروزے پتہ نہیں 4ویں شروع اتنی میرگڑ سیولائزیشن ماشی 4ویں نے بلے ہوں صحیح ہے گنا کا ہے کیر شورشے بھی گپ ہوتی جائے گا صحیح ہے کہ اگر قوم اگر شیئر لوٹا کہ سیلیبریٹ بکنا گوڑا قومی استے ملک کے بن گئے رند استے ریاست تے کن تو قومی اکے رائے دین چک سیلیبریٹ بھی ہم ابھی ایک جوانے چیزیں بلے منی علیہ خرابی چیزیں نہیں ولید کچھ کے مقصد دشا کہ بلوچ آئین چے ساری مطلب 6 بتگانا اگر بلوچانی مطلب ہم چے ثبوت رسکیں کہ بلوچ استے زرتشت بتگاں اور اے تیوار تنیگتا مطلب ایران تو کا سیلیبریٹ نہ بیتا گجران نہ کتا اے ترک نسل مردم گجر نیا اشاں ہم سیلیبریٹ کتا ایک کرد گجر نیا اشاں ہم سیلیبریٹ کتا گوڑا اے سیلیبریشن حرابی چیزیں نہیں بچا انچو کے مگندے کے کنورژن رن مکرانے تو کا بچا بعضیں فیملیز ذکرین چی کہ سنیہ کنورٹ بیتگاں پدا بچا آئین تو کا چینجنگت کا چیزاں منگا نہ بیتگاں اتا کہ ہوتی جندے براتے استے کشتگی نہ نوارتگے یہ وڑی چیز بیاں یکی کہ کنورٹ بھی نہیں ہوتے دلے ساڑے نہیں واسطہ بازی دیگی چیزیں کا نا اے وڑا استے بلوچ کے کنورٹ بیتگاں پدا کشی کے فورسلی بیتگاں یا ہوتی خوشین چی بیتگاں یا ولی جان تو باز وشی گپے کو منا یہ ہونا تیگونا سادو یک درصد تپاکی داراں کہ یک کتے ہونا کسے استے ہوتی مذہبہ تبدیل نکا انچو جلدی
مذہب چوشے ارزان چیزیں نہیں کہ اچھو جلدی استے تبدیل کنک بھی او اگا استے کتے گنائی کنورٹ بھی تینا گوڑا عمر دورا حضرت عمر دورا ایران اسرا اورش پرچا کنک بیتا اورش مقصدی ہمیں بیتا کہ استے جبرن قبضہ بکن اور این کنورٹ بکن ہمیں وڑ بیتا دنیا تو کا ہر چھ بادشاہی کہ ملک قبضہ کتنا پدا وطی اما مذہب گونا یہ تعلق داشتا یہ را فورسلی مردمان اس راستے لاگو کتگی شمارے مذہب کنگی لالچے ترو یا تڑ سے ترو ہر دو وڑا آئی مثال استے رومن دورہ ہم بیتا آئی مثال مدی نروانگا نزدیکا روان بعض تاریخ دانا میں گوشان کہ ایران اتہا مطلب سنین ایک اکثریت بیتا بلے شاہ اسماعیل جو وقت استے آذربائیجان ترکی بیتا آیا کہ شیعہ مذہب تو کا بیتا آیا استے ایران اتہا شیعہ فرقہ استے رائے جو نافذ کو تا پرچا کے وقت شیعہ بیتا اشن چی ساری سنی بیتا نہیں مطلب فورسلی بیتا یا اننا ایک کردان بازینا شیعہ سنی دوئی استا اسی مطلب باقی کردان چے ترسن چے ایکسپٹ کتا یا بار رضا ایکسپٹ کتا یا آذربائیجانی ترکانی علاوہ دگی بازے ایران تو کا دگی بازے قومی نشتا کلی بلوچا ما گندے جو سنی بیتگا اور ترکمین نسلیں جو برزگا استے نشتگا خوراسان او گورگان علاقے نشتگا گلستان چنگا برسرا جو ترکمانستان بارڈر عمودہ نشتگا یہ کلی سنی بیتگا بلے باقی ادھرا شیعہ بنتگا اگر شیعہ شروع انچی بیتگا گوڑا زور پرچیشن بیتگا اور نبیتانا ہرچ بادشاہ کے کہتے طاقت زورا استے مردمانہ کنورٹ کا منا لگی طاقت زورا ہی بلوچا نے کنورٹ کنک بیتا مہر محبتن چی کنک نبیتا اورنگزیب دورہ بچے ہندوستان تو کا چیوی نصیر خان نوری دورہ بچا چیوی یہ فورس کنورژن ارجے کے ہستے جس کی لاٹھی اس کی بینس نہ دومی جوستے نا مثال توچیش کہ ہمیں کہ بلوچ زگری بیتا گا ایشیان بغری لات زگری کنا بیتا جی او لٹ پلٹ نا ذکری یعنی وہ کانسیپٹ انگا مطلب انگا شین زانگ نوے کہ ذکری کجنچیت کے چچو وقت تو قدیمین ہے نا انگا تاریخ سیچ کا 10 نکپ گئے گر مثال ہے نا ایشیا مجھے زگری وقتی عیسیٰ نوری نے بچتا کا جی جی کہ زگری ایک مذہب کے ارتم عیسیٰ نوری منگل تو پذیرکار ہے آئی مطابق ایک اسے میران شاہ جون پوری منوگرہ میران شاہ جون پوری مطلب 15ویں صدی ہمیں وقت دورہ مردم یا یہ سندھتا ہم آت کا مطلب چاکر دور یہ ہمیں دورہ مردم ہے شیخ منصور ریاست ہم استا گو بڑے بعد ذکری نہ ماننا بعد میں کہ عیسیٰ نوری یہ غلط بیانی ہے کرنے کہ میران شاہ جون پوری کسے نبی کرا یہ رند الاشار جنگ ہم بڑھنے وڑیا وچا میران شاہ جون پوری داستا کچے کہ ہمیں کہ ترک آت کا نا سندھا کاتے کو ات کو یہ پتا مرید تھا میران شاہ جون پوری ہے بچے میران شاہ جون پوری کے جام ننڈو گرا نا جام ننڈو ہمیں وقت تیچے سندھ بادشاہ بھی بڑا ایدہ مخدوم بلاول نام ایک ہستے علماء بھی ہاں بڑا میران شاہ جون پوری چکا فتوہ دا نا وچے کافر ہیں ایدہ سے بڑا تھشی نا رو پدا منی کلا ہراتا رو بڑا یہ ہمیں مخلوق گیل تھکے بچے مرید آنا یہ بڑا ہم وقت چاکر ہم ادھا شتا کا پچھے جان کو دعوی ہے چاکری وہ گورام میں پتا یک بلا ہے سپا ہے کستا سپا سالر تو نام اشکو تو دولے دریا خان لاشاری ہے نا جام نندا ہے بڑا ایک ہستے یہ ہمارا جنگو دعوی چاکر ہمیں بعض سندھی انچو مجھے ایک ہمیں ترک میں سکا آرتا ہمیں چاکر آرتا یہ جنگ بلوچیں گا تھاوان مارا داتا گی نہیں یہ گپا چاہ گوارا میں مطلب قصہ و کہانی ہے شاعری انتہا گوارا میں مطلب شہرن چھ حمید اس کپی نا کہ مطلب ماں اگر دوئے ٹرائبانی بچہ جنگی ہستے گوڑا بون ہستے چاکر بھی نا چاکر روتے میں ترک و افغانانا ہستے جنگا کاری زانا رند کمزور بھی ہیں پمشکا ہستے روتے افغانستان میں ترک و افغانا کاری جنگے واسطہ گوڑا انگن چے گوڑا گوارام گوشی اگر تو ہستے ترک و افغانا کارے گوڑا ممبی گوڑا لنگا و بٹیاں کارنگو ایدن چے لانگا بٹی لانگو بٹی نا منی کھلا چی آو ایشے کیا کھاری ہے لنگا و جام بٹیاں نندا ہو کیا بٹی جام نندا منی کھلا بادشاہ نا جام نندا نام کون شہری او بٹی ہم وچے بٹی ہیں پتہ ریاست ہے ہم بری وہ تو یہ کچھ گجرات والا ہے نا جی آو بٹی ایشے پر پتہ جنگیوں نسلیں نا
अस्ते राजपूत भले मतलब हम मार्शल रेस जंगजू नस्लेगा पमिशका गुड़ा ग्वाराम गुशी अगर तो तोरको अफगाना कारे गुड़ा मलंगा वट्टियां कारा जंगा गुड़ा एदंचे जंग अस्ते सर सर 30 साल 120 लाख बलूचानी शहादत पद ग्वाराम गुड़ा सरपद भी जंग वलास नबी द बलूच अलास मबी शिंचे शतरे सरपदी हमशी तो कहे कि ग्वाराम वती सरा कश दीर बरो ताकि बलूच नाम और बलूचे राज जंदक भी गुड़ा एदंचे अस्ते जानक भी कि ग्वाराम चाकरंचे का मुगे शक्लमंदिया भले मानी ख्याल यार कि बलूच है कौन अगर तारीखी किताब माँ माँ मानना मानी ख्याल तारीखी सिस्तान भी बितना है ना मैं वतन की तारीखी कोशिश करिए सिस्तान कि किताबें बेलेग काम या हवाले है ना ना या कैसे गोरगिन तारीखी सिस्तान माना था ना बलूच सिस्तान वाती मुल्क मानना ना मानना बाद कमाशे तो कहेंगे सिस्तान लोके नाम है हालांकि मन नजर बाज कौन है नाम है सिस्तान पता मैं कौन एक कदीम किताब है तारीखी सिस्तान तो वाना ये हमारा प्री इस्लामिक एरा देखो इनका प्री इस्लामिक एरा से गिर जहाँ इस्लाम आया तक का कि अशफाक जन मतलब कितने यानी नाम तब्दील बयां ये वाली चीज बयां नी अगर तो ये सीस्तान बलूचिस्तान गुशे भी कोई हरा भी चीजें नहीं सीस्तान बलूच निश्चितगा बितगा ना मतलब बलूचिस्तान है नाम है तो मना 5 साल कोने एक कित्ते की मां निश्चित इसे नाम बलूचिस्तान बिता इन हाँ ना बलूचिस्तान हाँ नाम मानी बिता नाम सी नाम हाँ बलूचिस्तान बिता तर नरसी नहीं मनार ना हाँ सके अगर तरह अरे रसगे मना हेम मंत्र दे पे मन रास्ता मंत्र जहाँ मंत्र नहीं गुष्ट के शांतमी सदी यक्षे मैं पे नक्शा एक हाँ थी ये नाम के अब इस नादरशाह है कि तेरा नाम ए जाता बलूचिस्तान है इन नादर शाह कदी नादरशाह 1617 है कि हमें दौरेगी हाँ 1670 या शीख 70 की सारी है सारी है इलाके ना 70 कुरान बीता ना बाबा मणिपुर नक्शा कपी है ना नक्शा थी एक अस्से थी उस्मान एम्पायर ऑटोमन एम्पायर जोग्राफी है 5वीं सदी है किताब मंत्र और ये शांतमी सदी है ना वो मंत्र का एग्जैक्टली नक्शा वही नादरशाह दौर है ना नादर शाह कदी का एंड मिसाल ख्याल एंड से 16th सेंचुरी के एंड पर 17th सेंचुरी ना ना एंड ना ये एंड ना ये स्टार ये तकरीबन नक्शा के पब्लिश भी तो जिंद हमारे 16th सेंचुरी 48 ये नक्शा छाप था एग्जैक्टली जहान नामक किताब नाम है वो ये नक्शा तो का तो जहली बहार घुसना छे मकुरान बुर्दी बहार बलूचिस्तान ये मतलब नूरी नसर खान से सारी में ये बाकी संगत उसी नादिर खान ये नाम दाता है वो मो परेशान है ना ना कि वक्त किताब तमना डीएमए बेका मैं से चार छे के मनारा आगाम 12वीं सदी 5वीं सदी मैप्स आइए तो कास्ते बलूचिस्तान नाम इस जगह मेंशन नहीं मक्कुरान मेंशन है ये बड़ा मेंशन है देखिए ऐसे मनारा देखिए नरस गए ना अगर ठीक रहा हंसते हो जवानी चीजें मन डीएमए बेका ताकि मैं हम इल्म तो का कमो इजाफा भी इस पेशा नहीं आए कि बुनियादी मकसद हमशे के शमे बड़े संगतन चे ओ देखिए शोरश जान ये देखिए संगतन समीनात ये बड़े संगतन चे सिक्के के मौका रसी ना मैं स्टूडेंट थे ना ना आओ माँ ना बिल्कुल माँ बात हमें इसको समाज सारी लाते मर्दों उठते कि ये नाम कैसे हैं अंग्रेजा दाता लाते नादिर शाह दाता मतलब पता मत तुझे हम अच्छा गोंडे गप्पे बुक्शे नक्शानी बारा नक्शानी तो जाना चोने बचा अमा के इंडस्ट्रियल रेवोल्यूशन आज सारी प्रिंटिंग प्रेस जिंदी याद नबुता अमा बास टाइम मी किताबें तो नक्शा ना किंदे क्या रेफरेंस जो है కొన్ని नक्शा पेश करेगा है लेकिन एटीएम प्रिंटिंग प्रेस से जन इस्ते और हमें नक्शा आस्ता अंचो जवान प्रिंट को देगा इसी मतलब इसी के ये नक्शा बाज टाइम आ जरूरी नहीं सज्जे हैं बड़े बेबो लेकिन बाज टाइम आ ये नक्शा जो अस्तन हमें टीम के किताब प्रिंट कनक बांग बड़ा ये नक्शा जो अस्तन दोबारा पता जोड़ कनक बना तो ये नक्शा नहीं जो अस्तन ये चीज कमो हम अगर चाह रही कि अगर कोन्ने हमारे और नक्शा ही कुछ मतलब इसी को 10 से सर अभी भी नहीं हमा वाला भी कि जो प्रिंटिंग मशीन सर टाइप होगा तो इसी मतलब मशीन के ಈ नक्शा जिंद जो अस्सी रंदा जोड़ को दामिटे में किताब लिखे हुआ था तो मैं कभी के जो गोर्गिजान जो गप कुछ है ना आज सर माँ ये वस्ते तो करें कि ये लफ्ज बलोच जिंद वत ईरानी अंदाता ऐसा ना जो अस्सी इसे तासुब जो अस्सी तुम्हारा जो अस्सी बलोच कुछ था लेकिन ये लफ्ज जिंद जो अस्सी पता रंदा रवाज कितना ना मैं मस्तर मसला ऐसा कि माँ सिर्फ वती अमा बलोच जिंद स्टीयर जो से ना ओरिजिनल ट्रेस करने की कोशिश करने का जबकि माँ वती ज़मीन है जो उन कदी ना करना ना माँ एक पर उसन के यार बलोच जो अस्तिन कैकेशिया ने बलोच जो अस्तिन सेमेटिक के
بلوچ جو هستن انگا جو هستن یک گستگه اسپیجا جو هستن گورگینا گشتگا کہ بلوچ جو هستن میڈین ہے نا یہ انگا شترنگ پی میڈینز جو هستن بجای شیعہ کہ تو وقت گو نگاہ تو سیمیٹک سنگ وش مطلب شنگ یہ دورہ تو بچارنا یہ دورہ اگر تو ہوتی زمین ہے جو سے وہ نکنے تو گڑا اسی مطلب شنگ کہ تو تئی جو سے ہما کے جو ٹریس کنگائے تو وہ تارا ریسے بنیادہ جو پشتہ برگائے وہ تارا جو سے پتہ نہیں چاہیے کنگائے کڑی زمین جو سن یہ تئی جو کلیم استن تک کمزور بھی بھائی تو ارچی ہے لیکن یہ زمین اسراف فی الحال دیکھے کہ نشتہ کسی دعوادار استن یا کہ جالوان بھی یا کہ سراوان بھی یا مکران بھی یا رکشان بھی یک یار مردم وندر آباد یہاں مردم بلوچ کو سکھائے کسی دا کنٹرڈکشن نہیں سے نہ کوئی زور کا من ಜೋಸ್ತೆ ನಾ ಬಕ್ತಾರ್ ಮಾ ವಕ್ತೆ ಮಾ ಆమె ಕಿಲೆ ಮಜನು ಮಾ ಕೌಂಟರ್ ಮಾಡ್ದು ಪದ ಶುಮಾ ಸಂಗತ ಕುಶಿ ಶುಮಾ ಯಾರ ಅಲ್ಟ್ರಾ ನೆಕ್ಸ್ಟಲ್ ಬಿಯಾ ಶುಮಾ ಮಾರ್ಗರ್ತ್ का किले मा कने वक्ते मा نا ಎಂಗೋ ಅಂತಾರ ಪದ ಶುಮಾ ಇಲ್ಲಿ जी संगत रगा पैसे तो का बरागन ते दस काढू तो गा जान سلام شما می بلوچستان نام سرا گپت بلوچ یک پدا خود مختار ریاستے کے بیتے ہیں پدا میں استان لفظ چارک بیتے واقعی پیور بلوچی گا اننا یہ ظاہر ہے ڈیہ سرا بلوچ کے نشتہ اسی نام ہو بلوچستان دیگ بیتا اگر یورپا بیتے بلوچ لینڈ بیتا او پدا تاریخی حوالے سے چارک بیتا گا استان بلوچی لفظ نہیں ضروری نہیں کہ بلوچستان نام دیمترا ہم بلوچستان بھی بتکا بلوچ ڈیہ بتکا بلوچ ڈگار بتکا بلوچ دیار بتکا من خیال ہے یہ چیز ممکن ہے پاسبل ہے میں نے تو استان بلوچ لفظ ہے یار ما دیتے گا کچھ مریستان مری وسیلہ کا مریستان کچھ دانی اگر تو کولو رہا نا وسیلہ کا مریستان کچھ پر استان جو جاہر کچھ نا سید گنج من پتہ بھی لفظ ما کانچی دیتے گا پتہ بلوچی فارسی اردو زبان پتہ بنیادی والا یک ارچی مردم میں سنگتے کہ کچھ کا دن نشات کا ای دن نشات اندر دے میں تعصب یہ جنده ولا حقیقت ہمیشہ کہ وڑنے وڑے عملی کاستے وہ یک دنیا نا وجہ شپک مطلب من یہ کسانوں کی مثال ایوڑا دے فرض بکا لازم نہیں کہ یک کتئی نندو کی بھی امائی سرزمین بھی نا مطلب اگر لاتے مردوں مستے انگلینڈ وغیرہ نشتگام انگلش جو میں مرچی یو کے ہے انگلینڈ دے ادے مردم کو جنچیت کگام ادے مردم مستے جرمنین چاو کے مردم بیتگانا انگلس قبائل بیتگام انگلس قبائل اتکگا انگو نشتگام اما اینگلو سیکسن گوشنتے نا سیکسون علاقے اما اینگلو سیکسن ٹرائب استے انگو اتکگا نشتگا نی اما انگلسن چے انگلین چیستے مرچا انگلینڈ نا مصرہ مشہوری نا نی آئے نگوشان کہ ایک کتے استے ما زمانہ قدیمن چے کہ انسان وجود نبیتا ما استے انگلش پیپل وی آر لیونگ ہیر بلینس آف ایئر یہ بڑے دعویٰ نکنا دنیا ناستے انسر کندگا شروع بھی نا دوبارگا شروع بھی مذاق مسکریا شروع بھی آئے بڑے چیزن چے پریز کنا جو شیشی جملہ مگوش کی باندھا استے ترہ شرمندگی بھی نی بلوچ اگر یہ وڑ بکا کہ من استے 50,000 سال استے بلوچستان نندو کا گوڑا انسان تاریخ اگر بچارے 50,000 سال انسان ہوتی جندارا نبی 10,000 سال اگر تو پشتا برو انسان جنگلا نندوک بیتگا یہ چیز طرح رسا یہ بیتنا کانا گوڑا یہ چیز چارک کپا باقاعدہ ایک تحقیقی رسے تصدیق بیتنی 101% نی تو یہ گپے پا سرجمیہ پا برجمیہ کت کنے کہ آؤ نی استے سائنٹیفکلی ہر چیزیں حوالے ثابت ہے کہ بلوچ ہمیں کے تہی مردم بیتگا گوڑا واجہ ولیدہ وہ شرع گپے جنگے کہ مطلب یہ کتیا چے دگی مردوں میں کلیم کن گیا نہ کن گیا بہرحال دیکھیں کسے نہ کن گیا نا میں کہتا ہے تو کہتے کہ ایک زبان ہستے براوی ہے اب بلوچی زبان یار سے کلیم جدا ہے نا گورگن کلیم کنا چھونا کہ نا کلیم واجہ تئی ملک مردم کنا آئیے مزانا شپی برپت مانی کنے ملک آجا میں چچنامہ لافا لکھتی ہیں کہ مقران تک کا مائی حکومت ہے ادھر درو ہمیں سندھی بھی تگا شما بلوچات کو لاٹ دا تو درو بلوچ جوڑ کتگا چیزیں مارن کو تاچین تگا ہوا اینی گپ میں گوشداشت گا بھلے کہ اشفاق جان لاتی جائے گیا بچا من استے سماٹانا غلط نہ سمجھا بیت کت کا اس پہ سے توسطن چی منی گپ اگر ریکارڈ کنک بے گیا گوڑا مگپن دارا تاکہ اوڑے گپے مبی کے باندھا استے کنٹرول شیر جوڑ بھی اور سماٹانا موقع برسی اور ہمیں اس پہ سے توسطن چی گپا بکنا چا بلوچ وطا میں ہمیں گپا کن گیا اگر ریکارڈ
نہ لاتے چیزا نا مثال لاتے چیزا ما انکار کود نکنا مثال مان گوشا یار دادو بلوچ پیلن بلوچ ساری استا اور تاریخ والے ما کم باز دروغی بندگا نا پچے 16 صدی یہ کتاب تے جہان نامہ نا شاہ جہان تاریخ شاہ جہان یہ ہما مغلان نے بشتا کو نا یہ شاہ پھر ڈیموگرافک دادو حال دا تک ہم وہ ہما وقت کر خاصی بلوچ آبادی نیا نا اسی یہ جہاں کستے ہیں پہوار نشتیاں یہ جہاں بیشتر پہوار رہتی تھا یہ جہاں کستے ماچی نشتیاں اب علاقہ رہو بلے 16 صدی پتہ ما گندے وقت کلوڑا کھایا کلوڑا ایک بلوچ مرید جوڑ با اڑا یہ کستے کلوڑا بلوچ باقاعدہ کارا یہ ہمیں انڑا تاشنا یہ کستے پہواریں گوشن جنگ بھی اڑا بلوچ ہمیں کلوڑا ہمراہ مغل پچے سندھی ہم سماج کیسا یہ اڑا مغل ہمراہ با بلوچ ہمیں کلوڑا مرید با کلوڑا پسر اوچے گوشا ہم زگری بانا کلوڑا گنے جو والا بعض مخلوق نہ دا کلوڑا ہمیں میران شاہ جون پوری فالوور بانا منوگر با یہ استے چیزاں ہمیں چیزیں نا اگر تاریخ کے حوالے اب روئے بچارے کڑا مولتان بھی سندے حصہ بیتا پمشکا یہ سرائیلی چیش سرائیلی مس برزگی علاقے رہا گوشانا سندھی تہا مطلب یہ سندے ہی حصہ بیتا نی موجودہ استے پنجاب حصہ یہ ایک الگ چیز ہے جغرافیہ چینج بیاں سندھ بارڈر استے تی کندار ہے گونا ملت گا مرچا سندھ استے جیک بابا دیرند علاس بھئی یا ڈیر کی اوباڑو بلے ایرند پدا علاس بھئی بس دومی چیز استا پدا مثال مائی ہمیں علاقہ مثال یہ تاریخ ہے ہم کتاب شاہ تاریخ شاہ جہاں مانا ایشیا بلوچ ایک تعداد ہے پیش نداری بلے پدا ہمیں دادو مرا ہمیں دا کسے زورتشنا کبارا مردم سے ایک گور استا یہ بلوچانی گورا کہ برشی بلوچان اون نہ کنگے ہمیں دادو نام تو من چیزیں من کل نوشتی یا نام نوشتا کون عربی اسکرپٹ نا بعض کون زیر زبان دے بعض گشتریں کا ہے مشکلیں کے مردم آئیر پجا بیر چیرنگا نوشتا ہے پدا ہمیں دا توستے تے ٹھل دستا نا ٹھل بلوچی لفظ ہے ٹھل یعنی برائیں چی ہمات دوشہ چی بعض مردم سے ٹھل کہتے تھے کہ عبادت گاہ تھا کہ بدھسٹ ہیں بلے ٹھل بلوچی لفظ ہے مہے چھتو کہتے تو چاہے کہ عبادت گاہ سے ہمیں حالانکہ نام ٹھل ہے معاشو بالکل نہیں میں چھ بلوچستان ہے تو کا گوندرانی علاقہ ہے نا جو لسبیل ہے تو کا کپی بدھسٹان بدھسٹ مونکانی وشاں کے علاقہ ہے بیتا نیشی مطلب ہے کہ لسبیلا بڑا مطلب ہندو بدھسٹانی علاقہ ہے بیتا بل مرچی بلوچستان علاقہ ہے جوڑے بلے آنگورے جام آف لسبیلا انگا سودی بلوچی منی کہلا شریع نظام سندھی کا لاسی زبانہ کا مگب کا نا اڑے براویہ کا یار صاف ہے براوی براوی کا صاف ہے بلوچ براوی مطلب استے نا جالاوانے کو نا شانی بارڈر اور سکی جو بلکہ سانگ بندی بھی استے مینگلانی کو نا بلکہ جام والد بلکہ والد جان تو گا نہ یہ جام جو ہے نا یہ جام کمال بلوچی جام کمال جو ہے لوگا بھی بلوچی کن لیکن اسی جان جو ہے مہاجری بس اچھا چکے چونے لسبیلا ہے مرتما لاسی زبانہ گپ کنا نا لوگ کے سنتے آئے بھی بلوچی سکھا تھے زبردست گڑا یہ مطلب عقل مند دانا ہے مردم میں کیشی اگر بلوچستان نندگی گڑا سے بلوچی زبان ہم سکے کپی چومبی کے بول جان اسپیکنگ جوان چیز کہ بلوچی بیزا نا چومبی کے سردار فاروق احمد خان لگا رہی ہے بڑا بلوچی نظام آئیے کس پہ انٹرویو آشی مان بدبخت بلوچی اولی بلوچ سردار جو منارا بلوچی نہ تھے بلے منی کہلا اولی نہیں کئیوں بلوچ سردارانا بلوچی انگن ہے تھے اچھا سندھا نشتگاں یا کہ پنجاب آئے نا ہم نے ہاں بعض دیگه ہیں بعض ہیں جی براد دیگه زبان هسته بلوچستان تا دهواری کننتے گا ایش باب تک کسی سرپدی هسته مر سرپدی داد کن دیواری یہ مشنی مطلب ہم دری زبان وڑے فارسی ہے نا ہمیں تاجکی فارسی ہمیشہ جتکی استی جتکی ای مثلا ایک گپ کنوک بلوچا گنا دیگه قوم آزاد کے گرنده پدا آباد بیتا صرف کلات تو کا کنکٹی بس میں کلات مردمان دیواری جی اب بلے تاجک ملک یہ صحیح ملتے ہیں کہ تاجک نسلے گا یہ بنیادی یہ تاجکاں بلے قدیم وقتن چے مطلب ہمیں کلات ہمیں علاقے نشتگا نا نی کجام صدی ہے ات کا انگو نشتگا یہ انگا زانگ نبے گئی بلے وقت بھی تاجک منا بلے نی مطلب بلوچ کلچر زبان شان درستین ایڈاپٹ کتگا پمش کا میں نزانیہ بلوچ آرکس کے بلوچی زبانہ سکی بلوچی کلچر ایڈاپٹ کا بلوچ گل زمین گنا مخلص وفادار بلوچی
فمش كم ما يعني ما بلوچ यार سفر عرب ما यार عرب بولا تو بھائی تو اگر طے نہ کوتا نا تو کچھ ہم جاگے تو کوئی دستے معاملے ٹائم پیس رہا تو ڈاکٹر مالک کی سیاد ہے یار اشفاق کے چلو اشفاق من نی کمو لائٹر موڈ تو گپ کنا کمو مذاق مسکرائی بھی نا یک ಸಂಗತಿ ನಿಷ್ಠೆಗೆ ಅಂಚು ಡಿಬೇಟ್ ಬೇಗೆ ಗರಂ ಡಿಬೇಟ್ ಬೇಗ ಕೂಡ تو کجا سمجھے مطلب بلوچستان عدو حدود کجا سمجھے ہندکو ٹائپ گپ کنا دیوار اصلا دیواری اے بزگر بوتگا شریک بوتگا خانف کلات زمین نانی تو وادی کے پاکستان پارٹیشن رند بلوچستان پر قبضہ چ رند گڑا انگریز کے گڑا ایشانا پدا وطرا یک رتبہ دیگ بھی اما زمین کے خانے بان گڑا ایشانا پدا دیگ بان ایشانی زبان است بلے سنتھائی مختلف زبان دیواری انچو کیترانی ہے دیواری چو کیترانی ہے نہیں بڑا انتہائی مختلف ہیں بلے سکے کھسانے زبانی سک باز گپ کنو کنے ایشانا مطلب سک ہم منوٹی دکھایا ہمیں وقت میں سامي ما جوست دیوار چو سرائکی ڈولا یا چو فارسی ڈولا ہے نا چو انتکو ٹائپ ہیں اے سرائکی وڑا تو گوشت کنے بلے فارسی وڑا نہیں نہ فارسی ہے وڑا ہے نا نا جو دیواری دری اسٹائل ہے نا یافتہ جمع اسٹائل نما زانی آئے نا گوڑا ماں کار فارسی کرتا گپ گمیشا ماں گمیشا کار اڑے کرتا میں تو آئے گا کہ جی آواز آ رہا تنگن ما مطلب دیواری سنگت ویتگا بلوچ اشیاء میں دری گرگن تو زبانہ کنا گپ موٹو کوتا گومن نا گرگن اور تو آوتی موگدے زبانہ مطلب دریے گنا شین کنا فارسی بان ہوتا رہا کتگے من نا نا نظام نا ہے چھٹا اگر شما ملکہ کا سیاست گڑا اپروچ بکنا ایشانا کم جمال جاوید جمال ایک ایکٹر ہے بلکہ شما زانت تھے گڑا ای وقت کے استے دیوارے اسی کو میں اچھا ایک تو اچھا سنگت بوتگا ایشا وقت موت گپ کتا میں شوٹنگ ان کے بوتگا خاص کر اسلام آباد ایک زمانے کے میں ایک جگہ شوٹ کتا اسی ایک ڈرامہ تحریر کتا گڑا ای بھی بونا کو ڈرامہ تھا ماں بھی بونے تھا گڑا شیخ دیواری سنگت بونا ہم دما جگہ تھا گڑا ایشان چو گپ سے مشن گپ بے نہ سمجھتا دری و فارسی ایشا کہ بلوچی کو مسک نزدیک جی ہو بلے دیواری نہ نا سامي مثال ما ويكيبيديا انگو پر ما زبان لسٹ اگن کا آوڑا اشیا ما ایرانی ما فارسی خانا مان کنا ما ایسر کرنے چیئے ادھا کنا نہ بلکہ بتکا نہ میں نے ما فارسی چیا اذا ناگا اسپیچ سراوان نہیں ماسنا کرمانا فارسی گپ کنتے شان لا تو فارسی نظام ای شما گڑا گوشتوڑے دیواری نبی گڑا دیگا دیواری بھی پل جان پرچہ ای کہ ماں گپا ہاں بلوچستان تھا ای زیادہ تر ہمیں بولانا کچیا ہمیں علاقہ بتگا ای خانے بسگر بتگا خانف کلاتے زمین آنا ایسا سنبھالتے گا چیزان سنبھالتے گا نو نا ہمیں علاقہ جو کلات مستوں ہمیں علاقہ ہے وشو یہاں یہ لینگویج بلے فارسی ہے ماشی سبران چے لینگویج تکا چوک سے نہیں مانا جانا ما نوش کو خیر جی ہو شورش طرح گا آپ نہ اشفاق جان تو منی کہنا ہمیں بڑا گوش گئے چکے ماں بھی ہم چو وانتگا او سرپدی رستہ منارا بھی ہمیں رستہ او شنی گنا ملاقاتا اے فارسی مطلب گنا کتگے اور یہ بھی ہوتا مطلب تاجکانی گنا شین کنا او ہسٹورین بھی شنا تاجکانی گنا وار کرنی ہے بلے خیر مزید چو شین ضرورت ہے بلے استے وار نہیں غریب شریف مردما او سمینات کو صحیح گوش گئے کہ کانے بزگر بیت گئی اے صحیح گپے بالکل یہ بڑا میں گوشتا اشتا ایشا سپورٹ کو تا کھانا رہا کلاتے حکمرانی واسطہ بھی مزنے سپورٹ کو تا احمد زی خاندان آ رہا میروانی انچے پولگے تہا یہ بالکل صحیح ہے گپے جی شورش تیدا کڑو تو ورکی تیبر جی مامش انفارمیشن دی پرتاتوں کے ಸಂಗತ್ ಸಾಮಿ ಗಪ್ಪಾಯ ದೇವಾರಿಯನ್ ಪರ್ಚ ಅರ್ಚಿಕಿ ಮನ ದೇವಾರ್ ಸಂಗತ್ ಹಸ್ತೆ ಮಾ एक संगत हस्ते मा मुल्क के और तो आई बनी कर देवारी अबर कुर्ता देवारी अबर बिल्कुल अमा पार्टी दरिया को नजदीक है मा ईशान के आरक दिसलाई नगुश्ते के मा इवड़ अबर कनन आई बना याद है मा बियाल मबी आई हमें अबर गुश्त के हमें मन कुजा मेरा मन याला हमें लफ्ज़ मन गुश्ती मा देवारिया इशरा ए लफ्ज़ा चुना ए वड़ा गुशना हमेशा के तो कुजा रहे मैं कुजा रहे हमें वड़े इसी जवाब हमें वड़ा दा
اجتماعی ورشن چنایا تاریخی حوالہ ایش سقدیر چنایا ایش بلوچستان تھا مطلب آبادم بلے آبار عمودہ کے نا کہ ما بوشن کہ بلوچ نے چوشنا مثال کردم بلوچانی تا عرب ہستے بلوچانی تہا دگا بازیں تو بگندے کے ٹھک ٹور و نسل دگا وارا پرچہ قومی تشکیل ہوتا نا بلے دیوار اما لشکر بوتا کہ ایشی ہر وحدہ کلاتے حفاظت کرتا او اے ہر وحدہ خان وفادار بوتا کلاتے ترون وفادار بوتا دیوارانی بابتا تھنے وحدی تک چوشن تاریخ دس نکب تک دیواران کدی بلوچستان خانے کے خلافہ بزن کے اما سرکار خلافہ چوشن بغاوت کی کرتا یا لالچی کرتا ایشان ہر وعدہ بلوچستان آبادی بلوچستان حفاظت بلوچستان سرکار حفاظت تے واسطہ ہر وعدہ پازیٹیو بوتا گا بزن کے مثبت بوتا گا یک گپ پیشنی بابتا مشہور ہے کہ منا یار اما کھارن یاد نہیں بل سخت دے رہے ہیں کہ کلات سرا من نزانی گڑا کجام لشکر بھی کہ کلات سرا ورش کا گڑا او دا اما کلات محل تہا مردمانا پوتر مطلب ظاہر ہے کہ قبضہ کام دری کو آگوڑا کلاتا محل تا پوترگا اما نزدیک گورے مردما بلوچن چو نیلی اگر کسی پتری گڑا آنا تلاشی گیتو کلاتے تا پتری ظاہر ہے ہمائی کے قبضہ کرتا ڈنڈی قومی انوائی کا مواقعی گڑا دیوار سوجا نان پچا پرچا اشتیان دگا اسلائے پتری نگا نیلی کلاتے تا اے گڑا نان پچا اے نانا ہوشک کنا مطلب ہما وعد مرچا و دانانا برنج ما آرتانا بلے شمبری ہما گلہ نانا ما پاتا چونی ڈکو بوتگا چیش سکا گوشی ہوشک کرتگا گڑا اے نانانا زرتگا پتاتگا تو دشتگا گڑا ہما دروازہ کے ترتا ہے چی آئیں گوشتا کہ نانا ما برگان نش کلاتا وہ تو ظاہر ضرورت ہیں یا کہ ہم قدیمہ دایا یا اسپانا یا ادھگا اولاکانا یا چی ہمیں واسطہ برا لشا نشتا تاریخ تمچنے کہ ایشا او دا شتا گڑا ہم کلاتے تک ہم حاکم کے نندوک بتا قبضگیر گڑا آئی اپن نان جنا نان ڈاڈ بننا تگا اسلائے پترے نگنے لئے گڑا ایشا منا بیال میں بھی گڑا یہ دیوار پا کہ اروادن کلاتے پاستے تا اشانی مسترین دست معبوتا اور ڈاکٹر فاروق صاحب کے ہستے آچنا دیوارے ہمیں کہ میں تاریخ شمیگا نبشت بس منی ابر ہمیشہ شما ابر سامی یک گپ پکنا کہ انت کو بلکہ ما شانی پتہ باز ناوش کتا بلے ارچی کہ ماوش کتا یہ زیادہ ہمیں مگے ایرانین زبان ہے ایرانین چنایا یہ ایران ارنوشا یہ جاگے ارگوشا ایرانین پلیٹو کہ مرچی پارسی زرتا یوکا پاوتا نا یہ دماغ نام ایرانین پلیٹو پرچہ بلوچ چنایا تاریخی صاحب آگوشن کہ ما ایرانین پلیٹو تا قائم اچنا ساؤتھ ایشیا تا نکا پنگو نو اے امید دماغ زبانی ما کے ارچی اشکتا جی سنگتا جی ہاں ما پسی ما ڈاکٹر اما سی جندہ انٹروی اخندر گوشگا ہے وشی چیزیں قسم مبدر اچھی فارسی شما ترجمہ کو فارسی منی مادری زبان ہے پدا ما چارے مطلب یہ زبانہ نہیں ابید ابید میں ایک راستے بروی زبان بھی ہستے نا بعضی تاریخ دین گوشن بیت کت کا من مطلب وہاں کسان کے ریسرچ کرنے گیا تھا منا رہا یہ بڑا محسوس بھی کہ الیگزینڈر دی گریٹ ٹیما جب مطلب روتے کو سیلیوکس ہستے افغانستان حاکم بھئی اور انگو ہستے ہندوستان مگدھ بادشاہ ہستے چندرگپت موریہ بنی اور طاقت گری ہوتی طاقت زورہ دیما روان بھی تاکہ سیلیوکس حکومت سرا عملہ کا پرچان یا سیلوکس گندی کی شانی کرا ہاتھ تی او مزن لشکری استی مرا شکست داد کت کنا گڑا مفامت کا گڑا وتی سیلوکس استی وتی جنک کا چندرگپت موریہ گنا سانگ دا اور آگوشاں کے یہ کتے استی ہمیں جو کلات مستونگ یہ پورے علاقے بطور مطلب جائز طور علاقے دنتے او آئیے گونا ساؤتھ انڈین نسل مردم بیتگاں فوجتہا گڑا بھی قائم نکلا امدہ نندنگو فمش کا گندے کے انگرے مارا دگے ایک زبان ہے ہم دس کپ گئے نا براوی سوڑتا بیت کت کا کہ براوی استے اما دورا استے آرگ بیتا اے زبان انگو اتکا
باقی چچو حقیقت چچو درو یہ مطلب کسانوں کے تحقیقات تحت یہ بڑی چیز محسوس بے گئے کہ یہ بڑی چیز بیت کت کہوں بلکہ بیتتا جو تقریباً 2650 سال پیشی واقع ہیں. ورنہ اگر تو چارے مکران تو کا مطلب بروئی سپیکنگ نہ بیت گا یہ وجوہات چیئیں اور ایک بروئی زبان کلی ایک تو کا پرچا بیتا اور سندھ و پنجاب یہ دیگے علاقے نہ بیتا کلی کسانوں کے محدود علاقے یہ تو کا بیتا آ پرچا بیتا مثلا مغرب بلوچستان نہ رندا مار مائگریٹ کو تگے وقت شوتگا نا مائگریٹ کو تگے اچھا نا ما نظر اور چیوڑا سرکت میں مائگریٹ مغرب بینگلا بلوچستان مغرب جی جی یہ بھلے اگر بیچارے ساؤتھ ایشیا انڈیا مردمانی رنگ بالکل جتاں چبراؤ گے چھوڑا میں تو نہ نہ جینیٹکلی بلوچ براوی یکا ما نظر اور چیز صاحب بل جینیٹک ہماری اسٹڈی کے بیچ تو ہاں ڈفرنس ہے بل ما یک ہوا گورگی نے ساری سوال بله یک منطقه گورگی بخش ساری اشتباه کم بخش و معنی جستشی که شما زنه ای زنه براوی زبان شما گپه شما اشاره انڈیا نمیگه اشاره دیگه زن چی شما اما گپه سره که دراوڑی زبانه منی حیلائیں ڈرائیوڈیاں زبانیں بیتکت کن اور پدا نا مکسچر ہے گونا مطلب پدا ای دو چیز نا بیتکت کن کہ بلوچی زبان ہے گونا فارسی بلوچانی پدا ایک کہتا ہے تو کا آئے پدا اسٹیشن بلوچی زبان ہم مطلب ایڈاپٹ کوتا ہو بلوچی زبانیں کئی مکسچر بیتا گونا نہیں مکسچر زبانیں جوڑ بیتا ورنہ اگر نا بروی معنی زبان خیال سماچاری گنتی ہے بیچاری میرٹ اثر گورگن کوٹ جان تو ادا مسئلہ شن کے جو ڈی این اے استے نا ڈی این اے ڈرائیوڈیانا میچ نہ کنگو نا یا کسی کی ڈرائیوڈیان ریجن ہے نا دراوڑی کے بتگا ڈرائیوڈین ولید ویسن تئی سری او لنکا ولید کے دراوڑی تمل کئی ناڈو زی کا دراوڑی تاریخ تا ساؤتھ انڈین تو یہ تاملا اور سینالی نہ ہمیشہ نہ کہاں غلط تمل ہے ناڈو میں نہ چھو نہیں براوی بلوچ دوئیں امیخ اچھو کے گورگے نہ ولا گشدا ہا گوش دار گئے تو میں ٹرپ نہ کو پرچے کے شمع گیشتر تاریخ ازاں گیشتر سرپدیں اے مردمان کے ماں وانی مطلب نارملی بلوچ تاریخ دانا بلے منی خیال گوشی کہ تو ڈاکٹر شاہ محمد مری نون تھا گورگین اگر تو ڈاکٹر شاہ محمد مری نون تھا پلیز بوانی the people's history of بلوچستان ہم نہیں خیال ہمیں نام اتریشی ایک پنچش تاکی ایک سیریز ہے یہ شو ضرور بوان تو کس روانے گوڑا ترا ڈاکٹر فاروق شتو کا گندگا نئے ترا جسٹس خدا بخش گندگا نئے ترا گلخن نصیر گندگا نئے ترا بلوچ آدھگا تاریخ دان لکھو کنیف کراتیزی وغیرہ اے دورا ترا شامل مریت کو گندگا نیا ہاں چونکہ ڈاکٹر فاروق کا چیز شر نوشتہ کتا بعض چیزیں نوشتہ کتا ما نوشن کہ 100% ہر چیز راست پرچہ کہ بلوچہ را یک مستند تاریخ ہے نہیں کہ مردم بوشی آو بھی بلوچ ایگزیکٹلی مستند تاریخ ہے بلوچہ را ارچ تاریخ بوتا 1839 چھ راند کے ہستے بدل بوتا انگریز آنے سنڈے منیزی وغیرہ جی آتا گئیں جاسوس ایجنٹ ہوتا گئیں ایشان کتا بلوچ تاریخ را بدل کتا اما چیزاں دے مارتا کہ آہاں لوٹتا تو بھلے بلوچارا اے سرزمین بلوچ ہے کہ بلوچ شوارسی کا اور بلوچ اگر نبوت ہے زمین سے اڑ بوتا کے سوالش ہے سندھی نبوت کا ایک چچ نام ہے عابد گپا کا عابد و چچ نام ہے پھر خلا کے رگائیں چچ نام کے پنجگورا وتی کا اچھی ہے یار بلوچ ہے یک کتاب انو وجدا کے فاروق بلوچ ہے بلوچ اور بلوچستان مورخین کی نظر میں ای کتاب را معاوالہ فاروق صاحب لکھتا ای شوقی کتاب ہے ایشی وانگا چھ رند منی سک باس چیز منی کنسپٹ چینج بوتا باس چیزن اسرا کہ ما پرچہ کہ اسپیشلی یہ شوق مغربی بلوچستان من استعمال نہ کنا مغربی مشرقی شمالی منی خلا بلوچستان ہے یک مرچی ایران عبارت ہے ایرانی بلوچستان ہے افغانستان ہے افغانی بلوچستان ہے پاکستان ہے پاکستانی بلوچستان ہے نو مغربی مشرقی شاہ ما وقت ڈیوائڈ کرنا گیا مگر اپا کنا متحدہ بلوچستان ہے بارے خیر اینی وے فاروق صاحب ادا ہوتی ایک واضح ہی کہتے ہیں گونس ہوتی حوالہ جاتا گپا ارکن دے ماں ای ادا منی بالکل کنسپٹ بدل گتا پمشہ ڈاکٹر فاروق ہے اور ڈاکٹر شاون مری اگر میں دوئیں رائٹر نے جگہ بنے ڈاکٹر شاون مری سک کم مردم بلوچنی تو کا ایک شر رائٹر مننی بلے من چوں کہ شاہ محمد وانی گوڑا منی خیال گوشی کہ شاہ محمد ایک منیر بادی نہیں ہے یہ دوئیں مردمانہ میکرہ گیشتر رائٹر ہیں کہ ادیب کشن کے
ای آله ولا دی بنای بله من شوانی چونکه من وانگ کاریں مردم کارنے ملش کے وانی گڑا من محسوس کنی کہ میں بازی مردم بلکہ گورگین تو مردم تو شمار ہے کہ تو شامند نوانتا اگر تو ربوانے من خیال وشی تو لاتی چیزن تی تو تی کنسپٹ کلیئر بھی لاتی چیزن سرا شو تو شامن گیشتر زانے من تی مدام تاریخ سر ڈیبیٹن گوشداری من نوشتی شماره جنگو داوا نکو مزا نکو Na yaar samiye kuna ma jango dawa bekne ma kurbate. अरे माँ गोरगन तरह कुछ ना बालों से जो हमारे आना के तक मज़हब की इसी तो Na na ना mawati तो gappa ka mugishina na. अरे Sami अरे jane कुछ ga नहीं poshta लगा tam bilkul mana अरे yuna. कुर्दे एजीदी नहीं एजीदी जो पीरी मुरीदी वाला है ना है मज़हब तो बालों से हम हाचो महसूस भी मुझे बालों से का गेज पर हम पीरी मुरीदी है शुरू Man nasti tara sarpada pamishka guda man nasti medage koshish na kana. Mawati gappa degerani gappa padale jola ke pad sarda magiye gushdara. مارا سکے کے موقع رسی دراصل اس پیشانی آئے کے مقصد چیئے وہ تھی سیاسی نالج اور تاریخی نالج ان تو اضافہ کرنے گے ورنہ وہ اس پیسے آئے کے بنیادی مقصدین چھ بیت کت کا ایچ بیت کت نہ کہا ایک اپا ماں وہ تی دیوانا ہم جانے انگو مزید دیکھی سنگت کائیں جو آ سنگت جو مارا وہ تی دیوانا نہ رسا انگو انٹلیکچوالز کائیں لاتے ہیں آئین چھ مردمان سکے کے موقع رسی نا سمیجان من نسے شاہ محمد ایک لاتی کتاب وانت کا درائی نوانت کا تو بالکل صحیح گوشے او من لوٹائے نہ کتابوں بعضی کتابیں نہیں من لوٹائے نہیں ملکن چی تاکہ समझा منی جو اسٹرگل मन والا لائف یا ختم بتا نہیں ना شارے माया اور गप्पे پما समझा پما سیٹل اٹھا رہے ہوں گورکین ना माया गोरगन ताई जो माँ गप्पा करते हैं माँ समीजान गोरगन ती बलाए पहने पोछता मारा गुस्ती कुछ मानी पीरो मुर्शिद समी है चितो तो गोला हो रहा है منتواروں نے شورجن ترا ماوتی کسانوں کی لائبریری فوٹو کتابیں بلوچستان فر رادی ترا آرچ کتاب دوست دی تو کم تھی اس منشور رادی ما زندگون تو چیچ ملک لوٹانے وکل لوٹانے ارے دا باقی منتوار راچا گورگن گورکے سر تو اتر چیر دا راچا سمی اوڑکرتی لائبریری بگن دو باز کتاب ہو گڑا بچا منا یاد ہی اکبر استے ما ڈاکٹر حمید دیوانا نشتگیا تھا نا مچار ڈاکٹر حمید استے پاس سادہ ہی سمپل مردمی او اگپ نکان چونیا گوڑا ما گروپ پہ شکلا نشتگیا تے مچارے ڈاکٹر صاحب دلے گپ در نہایا چونا گوڑا ما انچے کنٹروورشل گپے کو مگو مرچی شیئے پورے دلے زنگا بلے جہاں مانچی گپے چگل داد ڈاکٹر صاحب شروع بیت وئی شنا ایور نہیں چوشی شروع بیت نہیں کشا سے سنگتے نشتے کہ آمیں ہوتی جندے سنگتے شی بیدار دپا ڈاکٹر صاحب یہ گورگین تراستے کولے اردوی کا اکسا ہی نہ گئے نہیں تاکہ تو تھی دپا پچوکنے پرشی یار سکے چالا کی چربٹے بچکے مطلب سمینات لائبریری بیچے ہمیں ور ظاہر بیت نا ورنہ ظاہر نہ بیت گئے شورش مرچی تو زانت لائبریری بھی یور پہ تو کا لائبریری ہے سنتے بھئی من اشکو تا یکی مرا کتاب لوٹ گیا مجھے میں شیطان دیکھے وہ آجا ڈاکٹر حنیف شریف پہ کتاب ایشی نوکے نہیں آئے گی اگر آستان گوڑا من یلا دیم دیو شرری بلی مارا بلوچی بر چیتو وانک کے سوالوا دا شیطان اروان تو رائی چرندہ پتا پرشتہ ہے وانگو ضرور ڈاکٹر کتاب گورگن جان اولی ایڈیشن باب تھا دومی ایڈیشن شاب بوتا بہت اچھا لگا ہے مارکیٹ میں خلاص سیمی ایڈیشن جو پیدا کی بلوچستان کتابی نامہ کہ یعنی عاصم بخاری او کوئٹہ دکانی استن خلاص شورجدان تھی سیلنٹ سروس قدری بلڈنگ جالا سمی تو مجھے ڈاکٹری چھ ہاں مارکیٹ خراب نہ کبیر بلڈنگ جالا میں دکھتا ہوں او ای بخاری نام یاد گرانی مطلب بکلینٹ تر یاد ہے بکلینٹ شالے ہاں اسی میں شتا ہوں میں نام بھی یاد کتاب مسئلہ تو کھڑو یک چیز سے بخش کم بخش برا یک منٹ گپ انو میں چیز سر سنگت یار فرماتا بلے انو شمرا ناگوشی نہیں دوں یک والا جیڑائی ہمیشہ مگستا بگیشی نہیں من سنگت مرچی ہمشی فون کو ہمیں دا میں کر رہا لندن آنگوشتی کہ
ما مواد درجتها بلوچستان ایک ایشو هسته همیشه سر گشته مایشان درگتها و آیتا چیز گیشتها مانگوڑ رات رو چرنگندینه و چارینش کام وردم سر چکنتش گوڑا پدا من دل جام بوتم گوڑا پدا شمرا گوشینش مس پیسا Ni gudu rabab na ke bragan to gap ka. ماني زانا كونفيوجن استا چیزے روچ پیسر رپورٹ چارگت بی بی سی امی کہ بولان تو کا میں کولپور لاتی ہندو ہستے کچھ کہتا کہ انگریزا عورتیں ہم دا ہمیں ریلوے ٹریکس و ہمشانی اٹکنگا جو ما بیچارے بلوچستان کا بعض جگہ ہندو ہستے کلات ہستے لسبیدہ ہستے و ڈیرہ بکٹی آباد ہستے یہ تاریخی حوالہ چھے سک دیر انتے ہم دا شن تاریخ آگا کسی مر سرپدی دات کا و نسلان بلوچا آگا نا بکالا چا ڈنات کے گا منتوارا براگ دا زمینی اکائکن چارے گوڑا شورش جانشی سر بلکہ بہتر کا بکائیں گورگین بل میں کسانی کا پیٹ کنا تو منٹی اگر زمینی اکائکن بچارے گوڑا یہ زانگ بھی کسا کونا پرچہ کہ ہندو مذہب مردم میں منوک ایک اپا تسلیم کنا کہ چیا انگولا کہ شنی کے انگلاج مندریں یا نانی مندریں اے شنی کوانتریں مندرن چیکی کوانتریں مطلب قدیم ترین مندر وعدے کہ شنی چوشی قدیم مندر با بتکان تیگا پراستی ارتجاگا کہیں بلے انگریز سارا انو آئے جائے چیزیں سال بتا اور اگر تو تہذیبہ نہیں گپا کنے کہ چوشی کوہنے گپ تاریخی گپی کنے گوڑا منی خیال کشی کہ بخال یہ بلوچستان سکیں کوہنے جامنندے قومی بتا دومی ما سک باز چیزیں ڈسکس کریں گورگن بلے ما میری کلاتا ڈسکس کریں کہ ایک کیچ کورے کشا آباد بھی ایشی 5000 سال کون نہیں تو اگر یہ 5000 سال کیا بتگن کیچ تو آباد بتگن بلوچنا بتگن جی میں نتوار Gorgen naman yar gorgen usi baluch ne. ما یہ استے میری کلاتے بارے ایک روچے گپ جنے کی کوشش کریں گے تے بلے گپ پورا نبیتا نا آگا میری کلاتے تعلق کو ہوتانی گونے گوڑا اوتانی تاریخ گوڑا کجا چچکا سر بھی ان بلوچ تاریخ اگر بیچارے اوتانی اگر چارے میر دوستے نے پنوے گا اے یا تو 12ویں صدی یا اینچ کا مسارین بیاں یا پنو سسی و پنوے کے سا یا تو 800 سال کو اننے نے یا تو سک کو اننے نے بھی 2000 سالہ بھی برزبیت کت کا بلے تنیگتا آئیے پکائیں و تصدیق شدہ ثبوت کا سیر نرس گیا پمشکا میری کلا تو کننے نہیں ایو مساریہ بھی گشتا 6000 سال کننے نہیں اے بازن دے کے 2500 انچے 6000 سال کننے نہیں نا نہیں ایک کئی گا اے واقعی دگے ایک تحقیق طلب چیزیں آئیے سرا بھی انگا سدی مطلب آتے وطی کرا کہ ریاست نہ بھی وہ انسر تحقیقات نہ بھی نہیں اے وڑے ریاست Gorgen ایران و پاکستان وڑے ریاست تحقیقات نہ کنا اب منتو کنن نہیں gorgen گڑا کی وجہ manusia ci karkaun ne story pace ponu ke musalman buta buran cho islam niyat ka نہ نہ من منی karkaun قصے buran نہ مننا نا منی قصے کمو وسک کنفیوژن والا ہے نا کہ اے دیاں کہ بھئی بیت کت کا ایت کا مسلمانیت ایک انصرش مانگ کنک بیتا کہ اے جنک کستے ایک مسلمانی گنا سانگ کا پدا اے پورے رایا پدا سے ہندوانی حکومتیں آنگو سندے تہا راجہ کہے ایک ہندوے نی تو روے تحقیقہ روے اگا پنوے قصہ 65 سال کو اننے نے گوڑا 65 سال ساری سندسرا حکمران کہے بیتگا مسلمان تو انگا پشتا برو 800 سالہ برو حکمران کیا مسلمان تو 1000 سال تاریخ پشتا برو انگا حکمران مسلمان اسی مطلب ہے کہ اگر پنوے قصہ اگر مسلمانیت گنا تعلق بداری گڑا یہ 800 سال بیت کت کا 800 سال چک ون نہیں ورنہ اے منارا انگا کو انتر لگے گئے چھے کہ آٹما حکمران ہندوے گورگین جی وجہ گورگین تو دو چیزیں میکس کرنا گیا نا یہ محبتی مسئلہ ہے نا عشقی داستان ہے سسی پن ٹھیک ہے راستے دروگی اور من دیگیں گت پتر جو اس کے نہیں بلکہ ششما سنگتنی گوش گزار ہوتا ایک ہے مگوشن پرنسس آف انگولے فقیر شاد گوشی کے ای فرادہ بنائیں تھا فرادہ چاہیں تھا فرادہ بطراشی ہوتا
Bale, man diga ek jage unte kan हमने याद नहीं कुछ ये वादी के अलेक्जेंडर द ग्रेट के शिदा वजी गुड़ा ये हमदा पढ़ाओ कना हमें कुवानी तुका हमदा ये दारा ये मर्दमन इंतजार करना चौकना बने दा कैंप कना गुड़ा हमदा चीशन ये कारीगरी इस बनाए नुची रात शेद्रो के उसमें गोशुजार बितोड़ मरा कि मेरा तौर वजह समीचन ये चीज़ें वाले वकी अलेक्जेंडर फौज एदंची गुस्ता एक हकीकत है ना और इंगो अस्ते एक ट्राइब भी मकदूनिया फौज गुना जंग कना ट्राइब नाम भी उरूटी ट्राइब मर्दम ईशानी गुना सक जुआने जंगी कना आवश्यकता शेना भी लेका कि उनचो मतलब उरूटी मुर्तगा और उनचो अस्ते सेकंडरी फौज तो के मर्दम मुर्तगा ये हकीकत भले साइंस ही चीज़ा मनगा मतलब साइंस से एक उशी कि ये जो को इंगोले ये अस्ते मतलब हमें और आप हमेशानी वजह अस्ते ये बड़ा नक्श निगार मंतगा ये कोई दस्त साजी मुजस्समा ही नहीं नी वल्ला वालम शिसर चिच्चो ये भी मतलब एक तहकीक तलब मामला है इसी सर मजीद तहकीक की जरूरत है ना और मैं कह रहा उच्चो वसाइल ने बलूचिस्तान गवर्नमेंट कह रहा और ये चीज़ें इंटरेस्ट भी नजीर गई कि ये दस्तराशी है या कुदरती है और मनार लगी कुदरती है चेके आवड़ा भी संग तरह नबिता के वाजे बीवी के एक वाकी मुजस्समा है ना कि बनाए नग बिता दस्ते गुना वो इंगो तो देम तरा अंगा दिगे की मिली आ बिल्कुल टेम्पल वड़े ने रसी आ भी मतलब मम्मा और चीनानी वजंची भी आ और आपानी वजंची नक्शो निगार बनतगा वरना बकायदा संतराशी भी ಕೂಡ ಹಿಂದುವಾನಿ जो मंदरा हिंदुस्तान ये दिगे लाके अमा वड़ बित्तिगे ये वड़ नहीं ना ये अमा रे के वड़े कोए किशा और त्रंपे कपी इकमु मतलब वती नक्श निगार तब्दील कंते बदल कंते पदा और ग्वाते शिनंचे चेंज बयान भी है और देम तरह भी बयानगा ये मनी कहला मैं हमें समझ गया बाकी बितकुत का मजीद तहकीक की जरूरत है शिसरा जी मान संदीप वाल मगमो डिफर कने गावना गोरगेने गप्पा चेना असला असला ఈ వస్తాయి ఈ కోబినేనా ఈ వాల్కినోక్ మడ్డా ये जो वस्ते ये टेक्टोनिकल प्लेट्स इधर आस्ते प्लेट्स आणि वजह से जो वस्ते ना ये बेसत का और इधर जोर जोरता लेकिन ईशान वो बेस जोरता ये वापस जल्ला नरुआ गया ये जियोलॉजिकल टर्म्स है ना शन जो वाल्केनिक मड गुशाए जाना ना भले इदा जो वस्ते दिखे एक इंदुआनी एक सेक्ट अस्ते आर गुशा अगोर जो वस्ते अमा इंदुआं के या फ्लैश वराना इंसानी गोश्तार वरा और आज वस्तिन अगोरियानी बेस अमेदा बुता ई जो नानी मंदर अस्तिन ई बेसिकली अगोर मजहब जिन नमदा जोड़ बुता और मल बल्कि मैं गलत हूँ लेकिन लते हिस्टोरियन हमें बड़ा कंटेक्स्ट है जो सिंह कब्जा ये जो नक्शा निगारी बुती का प्रिंसेस ऑफ ऑप वगैरह ये जो शाह एंजेला जूली अदर औरता इशर नाम दाता ये जो असिन ये दस्तकशी इस तरह बनाना बुती का यक्के तो इशिन के ये पाकिस्तान बदबख्ती इशिन के जो असिन अंशु ज़्यादा इंडियन सेंट्रिक बुता के इधे जो असिन दमा के आर्कोलॉजिकल जो साइट्स हस्ता अगर नहीं हिंदू इन को चीज़ें हस्तिन तो नहीं हिस्टोरियन जो असिन मसख कने का है ना इदा च कम उदयमा रवे तो कोंड मल्ली रच कम सारी नु अमी कोस्टल हाईवे सर अगर शुमर रिसेंटली सफर को था माँ इशारा 2 से साल गिंदगा हूँ कि इदा एक बोर्ड जता ये बोर्ड सर लिख के कि मोहम्मद बिन कासम जो हस्तिन इनके कोंड मल्ली रच कम वो ये सारी चकाए अभी बुजिया चका मजला इरका पे और कोंडमल्ली शुरू होगा भी अमिता मर्ची बांधा एक फिशिंग जो हस्तिन एक रेफ हस्ते ना मचीनी जेटी तो नहीं लेकिन हम जो मतलब डॉग कनंते होती बोटा ना फिश फिश फिशिंग वाला ना फिशिंग वसर वहाँ पता मैं दू कम होते मारवे पता उड़ा मम्मी बीच है कोंडमल्ली रे इधर अशन बोर्ड जता बोर्ड सर लिखो कि भाई मोहम्मद बिन कासम जो हसन वदी सिंध फतेह करने का बुता आमिदा चेंटर बुता ना कसीर जन जुस बिका यार ई जगह जो हसन मोहम्मद बिन कासम इदा चूँ आज लेकिन ईशान जो हसन मोती हम एक सो कॉल्ड होती जर चीज़ी शर मशहूर करने का है ना तो असल असला गप पिशिंग के एक हिंदुआनी एक साइट बुता हिस्टोरिकल साइट बुता अगूरी हिंदुआनी अगूरी हिंदू आज का बकायदा और ये जगह जो अस्तिन अगूरी हिंदुआन जो अस्तिन वो दस्ते सरत रास्ता ना ये कोई प्रिंसेस ऑफ होप वगैरह ये सचिन दो कंची गलत चीज़
और اینو میشرا زارین کون بھی کس کت نکان عشان وردا جو reference اسن ta کس dat kane ولید کجاش تو دیستگان که یا گورو بنای تو بشه reference یار تمام ٹائم نہیں ریفرنس لوٹے بڑے مردم پتہ پسی چکا منا مر ریفرنس چلو تب پتہ شواز کریں من ساریا بھی گروپ تو کہہ دے گا کہ ریفرنس لوٹ تک بتا ایک ریفرنس ہمیشہ ہو صحیح تو بھی اگورے نہ من ہے کورے نام بھی اگورے ہم تو جلا کورے وستے کورا بھی اگور کو شنگ آگور ندی ہے بالکل صحیح. اگوری ہندو ہستا بڑے مناظر کی نه ما من نه من هر شورش نمیگرام روزی دست آنه دی بله نه شر من باز چیز سرپدی دسته ما من نه بله نوکی چیزی تو من گوشت نوانتا ندیستا پمیشه ما انترفیر کو sorry for that جی شورجان کو جی شورجان however no information yaar شما شما بشکایت بلوچ کجا آتا نا راستن چنا ابرکنے بلوچ راستی تاریخی والے بلوچ جن بوت گئے بلوچستان تا نشتے گا کسا ندیستے گا یہ بڑا پکا دشتا ہوتا نا جن دشتا سامینو ہوا اسی ریفرنس مالو اٹھاؤ کہ کہے نانا ایک گپ جانا ایک سندھی مجھا رائٹر کہنے ہمیں یہ کتاب ہے کون کون ہے بروس کرتے جن ہم بوتے کو سیر کو جانے نہیں جانے نہ کو کار آیا ایک پیدا بھی جانے شورجا ای گپا اسلیشن که ریفرنس نلوٹی وسته که شما وانا زانا گندا یا گور والا گپ من عیش کتا که ده ایشنی مذهب جوڑ بوتا شمدا و یا گور بوتا هندو بوتا ای مندر همیشانی بوتا اور محمد بن قاسم پوجوده شدانا گسته اور چکو گسته ولی نه شورجان تو دی گپا ده پلیز تو دی گپا بکا ما وصر ولی ده منشن لگانا جی منا چنو اشک ما خیرا چو مزاکی کو نانی کنسپت ہمیشن شی گندگ ندی بلے با بازے مردم دروگ بندنگ شما جن ندی خدا بزن دروگ بڑے بند میرے ویم شورش منتر سے مرزا کلیچ بیگ نام ہے رائٹر ہے نا نوشتکار ہے کون دے ایدمی سازش کتاب نوشتہ کو سندھی ہم بلوچ تاریخ اسی بلوچ ہم جنہ والا یو کانا وشی اے میں دگا یک تاریخ دانے استے کہ یار ہم ملائی دورے ہمیں چمیں ملا نے تاریخ لکھی نام عربی کو آگو شگن کہ بلوچ حضرت امیر حمزائی چوکولا دا منی کہرا ہمیں گوشگن کہ ہمیں اے شانی پنا ماس پری بوتا نا اللہ اکبر کتابہ تو تاریخ نوشتا ہے نا حالانکہ امیر حمزائی بابت گوشن کہ اگر من رد مبی سور نہ کرتا نا نو نہ بلوچ سور انچو پتہ ہے کلتے ابزا ہما حمزائی ای ہما حمزائی کہ مکرانے امیر حمزائی کہ آئی گو عربہ الہی بوتا وہ تو پارسی خلافہ نو بلوچانی کون قدیم شاعرانی تا امیر حمزائی توصیف و سطح بوتا ایشی چمائی ازرتا کہ حضرت امیر حمزائی ہوتا نا نو بنکہ کما شاشمی دست چستے من بلے مختصر عبریکنی کہ شما ہمیں مہرگڑ سر شما برایت اے میری کلاتے شاہی تم پہ سر شما برایت یکی او شاہی تم پہ یکی میری کلاتے دیگا یک تم پہ دم بے درکبتا منی خیالہ من زبان کزا مبی سراوان علاقہ مغربی بلوچستانا من خیالہ سراوان علاقہ ادا ہم دم بے درکبتا دا بنیادی کمکہ کار بوتا دا آہم سوجا ما اگر رد مبین 5000 سال قبل مسیحی عمرنگو بلے پدا خیر ملا یا پدا رنیشت ملا یا مطلب خامنہ یا رنیشت اس رہا کارا کہ ظاہر ہے دا کہ اڑن کاری بھی بلوچانی تاریخ کے دست کپی آئیے دروگ بستا نا پارسی دروگ بندگاں کہ ادا ایک قدیم جاگہ منی ہے نا ادا بلوچ نبوتگاں بلوچ رندہ مائی گر نونچ اسی چارت کے ظاہر ارچی کے طرح تاریخی ثبوت کے رسی گڑا یا کسابیت تئی قانونی اہمیت تو حق گیشتر بھی کہ تو بنیاد آمدہ نشتے بلے میری کلات ہے شاہی توپ پہ شما چوشم میکھلا 5000 سال قبل مسیح اے وڑنا شما بلکہ چارتا نا اچو مطلب مچھی گوشائشیا طبق کا ایشان کے پٹے تک طبق کا اور ادا سوجا بازیں اما چیز رستگاں رازان یا کہ دگا انچے کاشتکاری ہے اور زمینداری ہے انچے بازیں اوزار دان انچے چیز دست کب تک
بله آگوشگان که ایشانا که گو مرگڑا که دیم پدیم کرتگا منا یاد بھی آٹ اما که مو وانتا اوش که میچنگ بازیں گشتر نبوتگا معاملاتانی سرا اینو یکی و یہ بودگا که بگنده که اما وحدا چو آمد ربط نبوتا یا انچین چیز بودگا نو شما خیر عبرت دیما ببری پادر اندا گپی چیزی بو منگو عبر کن جی ناخو هاشم تو راجکر آزاد هم آتک جی منتور عبید ما ہمیں سنگت شورش گپانے کم کے کامل ترکنا شورش جان تہمی مئی زمانہ گا شاہ باری گا بلوچ ہستت کے گورتا ہمیں شاہ زمانہ گا شام مسلمان بتا اشانا نوک مسلمان شگوشتا نا یعنی ساریا پیش چشی کے اسلام بیے بلوچ گابر بوتا ہمیں بلوچ ای مہاجر نہنگ چا دیگه جاگه یحتیم تو ادای سرزمین قبضهش کتا ای همی بلوچ بوتن که دیگه مذهبش بوتا رندا اسلامش قبول کتا یا منتک بله همه بلوچ بوتگان نو لحت کوشش کنن که بلوچ مهاجر بگوشن هنچو که تو شورش جان گوشت که وحدا اشا ندیستگان بلوچ جن بوتا بله همه گجر باقاعده کتابش نوشته که کرد جن کرد و بلوچی زبان جهنمی زبانه ای کتابش نوشته ای چی نه حدیث و چیک مردم بگوشی که دروغین خبرن یا بغیر ریفرنسین خبرن باقاعده ایرانیان کتاب نوشته که کرد جنن و بلوچی زبان جهنمی زبانه یعنی هر کس لوٹی برو جهنم دیگه ضرورتی نیست که عربی بوانی یا دیگه زبان بوانی همه زبان راحتین زبانه و دتوانت جواب گو بی هر کس هر چی جوست یکم گو همه بلوچی زبان خبر کنن و د جهنم توکا نو تاریخان هر کس په یک شکل لیکی هر کس په یک طریقه لیکی نو شما بله تماش یک منٹ من چکتی عبرانی تا سنگتا باشی تو گوڑا شر رہے ہیں صاحب بزام میں زبان اور ایک شناختی واسطے کہ کونو قدیمی زبان ہے کہ عرش عظیمہ میں زبان موجود ہے دل جہنم یہ ملائکه و فرشته هم باید این بلوچی بزنن پچه که او اینترنشنل زبانی بی بلوچی نه نو چه هر کسا یک قوم بد بیه آیه تهمت جاند آیه هزار دروغ بندی هر کسا وش بی گوده پا وشی نویسی نو ایشی بلوچ سرن که وطاره چون چیه کند شنا پیش داری دیگه ملکانه دیگه قومانه بله اگه ته بلوچ وات هنچوشین دوست در بیه که دشمنی کار بکن گوده دیگه معشما بلوچانه دیگه ضرورت دشمن نیستن دنی لحظه آید بلوچ مهاجر کنه بلوچ نزن هزار چیه کنن که چه کجا یحته هم چونکا یحته وجه بلوچ چو سنگ شورش گوش جن نبودن که تا یه وحده ندیستگنتش همه مذهبی که ته بلوچستان تا همه شاه زمانه گا می زمانه گا بوتا که نوگ مسلمانش گوشتن یعنی همه نسل که نوگ مسلمان بوتا گتا همه میسن و سال مردمتان پی قدیمی نه تن که بمرن زنده گتا و همه میسن و سالتان نوگ مسلمان معروفتن یعنی چه گبرا اسلامش قبول کتگت نو پیش چه اسلام هم بلوچ همه زمینه بوتا همه سردگار بوتا بله مذهبی دیگه بوتا گبر بوتا زرتشتی بوتا یا دیگه مذهب بوتا گا نو یه دیگه خبر اگه کسی کن چه دیگه نویسنده یا نوشتکار متاثر بوتا بلوچ رنگ مکنی چو بلوچ بلی کنچو همی هسته هنچو هنی مذهبی اسلام و همی سرزمین بوتا در آمد نه
یک واجه یک شب یک سکین جوانی خبر کو که گوشی شهر اگر بهلوچ مهاجر یا تگایدا گودا آ پیشی که مردم کجا یعنی هیچ نسل هیچ چیز پاش نکفته درو همی بلوچ وارتگا آمانا نکرتگین کارن لحظه چیزان باید بلوچ وقت بسوچی و دیگه دنی زبان مبنی چون ما لحظه ناخو شافی جی برفت شافی برفت مسنده نشتی ما تاشید شما لفظ تو میده دعوا کنو آبجا هن شفی برفت جرمن وراک و نان و آپ و باید جرمنی بی بی ناشکری مکن جرمنانی سرا شفی برفت که بلوچان گوشی شما بیای بگوشی شما سندی پشی که سند تها نشتگی یا شما را کارش داتا یعنی احسان فراموش ما بھی گوڈ شفی برفت ہنی جرمنی اگر احسان فراموش نہیں جی آبجا خیر ناخو بھائی دبی طرف گوارات کا امی اسماعیل دست آسمان اٹال میں گپ جان گوار مائی السلام علیکم مش مشرات بلوچ من جنة فرشتين تيم عاد چیزا من نظارة بلے بلا شیطان انتو کا تقریبا بلاہی تعدادی ہسنا ہمارے کے رمضان شروع ہوتے منا بتا رہا تھی قیدی والا فیلنگ پہ آ گئی مجھے بڑے کہہ گیا کچھ پاش کرتا ہوں بولے ماں تو قیدیاں ہیں رمضان آپ سنو مردم اسے شیطان بلوچ کیسے بلوچ اولی مذہب ہمیشہ شیطانہ پوجا کرتا عابدين كسترين أوريكنا ما أنجيك جاگي هيون دستگاه شورش که گوشا چونکه نمرود نجله و فرات ما که او دنیا اولی تهذیبه و پدا ایشر بلوچا گو سک باز مردم نہیں کان ضروری نہیں کہ یقین بکنا بلے کسی ضروری زان نہیں کان کہ کہ نمرودی ماں سے نام کے بیتا مگر ضروری حضرت نہیں نمرودی ساری نام پارٹی ماں کے سے نام زیادہ کے ہی یہاں بیتا پر بلوچ بھی کریں دیکھیں ہم مردم بھتا ہمارا نام اگر گوار پریگل مانی کلا بلے مخلوق گپ پاکا چو نے مذہب تینارو نی سامی گوشی کے با استے نمرود سے بلوچ دیسی مقصد نہیں کہ بلوچ نمرودی بولتے زیادہ ہی ہم یاری بڑے سلے گپ کو ٹائر مکان اشام بلی مانگو نہ بڑے کار نہ رکھ گپ کے نہ مانی کلا ایک برداشت بائی دے میں تا دی بھلے اسی تو آراضی نے سامی کے تاریخی ریفرنس پیش کرنے گا انگوڑ پن واساج مصر عراق کو یہ دین تیوگے مال و دولت واجہ بننا نہیں چیز کی سے زمانے کا پیغمبروں بتا جمع ہے کہ بیاری کیونکہ بلوچی بتا ان چو پیغمبران تو کا بلوچا یقین ہے خدا کے بلوچی کے لگایا واجہ وہ بلوچ دوسری بلوچ ہر وقت خدا کے خلاف پیتے گا نمرود بلوچ پیتے گا فرعون بلوچ پیتے گا لا عابد جان بچا عرب گوشا بلوچا روشا بلوچ نا تاریخ تو کا ثابت ہے کہ بلوچ نمرود بلوچ سے بتا بلوچ چی بتا کا مطلب بلوچ مردم گوشا کہ بلوچ بگڑا ہوا فام ہے پدا بلوچ کیسے بلوچ سے بگڑا ہوا فام ہے تو ہمیں حوالہ ہے پرچہ کہ الفت نسیم صاحب ریسرچ کتاب ہے گوار پریگل نہیں جواب دا کہ حضرت نمرود آتی نام چیئے ارے حضرت ہمیں تو نمرود رہا من حضرت تو نظانا گوار ناتو برات سے پیغمبر بچا میں خبر ہے کہ نہیں سامی بلی ساری آئیں گا پہ جواب دے تو کو حضرت نمرود بارے خیر ایشی کے حضرت منی خیال حضرت لازمی نہیں کہ حضرت مردم کسی پتارا حضرت گشت کا حضرت کسی بلوچه واجه پیر کنه پر صحیح حضرت کشنه گشت سامی ما حضرت نہ واجہ
Ana boşanma işte que masle ona Ne Hazret Bekir Vaca böyle Vaca Hazret Bekir an Vaca Hazrat na boşta. Vaca Na parigol Hazrat na ek yaste picha gul darna Arab में वाजिब उत्तगा मायनी वास्ता Hazrat alimadda नूने पदा Hazrat ta perkana na हालांकि अरबों मारा ताल्लुक नहीं बलूच है छोड़ा हुआ अरब ताल्लुक नहीं माची यानी वस्ता हजरत वाना तो वाजा पेश करना बलूच கூட ची बुता में संगत है कि बलूच छे ने मजानी Ma छे ने Sami अरबियता बड़े बलूच के बुता yak justu tacha Arbengu taluk ne patacha Hazrat Ibrahim के हंसते हैं ऐसा उन्हें एक किस्सा हमारा समझा जाना है शायद चोरी जन गाफ में तो ما فيش نقاش سامي يا تو Dokaya bazigar kula. वार परिगुल बेल ना मखलूक गाफ पे तो Mana da iyi mahluk बनाते ना فريق لقب వెళ్ళి فريق بيقار وده قرآن शरीफ पे तर्जुमा है बाकायदा आयत नहीं तर्जुमा है कि स्पेस जा सवाब कट्टेंगे बल्कि ना माशुमा चुगुना के कुर्ता माशुमा जन्नत ता नरी बल्कि ना अभी गुआर बेचारे ना ना रात यार मैं रेगुलर गोश्तदार पता मार मर रहा मार स्वाद कार है मक्की Mana बल्कि da मैं şey bir dalga kare. छिया छिया कुछ दरगति के तो तब ये एतराज इनका मर्ची मैं किलोटे पर मां ना दामे. तो अगर तंग नजरी माबू ना तो इस्लाम में गप्पा जाने गए दुनिया तो इंसान ने नेले बारजुगा डिबेट नहीं पे खैर ना ना बच्चा परिगुल बीवी परिगुल तो वह तो कुछ कह कर अक्सर सवाल है Mamma इसका baba doktor ma कुरान hoga फ्राई fast कर करने छु पूरा. अंतगा मैं इगा पूरा. माँ या गप्पे बच्चा सीधा सीधा जनी के इति अमल सके शर्रे अमल है तो अमा अल्लाह कलामा बलूची तो का था तर्रे न गए मारा गुजदार अगर गलत थे ये थई गुट्टा थी मतलब अमा आलम दीन है मैं आलम दीन है इज्जत रखना बोले तो कुछ के मुल्ला गारे मुल्ला के मना सक बाज जगह पर तकलीफ दाता कि तो एक आलम दीन आ रहा है एक कुरान मजीद है जो करहत कनो किया जो तर्जुमे को वानो किया रहा तो बार बार उसके कि मुल्ला के मुल्ला नेट खराब है मुल्ला मर्ची नेट उसका खराब है ये मुल्ला ही नहीं मुल्ला मेकरा शैतान आ रहा गुशा मुल्ला लफ्जी मतलब शैतान है प्लीज एवढे नेके मर्द में अवस्था लफ्जी मुल्ला मुल्ला इस्तेमाल शुमा मका शैतान है आलम मेगा मुल्ला दीन वाला बेटा शैतान है ना गुस्तगा इशमा गुस्तक शैतान मुल्ला मुल्ला मतलब शैतान है माने मुल्ला मुल्ला मतलब इशमे शैतान है इस्तिलाह cuma है नहीं मेगा cuma मुल्ला शर्री मर्दम गुस्तगा. cuma jangan akan मैं शायद वायरस से मुल्ला खानदान ने पी लो cuma kan चोरी गाफ में ना मुल्ला नहीं नाम है शैतान को तो कहा कि तुमसे कि मुल्ला शैतान आ गुस्सा मुल्ला नामा मगर. ना तो अशफाक जुस्तकम को नमरूद मातना हमारे भुगस को बड़ा मर्चीना यार समी तो चो मगाना सारी कसत Ulan to ka kan namrud maitani ना wala ka bale bible ना to ka aste mene kela old ना testament to ka बल नमरूद cuma उसे कि मैं temela पीरो का me बड़ा sanche कम अज कम namen cuma te mene kela ना माँ जो माँ इस संगत कुछ है ना कि नमरूद मैं पीरो का बड़ा कम अज कम है तो पीरो के बल्लो के नाम आबे याद भी नमरूदी माथे नाम बलूची है मैंने ख्याल मैं पमी से जो गुस्सा हुआ कैसे जानते गुड़ा नमरूदी माथे नाम बलूची नाम है बलूची जाली नाम है खैर अच्छा माँ ना खुदा वरकनी samira me Sami sanche bile namen te sabaga bichare kuda mazni molla bittanga to Khomeini wadi dajjal pastanga te matlab ye ne ke dajjal bitta यार बिल्ले गाफ है यार शोर शोर बाहर हो शोर सामी यो खैर नोकी इंकिशाफी man balkin aste man naushi neste zarish me dema gosta bale ishin ki namrudi mas baz gashta ya barda jata arrochen repeat करने का चुवाश नहीं bale inu chunki hamish sir सवाल चस्ती अमीद गोशिका ना उती किताब था अमीद डॉक्टर अमीद गोशिका है कि बेल ऊस है ना ऊस हम मैदान नाम है और बेल ईशान यम देवता है नाम है कि आ वादा मतलब ये जगह के नमरूद है आबाद में जगह शाम है ना ये मिस्र है हमीश निमगे नु इदा अमा मैदान के नाम बुता वादा मुश्तरिश के ऊस मैदान नाम बुता बेल ईशानी देवता है नाम बुता देवता बस ईशानी खुदा है नाम बुता आगुश के ईशानी यकटिम यक खुदा ही ना बुता जो लंकिया अंचे हस्ती अस्ता के आयना मिसाल पसे वड़ें कांट पर गोके वड़ें शाह पर और शाना अंचिन दोंब पर ये शाना बला बलाए उशका हमें खैर कुछ दुनिया था शाना बलाए ताकत तस खुदाई ताकत हुआ है उस्ता में
نو پدا میشن یہ نام چنے یک جگہ بیل کنہانی ہم آئی نوشتہ کرتا آوشی کہ بیل اوس اما مردوں کے اما اوسا نندوک بوتا اما میدانا میدان نندوکانی نام بوتا بیل اوس بزن کہ اما میدان تے نندوک اما کے بیل منوک بوتا اما خدا کہ یعنی نام بوتا بیل کنہانی اما خدا ہے کہ منوک بوتا آئینا گشتگن تش بیل نو اوس اما جاگا ہے نامے کے نشتگن نو اشرا بلوچا آئی چو گیشتا کہ بلوچا اما توارا چی کشتا کہ بیلوس پچھا لفظ بیلوس بوتا نا پدا نو بلوچا گشتا کہ چوکہ آنے مگے زبان آنی تا چھے نبوتا نو وہ ایشانی کے گپا جنگایا نمرود وطوا منی زندے خیالی ما اگر رد موی من خیال عربی و نائی اگر نا یہ چیزا کمو بگیشی نہیں بلے آگوشی کہ ایشانی زبان اتحاد جی گور گئے نا نمرود بل عربی نہیں عربی نائی نو ایشانی کے اگشو زبان اتحاد سجے سیمیٹک عرب ہیں یار چوں عربی نہیں بیبلین جو اسن تھی میسوپوٹیمیا تو گئے درو عربا جو اسن تئی سیمیٹکس تئی جو اسن نو جو اسن دولادا ان نام چی کہ ولجن ایو نہیں میسوپوٹامیہ تو کا بیتا یہ سمیریا تو کے جو مردم بیتگا فرض بکا سیمیٹک تو لاتو ٹرائب سیمیٹک بیتوت کنا سیمیٹک درائن سیمیٹک نیا چیزی ٹرائب سیمیٹک بیتوت کنا فرض بکا میسوپوٹامیہ تو کا کرد ہم نشتگا جو عراقی کردستان ہے صحیح ای سیمیٹک نیا ای آرین ریسا جو پیور عربک ریس ہے آستے عرباں اگر تو زیرے اب پیور وستے یمنی چشنتے وشی ٹرائب جی شرشت کپا کنٹینیو کا پرچہ بعضیں تاریخ دنگشا مصر بابت ہوشا ہوشا کہ ایشانی نسل بنیاد عربی نائیں نو خیر میں مسئلہ نہیں معنی بابت انچو نوان تما اما مسئلہ سر جیڑا سر کائیں کہ پرچہ ادا یک دگا زبانی بوتا یک کیو عربی ہے دگا یک کیا رگوشن کہ ہمیں زبان استے کہ عربی گیشتر لفظ کہ مرچی ماگوشن کہ عربی آئی تا گیشتر لفظ کستا اما زبانے گا ایش یک منٹی منی ذہن نہ چیدرات وش زبانی استے ہمیں دا ہیروگلیف نہیں گدگرے چا کاپ شروع ہے یہ کاپ دو ٹک کا شروع ہے ناما بیال کو خیر بلکہ ذہن نہ بیدر منو اما گپ پس رکھا ہے کہ آنو گوشگاں کہ یہ اما بیلو سے بلوچا میں سرپت بوتگاں کہ یا وہ بلوچا اما سیارہ بدل کرتا یا سوایارہ چھے کرتا یا کہ آنے مگے مردمانی دپا پر رندہ چھے کے نبوتا او آنی دپا سے کپتا نا نو ایش اما پدا ایشی مہر کے درتا نا ایشی اما سرکاری مہر کے درتا ایسرا نبشتا النمرود البیلوسی نو مردم گوشگاں کہ اما بلوچی بلاوشن نا یہ اما جاگا و اما خدا کے آئینی بوتا بیل اما یہ سب ایشی نام کپتا تاریخ تانو مخلوم برے برے توارم پروشی نا توارم پروشی آ سرپد بھی کہ یہ تواریں بلکہ ایشی توارا چی پد مثال منتر ایک مثال دیں پنجگور بابتا عرب کے آوادیں داتا گا ادا گوڑا پنجگور تہا آئیں پنجگور آرہ ہوتی تاریخ تا نوشتہ کرتا بنزبور اور بعض جگہ بنسپور شم نوشتہ کرتا نا لفظانی تا ہم ردیکے بڑے بڑے اوڑن چیز بگند بلنو نمرودی بابتا ہمیں لفظ بنیادہ گوشگایا کہ بگند نمرود بلوچی بوتا اے لفظ انچو آتھنٹک نہیں کہ لفظ بنیادہ گوشن کے بلوچ بوتا گا کولو عربیانی یہ حال مختصر ماشاء درا چنائے جن بوتا گا بلوچستان نشتا لائٹر موڑا کولو ولیدیا گورگینیا ما جن بوتا گا میں تاریخ کا باز ما پٹ بس زمین میں بوتا نا نشما بران دیما بارے جی سنگت گوگندر ترا آستے کامن کے دھوکاں بھلے واجہ بلوچستانی یاد کم ہے تماش میں مستر تاریخ ہوگی اس طرح واجہ بلوچستانی دا میں کمی کامنٹس کرنا جی بیکا واجہ بلوچستان جی جی اور ساریا ہمیں کمنٹ آنی سارا کمنٹ بھی کہ مجھ تم نے اس پیسہ کتکتا نه گار ما شوخی کنه گایتا مزاق کنه گایتا چون یه ٹاپک نیست ما چو خبر کنم موش ما باز خبر کنه گه بله من دیگه چیز میشتم بچار واجہ بلوچستانی یک دوست ای شیطانی ادش کن
یک منتی اولا شما گوهر شما اسپیس یعنی بلوچان لوٹه مسلمانیت اور اسلام بسه کارینه در حالی که شما نزانه اولین قومی که عربان چدن خواستن ای جو گوشنتینه شبه جزیره عربیه یا که همی عربیک پننسویلا یا که گوشنتین همی عربیک یعنی جزیره نما اولی قومی که مسلمان بیت کجا قومت بلوچه اگر بلوچ عمر فاروق رضی اللہ تعالی زمانہ کا مشتی ہما 40 سیاہ سوار بلوچ اگر مشتی نا گو عمر رضی اللہ تعالی بیعت مکتی مملتی نا حبر مکتی اور اساسانیانی خلاف عربش کمک مکتی نا مرچی اسلام انچو ای ایریا نہ پھیلتے گا شی مقصد ہے کہ بلوچ اسلام باز کمک کتا بلوچ مسلمان اور بلوچانی اسلام اور مسلمانیت سره هیڅ شک کنه نه لوټي پرچا کہ بلوچ اولی قوم بیتا کہ عربان چدن آیانا اسلام آرتا و مسلمان بیتا گا انتوار پیدا کی؟ نه جی ها اوکی و دومی عبارشین که شما بشگاهیده که مصر عرب نه اور دیگه بازی ایریا هستن که عرب نه مقصد عبارشین که عربان وتی زبان پزور آیان سره مسلط کتا و آنی عربان بله اوریجینلی یعنی جینیٹیکلی عرب نه همی کار عربان لوٹه ایران سره یا که پرشیا همی ایریا که ایران نامنتی شان عربان لوٹه ای ایریا هم ای دیگه زبانه قدغن کنه بند کنه بس عربی زبانه خبر بکنه بله بلوچستان یک بادشاهی هست یک سرمچاری هست اینامت یعقوب لیس آیاکشنت یعقوب لیس سفاری ای سیستان پیدایش مردمت بلوچید بلوچستانیید ای شوگو عربانی جنگ داد که شما اشتباه کتا شما غلط کتا هر کس باید وتی زبانه خبر بکن و عربی مستینه گولا ما شکستی داتا همی عرب اور ای اگر زبان مشمی ایریا منطقه گولا همی یعقوب لیس سفاریه یعنی مرهون و منته نی سیمی خبر اشد که من لوٹت بوشش میگونا چی بارد که من بیهیال کو پدا کنم واپس شما نا گپ تاون आज تیگه तो جاری کنم बेहाल में भी तो एक कर जो गांजा हो रहा है बादाम हो रहा है पिस्ता हो रहा है कतर जाएगा हम नहीं पता یار خلاص بیتگم مرچی پدا وجه گرگ تو لوٹو کمک شما نہیں نگره ہوگا دیم ندید کم جی گوار تا چی گوار منگا تمہارا سے رمضان ابرے کوہا مان سرگی نہیں تو برے بڑے منگا تو کبھی رہو گا چلاوتی بله گوهر ما یک چیزی تره گوشان این دین و اسلام و مذهب خبر همین چو کامپلیکیتد ہے تا باور نکنه من چند روز پیسره یک آرتیکلی گوست منی که را گوشه گاهی که نبی صلی اللہ علیہ وسلم زمانه که تراویح نبیده این تراویح وقت یک بدعه که مثلا یک مردمی روچه گی 16 घंटा 14 घंटा روچه گی پدا بیا یکم ورق بده پدا بوش دارین یک گھنٹه یا اور تراویح بوانین کمو سخت نی پدا شپا مردم کمو راحت لوٹی راحت بکن خبری باش کن معلومات شیر بکن تارتا یک مردمی کاری آتکه ایدا قرآن وانی یا ترجمه کنتے آلریڈی آدمی عذاب یکی که تراویح دومی روچه که ما داشته سیمی که شپا پدا کاره یک کاری ترجمه کن یہ ترجمه هم صحیح نه بله مردم دماغ خراب بھی بله لازم چیزی لکی مردم نہ وجہ معاف ترجمہ کنی مفرار ترجمہ چارہ گوانے کا ہاں منی واہی ہر دکانی میموری مرچی زمانے کا کسا چھ نیک کیونکہ سوال بھی ما کو گوشی نہیں کہ میں دوست کنی چارے نے پس میں جواب دی بلے بھی نا ترجمہ چارہ کرنا سر نہیں یک کچھ نہیں او یک ایک سوال منٹ گوار وجہ ہمیں چیزاں ہمیں گپاں کہ ما شمارا ما گوشی نا شمارا پتہ دیگه مولا ہے کہ گوشی پتہ گوہانے دا چل رکا تراوی پتہ کا ایک میں پادک تو استگانا گوش دار کا ہے پرانا گوش دار ہے پتہ بزانے کی خدا وتی سگائے نا مولا ہے والله فرقہ کم بزانے Böyle Parigor yakmet. نه ما یک سوال Savaş دوست کنم yakmet. نه چرش تا بگوش Yakmet چون گپ نداری مگشت تو زانه کی دماغ خراب بھی تو سوی سمارو دیگه چا گئی برو نه بله یک سوالی همه چه گوار کر را
تو من صحیح بگش من یہ آرٹیکل وانتا صحیح ہے غلط ہے نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کا تراویح بیتا یا نہ بیتا نتوارا Pura binabutta. پیغمبر زمانہ کا نبutta. پیغمبر وقت تھینک یو ویری مچ اگر ما اگر لا ایک منٹ اگر ما مسلمان ہیں ما گوشے ما سنی ہیں اور ما قرآن تابعدار ہیں اور اگر نبی صلی اللہ علیہ وسلم زمانہ کا نبی تھا اور 20 رکعت مردمان تا وشتاری نے تراویح وانی نے شی فائدہ چی قیام اللیل قرآن کو کہتے ہنستے ہیں تہجد کی پریئر چلو ٹھیک قیام ہے اللیل ہے تہجد ہے نہ کہ 20 رکعت بیستی مردمان تا کنے سادی بوشتاری کنے ہستی کی وانت کنے پیغمبر وقت وانتا فٹ بازی وانتا بلے تاکید نہ کو تک پتہ مردمان صرف فرض بھی ورنہ بوتا پا می مسجد ملا وشی وشی من قرآن پورے نا رمضان تو کا ختم کنا انچکل مزنی لمبائیں سورہ وانی تے مردم کپگی کی بھی ہے ما یعنی ما بی پاد لرزاں تو شرمائیں تماش یک منٹ میں ایک سوال فریگولا جس کریں گے فریگو ایک سوال مذہبی ہے تو مناسب سمجھے بلے سوال ایشی وہ مزانی توشی جواب آخر نہ دے بلے خیر جستی کنی حضرت عثمانی وحدہ خلیفہ کے استا آئی خلافت حضرت علی آئی خلافت حقہ ہے یا کہ خلاف تھی فریگو حضرت علی سے آئی حضرت عثمان کے خلاف نہ بوتا ٹیمبا کہ حضرت عثمان خلیفہ بوتا ہاں درمیان تو تحقیق اختلاف بوتا بلے حضرت علی آئی خلافت خلاف نہ بوتا بلے شہر گوڑا منو ہمیں جس تک کمو دیما پر سنگتا پاکشی کا ممکن ٹاپک دکھنے میں شون بلے مختصری کنی گوڑا اے وحدن کہ اما مردم کہاں حضرت عثمان شہید کنا آئی جن آدم لنکو کا ہم من کلا مزاحمہ جان تو صدا ہم گیسے تائی پتر اے مردمانا حضرت علی پناہدن یا ندن ہمیں قاتلانا یہ من یاد نہیں وہاں کا مرتبہ من یاد نہیں کہ تیزی دیوا پناش دن گوڑا پدا مردم حضرت علی اوشن کہ اے مردم قاتلن دے پکو بجن گوڑا حضرت علی ہمیں جوازتا کہ اگر شما بجنی اسلام بٹوارا بھی بزن کے تقسیم بھی دومی آجا من نگا یاد نہیں کہ حضرت علی ہے پناہ ہے دوستا کو حضرت علی اساعد تا نجا تکا یہ من یاد نہیں من چمہ نگو استا اگر من ہوش نہ کام 20 سال ساری دن دے بنتا بل من ہوش کنگا نہیں بل حضرت علی ہے حضرت عثمانی خلافت سرا خلاف بتائیت براہیم غلط فہمی یہ مسئلہ نہ بتا دیکھا یک مختصر سوال کی نگور کے پش پرچا انچوشن کہ محمد صلی اللہ علیہ وحدہ کے دنیا یلکا گوڑا ما اگر رد مبین گوڑا محمد صلی اللہ علیہ جندہ کے او دا برا من چی وشی اما لفظہ جو انتنے لفظ منی دا پانے مطلب آئیے برن کے زمین باوٹ کنا گوڑا ادا پا دا پشتا کے ارچی خلیفہ با انچو وشکتا خدا بزن کے بغیر حضرت علی آدھے خلیفہ وطموتا ادا ہمیں اقتدار معاملے یعنی سرا یکی دومی آڑتا کن تو ہمیں معاملے ہیں گیشنا وہ دو مطلب قبرستان ہم وشکتا نرے انگویں برن گپ راستے یا دروگی مانچو وشکتا بگن دیکھ کے دروگی یہ ماہوں یہ نوان تمام مرچی ساری اشنا کتا کہ حضرت ابو بکر آماٹی میں کی پیغمبر زندگ بوتا ہوتی ہما آخری نمازہ کی وانگا بوتا وانتی ناکتا حضرت ابو بکر دیما کتا امام جاگہا وقت منظر ساہتا پتا نماز جاری کتا یا پتا ناکتا گی بل حضرت ابو بکر آہی تو زندہ دیما کتا اس طرح حضرت ابو بکر اختلاف نہ بوتا کہ شورچن ایشیے دیا کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم کے یہ دنیا بیران کا یہ دنیا یلدا دنیا رو روچ دوشنبیہ وفات کا اور روچ چارشنبیہ مطلب زمین باؤٹ کنک بھی نا اسلام تاریخ تو کا ہستے کہ اگر کسی کی دنیا کے یلدا گڑا یہ راما دمانا ہستے دفنائن تا گڑا 2 روز پرچا لگتا یہ تیگا تاریخی شواہد درا ہمیں گوشی ہیں کہ وطموتانا جنگ و جدلے تو کا بھی تھا کہ نی حکمران کہے بنی یعنی کہ خلافت کا یہ دسہ کہتی یہ چیز سر شینا بیتگا باقی یہ سر مزید تحقیقات ضرور تھے اور اما کے جنازے کے وانینا آستے علی و علی برات وانینا آخر باقی یا کجا بیتگا ایک ثابت ایک کنفرم ہے کہ علی اور ای برات آستے جنازہ وانین تا ہاں دیکھا یک خبر ایشی بنی کلا ہمیں خلیفہ وادن کے بی پاتمارا مطلب آئیے کہ حضرت علی جن آدم نام فاطمہ ہے نا مراد مبی
گونگے جی گوڑا آیا گوشی کے اے ودا مطلب نادرا بھی بزن کے ایک چوکی ہم آئی اما شکم بھی گوڑا امی خلیفہ ودا مردم رہے آر دروازہ کے پشتا چھے مطلب آئینی اختلافات بھی ہرچی کہ ما مشکتا وانتا حضرت علی اختلافات بھی خلیفہ یعنی اقتدار سرا بعضیں منچ گپا پورا کریں بعضیں عالمی گپا چمہ چیر دیا نا اللہ گپا چمہ چیر دیا بلے اگن برے تاریخ بوان پچاری گوڑا آگوشا کہ آئی اختلافات بھی گوڑا حضرت فاطمہ را ہمیں خلیفہ یعنی واحدہ باقاعدہ رہا مدہ سوچا دروازہ کا لگت تی جنا آئی جند کپی منی کلا اگم رد مبی آئی لاپے اما زاہگم کپی و بعض ٹپی و زخمی بھی تو یہ لاتے انچے معاملات تھا کہ منی جند خیالوشی کہ قابل تحقیق بلے یہ لاتے چیزاں ملا مردمانی دیما نیارا عام ملا نیارا ایشا مردمانی دیما یہ چارک لوٹا تاریخ اصلا لاستین چیز ہمیں شروع امویاں ہوتی بڑا نوشتہ تک لاستین پدا عباسیاں ہوتی بڑا کتگاں نو شانی ودمہ ہوتا اختلاف بودتگاں ادویں خاندانی آہی حضرت علی خلافہ حضرت علی ہما ٹیم با اولی صدیہ حضرت علی خلافہ باقاعدہ ممبران سرا خطبہ دیا بودتا یہ بڑے دور ہم اتکا نو تاریخ تو کا بگن دے لاستین چیز شاہ آہانی خلافہ نو حضرت علی مظلوم ثابت کنا گواستا حضرت فاطمہ تو بزنی کے سارا گواستا شیعت ہنگیاہی انسی کار کنا ہر نوٹی کے سیگونے بڑے شن کے سٹارٹ کنا گاہنو استا مسئلہ ہی نہیں بلے لفتی تاریخ شانیاں تو لفتی آہانیاں آہانی بحکا اپوزیٹن تو شانی دگوڑا بہرحال ما ای چیزاں سرا باور نہ کنی کہ صحابہ یہ وڑا ہم بودتا ہاو جنگ و جدل بودتا ہی درمیانا بلے مانا نرگی حضرت فاطمہ کو مت شکتا منٹ اور پیدا کی شورشن یہ مطلب لاتے ننچے ٹاپک ہے نا نی 4-10 سال رن دستے تو لاتے حقیقتاں بیان کرنے کا لگے کوڑا انسان اسے آ چیزا برداشت کت نہ کہاں کوڑا ای وڑی چیز اسے اما دمانا اسے پدر کنگ مبی کوڑا شرعی ار چیزیں لاتے سے سلو پروسیس تحت بیانا سلو پروسیس تحت کے تو شعور دے علمی بنیادہ پر تحقیقانی بنیادہ گوڑا اسے مردمیں تو کا شعور کہتے مطلب قرآن تو کا نہ تحقیق یعنی بنیاد شما ہمیں کتابانی حوالے اب دینا کہ کجام نیمگے گا ہر یک کی رجحان یا نیمگی آئیں جی تاکہ یعنی مورخان شاہ بحقہ دی گوڑا لکھتا آنے مگے مورخان پر بحقہ دی گوڑا لکھتا شیعہ یعنی نہ بالکل ٹھیک ہے بالکل صحیح ہے بالکل مستانا شیعہ یعنی ایک چیزی بہار شما مارا کم فرصت بدید بہار ایک چیزی کلیر کرنے شما بس وقت آور کرنے گئے مارا نیرے پاورا کاجا مارتا ہے گوڑ مائلو وہاں کماش گت پہ کہا جائے ور گئے بلکہ والے آور کا نہ میں چیزی گوشہ گا تھا ایک چیزی کلیر ہے کہ ای وادی کی پیغمبر نبی صلی اللہ علیہ وسلم آخری حجہ شتا گئت آئی ٹیم بھی سیم ٹائم حضرت علی رضی اللہ تعالی عنہ یہ مشن دنتے کہ برو یمنا چھے مالیات پچگر بیار ہمی ٹیکس بیانتے شانا پچگرو بیار حضرت علی گو نبی صلی اللہ علیہ وسلم ہور نبی آخری حجہ اور روتی ہوتی مشن رندہ کہ یمنا چھ سامان بیاری اور نبی صلی اللہ علیہ وسلم روتے حجت الوداع کنتے یہ وادی کہ نبی صلی اللہ علیہ وسلم واپس کہتے ہیں بلے رہا یہ جاسوس حال دینتے کہ یہ مشنک تو علی دیم داتا بیتا رضی اللہ تعالیٰ عنہ گون لہت صحابیاں شاہ حق دگرہ جنگ کنگایا تو نبی صلی اللہ علیہ وسلم جو اس کا پچیا اسی مالان سر لاتی سوہران ہر یک کیا سوہر بیتی کسا گا کتگا ہر یک کیا چاندی بیتی کسا گا کتگا یک کیا گوشتا ای پاس منی گئیں آگوک منی گئیں اکادگرہ جنگش کتا اور نبی صلی اللہ علیہ وسلم شتے پیغام دیم دنتی کہ حضرت علی ابو کو بیائی ما شمیوستا انتظار کرنے گایا یہ یک جاگہ ہی یک چشمے بھی اور چشمے نام بیتے غدیر خم یعنی غدیر گشنتے چشمے خم گشنتے ہما جاگہ کے جاگہ چشمہ درک بھی نی نبی صلی اللہ علیہ وسلم رو حمودہ انتظار کرنے کہ حضرت علی بھی آئے حضرت علی چا یمنا چا واپس کہتے ہیں ای وحدی نبی صلی اللہ علیہ وسلم کم یعنی دلگران بیتے ہیں وہ ہمیں صحابیان وشی بچا ماں ایک مردمی اگر نمائندہ کنا ہوتی جا وسطا شمی گونا دیم دیا گوڑا آ جیسا منا ہر جا کہ منی نمائندہ کے شمی گونا ہو رہے آئی ہبرا باش کنے شما پچی جنگ بیتے گے پا مالیاتا پا ذرہ پا سہرہ پا چیا
ایوه درو روغانته بیت المال مسلمین همودا چه بعربه شما جنگ ما کتی حقاد برا ولا همی تیم بھی نبی صلی اللہ علیہ وسلم روتے ہیں حجت الوداع پدا لوٹی ہمی چیزا مسلمان بسان جائنی کہ اگر من حضرت علی دیم داتا بیتا پر یہ مشنا جیسا من بیتا گا نی اودا تا کم سے کم 2 لاکھ مسلمان یہ آخری یعنی حجہ نبی صلی اللہ علیہ وسلم گونا بیتا گا ای ٹیمی اوڑا حضرت علی دستا کم مگی کہ ما حضرت علی دیم داتا گا جیسا من بیتا گا شی مقصد یہ بیتا کہ ما اگر وفات کو حضرت علی من جاگاہ بنندی کہ من جاگاہ خلیفہ بھی یعنی یہ شیعہ یعنی غلط فہمی ہے یہ دروگ ایک بندگاہ ہیں حقیقت دگی چیز یہ دگی چیز کا بیان کرنے گا ہے شما وقت بچارے یہ وقت کہ نبی صلی اللہ علیہ وسلم وفات کو ابو بکر خلیفہ بھی حضرت علی جندہ آئی گونا بیعت کو سلام علیکم تو آئی قبول کو آئی خلیفہ اور اندک عمر آت کو عمری ہم قبول کو رندہ عثمان ہم آت کو عثمان قبول کو ہچ بر شانی خلافہ حبری نکتا کہ پچی آت کا خلیفہ بھی نبی صلی اللہ علیہ وسلم جاگاہ اور حکومتی کا نگاہیں شی مقصد اشن کہ شیعہ دروگ بندگاں ہیں ای خبر دگی چیز دی او کائنتے دگی چیز گوشنتے اور ہیچ بر یعنی تو فکر کا 2 لاکھ مسلمان کی گون بیتگاں گون نبی صلی اللہ علیہ وسلم حجت الوداع اگر چنانچہ چشیں حبری بیتیں کہ نبی یعنی واغن گوشتگا کہ علی من جاگاہیں اور ضرور شان تو کا چیزی اعتراض کتگا اگر 2 لاکھ مردمہ اعتراض نہ کتگا 10,000 آوا کتگا نا 20,000 آوا اعتراض کتگا چیزیں حبری نہیں یعنی اگر بچارے بعض چیز دروگ ہیں حقیقت نہ گوشنتے بڑا مردم سمجھا نہ آینتے نی پہمشا شمی دست چیزتے موٹے چیزا کلیر بکن منتوارم واضح ایک چیز جو پیغمبر زمانہ کا منافق بودتے گا حضاب تو کا 80% منافق جدا بودتا نا جنگ دورانہ جدا بودتے گا نو ای دورانہ کی پیغمبر حکومت بودتا مکہ مدینہ نو منافقانی تعداد چنچو بودتا ادا مردمہ ہے اندازہ نہیں کہ جنگ دورانہ زانک بودتے ہیں کہ تر گشین تگے پر اندہ جنگان تو کہوں تر ہم چلوڑ توڑے کتا زانک نبودتے گا نو ای اولی زمانے کے جنگان تو کا منافقین دستمان انو پیغمبر زمانے کا منافق گشک بودتے گا رندہ پر منافقین پر کجا شتے گا نا ادھا مسلمان ہونا بودتے گا ہما منافقین بودتے گا شانی وجہ جنگ فساد بودتا شان مردم جاتے گا صحابہ جاتے گا چیرکائی جاتے گا تیدین پدیمہ جاتے گا تو ویسے منافقین گون بودتے گا نو مردم درستانہ صحابہ شمار بکا کہ صحابی بودتے گا صحابی نہ بودتے گا درہا باقی شیعہ تنگیاہی ہن شکنان شانی ویڈیو ما حضرت علی ابر پیغمبر اتی جاگہ ہیں خدای برابرہ بکا نو تاریخ تو کچھونے برابر ہیں برانڈر کنیکشن سرچی بروسا شان چیخ ہوتا شیعہ تاریخ انتو سال زمان کا کجا بودتا گا نو یا قپیدہ گا کہ نا فلاں واقعہ یہ اصلہ ای وڑ بودتا پدا ای وڑ بودتا نو شانی کتاب ندیم آئے گئے ہیں شیعہ ہوتی وجہ بات ہستا کہ پاکستان تو کا شیعہ نے پروموٹ کرنا گا سارے سوال کتے گا اینو وتی حساب روگا امبر تاریخ کتابن تو کا ای وڑ ہم نہیں کہ چوکی مظلوم بیان کرنے واسطہ حضرت علی حضرت امام حسین اللہ کے قصہ بڑا چڑھا کے بیان کرنا ہاں شوری شر فریبل مطلب دیکھو جست ملا صاحبہ ملا صاحبہ تو یہ جوابات ہمارا گوشت کرنے کہ یزید جہنمی ہے یا نا ما بٹ اسپنا جانی موتی جندہ نزانی کجا رہا منی یزید فیصلے اے دا ڈپلومیٹک آنسر ہے داتی وہی بانو کا نا ما ہمودہ زنہ نیشتگی کی فیصلے بکنی باری کہہ رہا ادھر آدھی کہہ رہا ادھر آدھی بل محمد صلی اللہ علیہ وسلم نے نماز گیا حضرت حسین گت شہید کو صحیح سوال جواب مانی کے راستے والے عرض اسی باقی چکر تو ہی جنت جاتا بڑی کا والی بلکہ جنت فارتی بشمانی کو راستے جواب ہے والی اڑتا ہوں ہر کام کیسا من خلاه مكة معاوية بن سفيان رد تك بتشي الما نبي تك شي واقع بيجن حسين وما ما ياري كنك نبي نا ما یاری کنک بیوی تو مامی اشرا مردم بلی عمودہ کی فیصلہ دی عمود کو داتی 3-4 گو نا درستی فیصلہ دا مکنی نا گپگیشین یک منٹ راہک پدواری تو پر پچھا اے اروہدن گپانی تا تضاد موجود ہے نا یک نے مگیا عالم گشان کے معاویہ حضرت معاویہ کے بوتائی پیس سے نا یزیدی گشان کے آئی سور نہ کرتا گوڑا آرہ اچھے پرچا کہ وابا آئی دستا کہ
mani zag Muhammad sallame ne masagani katel bina gura ushan ke ishi gushta wahte